شما در کجانو ها سخت شوی شرینا میدونی شیر پرانگو کجانو ها مکسخ شده شیر پرانگو ها مکسخ شده شرینا او میگه میره شرینا گل دعوت ها کدین کفون سال کدین گل بارمد از زمین عجب گلی نازنین دید که وزت ها از بین باز درمد بر زمین اکو مرحمت میکنه میدونم رقم میگن شرینا اکو رقمگیر مرحمت شرینا اکو رقمگیر میدونیم کجانو میدونم رقم میگیریم اکو میدونم رقم میگیریم وجه سال میشه ها مکسخ شده گل دعوت ها کدین کفون سال کدین مدل لیزو کشی نمیتونی شما ده کجانو ما ها مکسخ شدین می دروی می جنگیم شیر پرانگو می دروی می جنگیم کجانو ما می دروی می جنگیم گل دعوت ها کدین کفون سال کدین او میگیم گل باران از زمین عجب گلی نازنین دید که وزت ها از بین باز درمد بر زمین میدونیم کجانو میدونیم شیر پرانگو شیرینا میدونیم می جنگیم میریم کجانو شما ده کجانو ما اکو رقمگیر میدونیم شیر پرانگو اکو رقمگیر میدونیم رقم میگیریم شرینا میریم همه دا بوری همه دا پیشروی خواهانیم گل بارمد از زمین عجب گلی نازنین دید که وزت ها از بین باز درمد بر زمین زنده و سربلند و خانه باشین میریم کجانو ها مکسخ شما شیر پرانگو شما نکوی ما گل دعوت ها کدین کفون سال کدین او میگیم هر کی ما رو یاد کرد از اونش برخوردار بود تا توانیم دوستان مهربان رو بکنیم در جهان به دوست بودن مشکل است مشکل آسان کنید دو کسا رو بکنیم اکو میدون رقم میگیریم کجانو میدونیم رقم میگیریم رقم کو شرینا مرحمت کنه کجانو ما اکو رقمگیر کو مرحمت میکنیم میدونیم رقم میگیریم عبود باشین کجانو ما عبود باشین سر پاورو تا میگیم میدونیم کجانو میدونیم شرینا رقمگیر مرحمت سر پاورو تا میگیم رقم پرسا قطع میریم درش کجانو ما شما این هم مکسه میدونیم کجانو رقم میگیم شرینا اکو رقمگیر مرحمت شیر پرانگو مرحمت میکنیم اکو رقمگیر میریم کجانو میدونیم رقم میگیریم
Yıl barımad az zamin acab guli nozamin did ki vazatha az bin boz olmad bar zamin zinde و سربلند خانابه باشیم همه برد بریم همه پیشروی خواهانیم او مگیم جانانه بهار شده است و کی می آی وقتی گلی نشده است و کی می آی وقتی گلی نشده در وصل بهار اکجرا bir rakam ekleyin. میدونیم شیر پرنگو اکجرا میدونیم هم کسا rakam ekleyin بوزه سر میکن شیرین اکجرا میدونیم rakam ekleyin بوزه سر میکن شیرین شما اکجرا هم کسا آباد و سربلند خاناباد باشین میریم اکو خوش آمدین خوش آمدین خوش آمدین خوش آمدین گله دا آب تر کردیم که خانه سر کردیم یک برام از زمین عجب گلی نازنین دید که ولی تو از بین باز آمد بر زمین آمیستیلیاگی پرخطیاگی میدوریم اکجانو میدوریم اکجانوی ما میدوریم او میگن شیر پرنگو گله دا آب تر کردیم که خانه سر کردیم یک برام از زمین عجب گلی نازنین دید که ولی تو از بین باز آمد بر زمین او آباد باشین شیرین آباد باشین میدونیم اکجانو هم اکساخ شون شیر پرنگو میدونیم رقم میگیریم شیرین اکجانو میدونیم رقم میگیریم زنده و سربلند خانه آباد باشین خوش آمده اکو هم اکساخ خوش آمدین او گله دا آب تر کردیم که خانه سر کردیم خوش آمده اکو هم اکساخ خوش آمدین میدونیم اکجانو میدونیم رقم میگیریم شیرین اکو رقمگیر مرحمت میکنیم شیر پرنگو اکو رقمگیر مرحمت میکنیم او میگه میریم دانش تو اکجانوی ما میدونیم شیرین هم میدونیم هم اکساخ شون شیر پرنگو همه دا برد بوری همه دا پیشروی خواهانیم میدونیم اکجانو میریم دارشی بارشی میش ای زنده و سربلند خاناباد باشین شیرین هر کی ما رو یاد کرد از عمر برخوردار بود تا توانیم دوستها رو گم نکنیم دوستان مهربان رو گم نکنید در جهان بی دوست بودن مشکل است مشکل آسان کنید و کسا رو گم نکنید میریم دلشی بالشی منشی имши апай Фируза здравствуйте Екатерина алейкум салам میدونیم اکو رقم میگیریم فیروزه بانو کاکتی میریم دلشی Gençler geldiğimde bu şey tote gideli tote ha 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 aha اکجانو میدونیم شیر پرنگو میدونیم رقم میگیریم شیرین اکو ما میدونیم رقم میگیریم شیر پرنگو هم کسا که اکجانو میدونیم رقم میگیریم küçüğe میشه
Aku rakamgi marhamat. Aku rakamgi marhamat. Marhamat. Medurun şirina medurun. Medurun akacanuma. Medurun rakam ve girim şirina rakam ve girim. Angyo cam şarina şarizanın. Rakam ve girim. Au megin şirina. Yıllarda orta kadem kafana sarkadem. Ako marhamat mekin. Ako rakamgi marhamat mekin. Aku rakamgi marhamat mekin. میریم اکادمی مرحمت میکنیم رقم میگیریم. خوش آمده اکادمی و هم کسا خوش آمده زنده و سربلند خانواد باشین. همون دا برد بوری همون دا پیشروی خوانیم. او میگیم کلا دا او تر کده که خانخانه سر کده. گل بنا از زمین عجب گل نازنین. دید که وضعیت ها از بین بازدارد بر زمین. خوش آمده اکا خوش آمدیم. او میگیم اکا خوش آمده شیرپلنگو خوش آمده اکادمی مرحمت کسا. اکای ما هم کسا خوش آمده شیرینر. زنده و سربلند خانواد باشین. میریم هر کی ما رو یاد کرد از اونش برخطار برد توتالین دوستان رو گونه کنید. دوستان مهربان رو گونه کنید. در جهان به دوست بودن مشکل است. مشکل آسان کنید و کسان رو گونه کنید. میریم اکای ما هم دا برد بوری و همه دا پیشروی خواهانیم. او میگیم میدوریم اکاجون میدوریم رقم میگیریم. میدوریم رقم میگیریم شیرینر. اکاجون میدوریم رقم میگیریم. خوش آمدین اکاجون خوش آمدین. زنده و سربلند خانواد باشین. تو در این خانه مبارک شود. او میگیم می جنگیم شیرپلنگو می جنگیم. میدوریم اکا او акай Бегзот, как ты, брат мой? Чё ты, брат мой? Где ты, брат мой? Куда ты пропал, брат мой? Мерим дальше. خدا باشکر акай Бегзот ҷон, алҳамдулилло соҳ синҷа. Гаштам айдами кор бор бачауча. Ҷимбида майда. خیلی соҳ синҷа махуб акаҷон. саломатиро кор боро ништак ака. میدونیم رقم میگیریم شیرین. میدونیم رقم میگیریم.
акаҷоно метавонем рақам бигирем, рӯза сар мекунем. Акаи саттор аҷабу хушон ака 36. Акаи саттор сози хуб ака, саломатиёт соз, тинч, хушон акаҷони ман. Акаи саттор 36 гирифтад. Тамом акаи саттор 36 акадед. Мерем акаҷони ман. Медурем я рақам бигирем бозӣ. Худо ба шукр апаи фирӯза. Худо ба шукр. Соз, тинч, хидака соз, тин. саломатиёт соз, зиндагиёт хуб. Та эфир қафаи баъд 1 соат пас дора ҷо додӣ. Ака сатор 4 дори ака. Ака бегзоҷа алҳамдулилла шина. Чё ты там? Как ты там, яка? Медурем ако рақам мегӯем шерӯнат. Ҳамин соати 5 натоми 6 ҳам бад мебинам дар гузиштанда. Одам танқисӣ мекашад вақте. Акай Алиҷон салом алейкум. Хушомад ака Алиҷон. Ака Алиҷон салом алейкум. Хушомад ака. Сози хуб акаҷон? Алҳамдулилла ака Алиҷон. Алҳамдулилла соз тинч шуда боша ака. Хидак соз тинч ака. Кор боро тинч. Медурем акои финал сардем соатои 5-м 6-тем меҷангим ака. Меҷангим. Чё ты там? Как ты там мерем? Ака Алиҷон гуфтад 5 агӣ. Ин ака Алиҷон 5 ахир шена. Ака Алиҷон 5 ахир. Акаи саттор ҳамҷа акаи саттор. Ака Алиҷон 5 ахир. Акаи саттор ҳамҷа акаи саттор. хушомад акаҷоно. ҳама каса хушомаде шӯрпаранго. Зиндаву сарбуланду хонобод бошен. Ҳамада бурд ва ҳамада пешравӣ хоҳонем. Ау мегӯем шӯрпаранго. Гул бармад аз замин, аҷаб гули нозанин, дид ки вазатҳо аз дуняи бозама омад. Наёмада халбеб як роҳи таб сӯрам ака сатторҷон. Оз то рақамо пур беша меям. Акаҷон 1 2 7 4 хоре. Омад акаи саттор 507. 400 чақа 500 каш. Медорем акаҷони ман рақам мегӯем шӯрпаранго. Акои рақамгир марҳамат шӯрпаранго рақам мегирем. хушомада ҳама каса хушомада акаҷон. Зиндаву сарбуланду хонобод бошен шерӯнат. ту дар ин хона муборак шавад. Ау мегӯем. Ака Алиҷон пулихта омад акаҷон. Ака Алиҷон пулихта ако медорем рақам мегӯем шӯрпаранго бозия сар мекунем шерӯнат. Омад ака Алиҷонҷон 700 рубл парси шӯрпаран акаҷон пурад омадагай. Акаи сатторҷон худ 500 парсиги омадагай. Ака мерасем бачаҳо биёянд рақамро бигиранд бозия сар кунем. Ако медорем рақамро пур мекунем шерӯнат. Акои рақамгир марҳамат. Акои рақамгир марҳамат шерӯнат. 1 7 2 4. Мерем акаҷоно рақам мегӯем бозии пурасрое вара нест натарсе. Медорем рақам мегӯем. Кани акои ман марҳамат мекунем шерӯнат. хушомади ако. ҳама каса хушомаде шерӯнат. Зиндаву сарбуланду хонобод бошен. ҳамада бурд борӣ ва ҳамада пешравӣ хоҳонем. гул баромад аз замин, аҷаб гули нозанин, дид ки вазатҳо аз бин боз омад бар замин. Дид ки вазатҳо турбай боз омад бар замин. Акоҷоно медорем рақам мегирем шерӯнат.
میری دو رویم اکا جوت دو پنجگی هم نتکه دو پنج هفت شش یک هفت چور یک هفت چور ای اکای علی زنده و شکر جان زنده و سربلند باشی شما در اکا جان میدونیم رقم میگم اکا جان ما میدونیم رقم میگیریم بزرگ میکنیم رقم یک هفت چور رفتیم یک هفت چور شروع اکا رقمگی مرحمه رقمو یک هفت چور خالی یک خب اکا جان رقم میگیریم کوچیکر میشه یک هفت چور شروع مرحمت میکنیم رقمگی رو میدونیم رقمه پر میکنیم چا تیتم کک تیتم نه همین اخیرش هم شویر میشیم این کدومی بود تینکوف گروپ هفته توشی اکای بیگرد یک هفته گفته های میدونیم اکای بیگرد چند تا پاوشی نه 500 تینکوف فران کای بیگرد جون اکنون تینکوف هفته اومد اکا رقمی چور میرسیم میرسی که پارتون بوزه سر میکن شیرنا تمام توری اکا میریم اگم کسی اکا رقمگی باشه مرحمت میکنیم میدونیم اکا رقمگی باشه مرحمت نباشه مرحمت میریم او میگیم شیر پلنگو همه دا برد بوری و همه دا پیشروی خواهنیم میریم اکجونی ما رقمگی رو میدونیم مرحمت رقم میگیریم اکو رقمگی مرحمت میدونیم رقم میگیریم خوش آمده اکو خوش آمدین میدونیم اکجونی رقم میگیریم بوجه سر میکنیم اکو رقمگی نیست مرحمت اکجونی ما اکو رقمگی مرحمت شیرون اکو رقمگی میدونیم اکجونی همه دا برد بوری و همه دا پیشروی خواهنیم زنده و سربلند خانوادشون همه کسخشون اکو میدونیم رقم میگیریم شیر پلنگو میدونیم رقم میگیریم او میگیم میدونیم اکو رقم میگیریم شیر پلنگو گل بار من از زمین عجب گل نازنین دید که وزد ها از بین باز آمد بر زمین اوز اکجون بریم سیرکا پارت اکجون چور ما خدمه گرانده محل یک کمتو با خدمه گرم چور بگر پاسم که پوست پارت موزی یا خود خدمه اکجون خالی میشه و کایفالون میشین شما همین سیرکا پارتون که بچه رمضان گرفتوسا تمام میریم پول چون بودش کردم ها اکجون من سوال که ما یاد میکنم انا کمی اکن علی جون
اکای علی جون اکای جون ما رقم 2 رقم 5 4 1 میتونم 4 1 میتونم تا جون ما پاس میکنه اختیار باز 400 لونه شینار میره دالشی اکای ساتور رقم چند چند بوده که 3 و 6 اکای ساتور 3 و 6 اخر 300 روبل دیگه اون اکا میریم دالشی اکای بگزود رقم 1 رقم 7 اکای جون 500 پاس 300 اون میره دالشی اکای رقم دیگه باشم مرحمت شیر پالانگو به دوره رقم میگیم بوج میکنیم ها وقت شما شیر پالانگو ها دا بوری و ها دا پشتای خونی او میگه شیر من گل تریزا kaç ama olsun خوش میگه böyle da زنده و سربلند خانواده باشین تو یعنی خانه مبارک شایی لبرجا بگد لو خولا یا زمازان منو دکتر زمازا دکتر میبرم منو تکیمی پزا دکتر میبرم منو تکیمی پزا تو سوال میکنه تو در کدوم بودن این توزه بقا داشتیم اونا شورد دا اوهو علاقه میشه برو آگه شدیم بریم دالشی شما در اکو ها کسان شما اکو در کنگی باشم بدیم اکام گریف هم میگیم اکو خود میشه او میگه میریم لایک هم بزنید شیر کنگو لایک هم بزنید میریم دالشی همه دا بود بوری و همه دا پیشتایی خونه زنده و سربلند خانه آباد وشین تو در این خونه مبارم شاسته اکای ساتورا اکام ساتور اکا ساتور میریم دالشی انا کرافتیم رقمی 3 رقمی 3 شرونه ده رقمی 4 او اکای فیرداز بیو رقم خالی بشه بعد میخوره او 4 خالی رقم 5 بعد میخوام 20 اکای فیرداز شما رقم رقمی 6 ترینکا او شاکا رقمی 7 20 رقمی 1 بوشه که جنوی ما 10 رقمی 6 او شاکا که رقم دیگه چون میشه 12 رقمی 6 او شاکا رقمی 7 میره همه دا بود بوری و همه دا پیشنهایی خونه شیر پالانگو زنده و سربلند خانواباد و شما میره داشتید اکای فیرداز رقمی 4 میگیره که جنوی ما اکای ساتور شا اکای فیرداز رقمی 4 میگیره که جنوی میریم همه کساشون شیر پالانگو زنده و سربلند و شما میریم او میگه تا 4 5 چرا پاس میکنیم گل بارما از زمین عجب گلی نوزمین دید که وزن ها آدمین باز آمد از زمین 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 6 7 اکای فیرداز 4 میگیره که اکای لیگون 400 دوشی 200 اکای ساتور شیر پرنجان اونتا 100 روبل دیگه است 300 دوشی در رقم دوزه اکای بگموت 100 روبل دیگه اکای بگموت بگزوتویز بریم نستاک 4 اکای خود میگیریم بریم اکای رفتیم اکای فیرداز 4 اخیر اکای تاکن افیتا پیش اوفاکا اکای فیرداز رقمی 4 اکای فیرداز رقمی 4 اخیر افیتا پیش میکنه شینار 1000 پارت افتی شینار 100 روبل دیگه اون اکای جون ما میریم 1000 اومدن 900 دیگه رقمی 7 21 رقمی 1 22 رقمی 2 10 رقمی 3 11 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 10 شیر پالانگو بول رقم او شما رقمی 2 میریم اکای فیرداز جا بعد نه 4800 افتی دامونگی بود پارت و تنرفت که دو شینا میریم دالش همه دا بود بوری و همه دا پیشنهایی خونه گلی تریزا کس همون نوست کنه خوش میگه شما بوری دا او میگه شیر پالانگو زنده و شما او شاد ها کرده یه اکای خود بود چی با افتی دا کارتو پاس کنیم ما تو بودا منجام را کنیم افتی اگر تماشا باشید 10 رقم 2 میریم 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 میره دالشی اکای علی جون شیپان 200 دوشی او اکای ساتور 700 روبل اکای بگزو شیپان جون 500 روبل اکای فیرداز جون 800 روبل بریم دالشی رقمی 2 11 شما کجا ما رقمی 3 20 رقمی 4 10 رقمی 5 22 رقمی 6 20 رقمی 7 11 رقمی 1 20 اکا بو رقمی 5 رقمی 6 اکایی برای مثل 12 بود به 100 روبل صداقت تا که ساتور جون خوش اینا
بریم دالشی رقمی 15 رقمی 6 افیت تا پیش کساتو بسال پلاکا دولتا بریم شما رقمی ما همه بود بوری و همه تا جکپوت 12 و جکپوت تو زده شد بریم دالشی همه کسا خوشا کنیم او میگه شو پلنگو او شاکی علی جون میگه 15 تا رقم شد اومد سه دیگه اول میبینیش نه شاف یا 2 3 4 5 اول اکل بگزوجو میبینیش شینا اومد شما اگه نه میگه میومد اکل بگزوجو اومد اگه دسال بشینا بریم اکل علی جون شپان 400 رو اکل ساتو شپان 500 رو اکل بگدو شپان جون 500 مثل رقم دا بوزی دسال رو پیدا اکل فیداجو 700 رو دیگه بریم اکو هم اکل شش پلنگو رقمی 6 10 رقمی 7 20 رقمی 1 انا ها یک چیز میتا یک چیز میتا 22 وازبیم ده از رقمی 2 22 رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 20 اکو وارش یک صدر بولید کوی اکو از وارای صدر رو رقم یک رقمی 2 وارکم مرحمه رقم جنوی ما یک 2 وارکم وارای 3 صدر بولا میدونم رقم جنوی ما وارای 3 صدر بولا رفتم رقم جنوی او اکل ساتور 6 5 پاس اکل ساتور 6 رو آردای میریم اکل ساتور 6 که باشه شرپالان 200 رو برید نمونه که اکل فیرداس چور آمد رو اکل فیرداس اکل فیرداس چور آمد رو اکل جون اکل فیرداس میفیش کفای چی تمام 3 پاس 6 درمای 7 پاس 5 پاس کو اکل فیرداس افرا پیش اکل جون ای بچه دا کی میگه ما اکل فیرداس بدروی بدرو اکل درون پشیدا اکل فیرداس رقم 4 وارم بدون اکل فیرداس اکل ساتو اگر اکل فیرداس در بدون بود یا نه اکل جون بریم همه دا بود بوری و پیش داری اکل فیرداس اگر در بدون تکا یا اکل فیرداس میکنم بود چون وقت بود بریم همه کساق شما شوی پرانگو زمیندار بلند خونابال چون او مگه شینا گل بانو از زمین اکل ساتو ندارم بدون شینا اکل ساتو ندارم نه هیچ کنه ندارم بدون دیو نکام بنویس اکل ساتو جواب تکجون هیچ کنه ندارم بدون شینا جواب تیاتر داشت چهار پا اکای ساتوجون جواب تی شش تا دو شش یک دو شش یک دو شش یک اکای فیداز افیت اپش که جون تا گردون اکای فیداز افیت گاندا کپوی رقمی 2 11 رقمی 6 20 رقمی 1 23 یک اوش چاکه 800 و اصانی کارتو یک زای رقمی 2 اکای فیداز افیت گاندا کپوی اپش که اینتمو که گاندا کپوی میرم اکو ها و کساخ شو اکو میتن رقمو خوربشم بازی میکنه شوی پلنگو یک زای رقمی 2 رفتیم زنده و سربلند خونابو شوی توی در این خونه بوراش ها او میگه میشونا یور برما از زمین عجب گلی نوزنی دید که بعد تو از زمین بود درمات از زمین زنده و سربلند شوی 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 میدونیم اکادمی ما اکای فیرداس 600 رو اکای بگزو شپان 500 جمع 800 میشه 1300 1100 رو دیگران در اکاد بازی اکای ساتور او اکای علی جون شیرپلان اکا کیوک دیگه بنویس اکا علی جون 200 رو دیگه دونا بریم دالشی رقمی 2 11 رقمی 3 11 رقمی 4 تمام 3 توخا باشن توخا 21 رقمی 6
11 رقمی 8 8 خوابش 6 20 رقمی 7 22 رقمی 1 10 رقمی 7 و 4 رقمی 1 رفتی او میگن شیر پلنگو بور دوری و پیش روی خونه گل بارم از زمین 2 5 گلی گل تو رقمو خوله 1 7 3 خولی شگر اکادمی ما رقمو 1 7 3 خولی گل میریم دار شکلی ما همه دا بور دوری و همه دا پیش روی خونه زنده و سربالا مشکل 1 7 3 خولی 3 و 6 پاس شده بچه همه رقمو خولی شد همه رقمو خولی شد 1 2 5 4 میریم 1 2 3 4 اکل ساتوجون خوشان شد اکل ساتوجون خوشان هزار آقای بزرگ کرده بود در بارمون بودی شد نه برات شده شد یکم کارتایی رفتیم امیران موتوری میریم اکو رقمو خولی جان چو تیتم اکل جون او میشیو 3 و 6 خولی های 1 7 خولی های انا اکای فیداس 500 چو رقم خولی های اکای بگزور خیلی 1300 دوری من دارش اکای بگزور چو رقم خولی اکو بدون رقم میگیرین شیروی نه میریم اکاجونوی ما شیر پرنگو میدرویم رقم میگیریم او میگیم شیر پرنگو همه دا بور دوری و همه دا پشتایی اکاجونو میدرویم رقم میگیریم شیروی نه همین ساعتی 6 بعد میبینیم این 5 تا 6 شینیم این اودام پرابلم حسنش خدا باشه که اگر بول می نمیشم چو تیتم как титам میگه میریم دارش اکاجونو او میگیم شیرینا او میگیم گلی تریزا کسا ایمون نوز کنا خوش میجاشون بریزا گلا دا او تا کدیم کفون از تا کدیم گل برمد از زمین ادب گلین نادنین دید که وضعیت ها واز بین باز برمد بر زمین اکو رقمگی میدونیم همه رقم میگیره شیر پرندو میریم اکاجونو رقم میگیره شیرینال گلا دا او تا کدیم کفون از سا کدیم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها تربای باز برآمد بر زمین خوش آمد اکاجونوی ما خوش آمدین گل لبولای ریزا کس ایمون ناز کنه خوشم جوش بریز اکای روما سلام علیکم خوش آمد اکاجونی ما 1 7 3 6 خولی های اکو رقمگی میدو اکای روما جان چول اکاجونی ما 1 7 3 6 خولی های میریم اکاجونی ما میدونیم شیر پرنگو ای چو رقم خولی اکای روما 1 7 3 6 خولی 1 7 3 6 میریم اکاجونی ما شیر پرنگو او میگیم شیرینه او 4 تاش خوله 3 تاش پره همش نکن میریم اکو رقمگیر میدونیم شیرینال روز پر میشه как титам چو تیتم میگه میریم او میگه شیر پلنگو همه دا برد بوری و همه دا پیشروی خواهونیم گل بوری تریزه
تریزه ریزه ریزه کسای مونوس کنه خوش میجوشون بریزه او میگیم تمام اکای رو ما اکای بیگزو بو یک هفت شگیر تا سه و شش بودن اکای رو ما اکای بیگزو رقمو شگیر تا پیش اخدد اکای بیگزو یک هفت که بدون 1100 دون اکا 1300 داشتی میریم اکای رو ما سه و شش اخیر حرکت که بوجا سر میکنیم میریم دالشی بالشی میشی آن اکای رو ما جو سه و شش اخیر حرکت میکنیم اکای رو ما رقمی سه و رقمی شش میریم همه دا برد بوری و همه دا پیشروی خونیم او میگیم اکا کارتر ایسر بشون شبک شونشا بازیگر همه نوای اکا و کارتر بکش همیشه بشون ایسر اکای رو ما جو حرکت میکنیم میریم دالشی میگه چوتی جک چند شما در کو همه کسا شما شیر پرانگو tamam اکای جو var ve çocuğu میکشونش پرابلم نیست اکای رو ما یک حرکت میکنیم شیر نار اکای بیگه ما بوجی تا کیف میکنیم ده وقت اکا یادم میتونه اکای رو ما 400 پاند دست برنز که دواستا پول پاردم اکای رو ما 200 روبل دیگه دارم میریم دالشی اکای رو ما جو یک آمد 200 گرم رقم یک ده رقمی 2 21 رقمی 3 20 رقمی 4 12 رقمی 5 22 رقمی 6 ده رقمی 7 20 رقمی شان اوشان رقمی 7 اکای بیگه بونه دواستا پول پارت میکنه میریم دالشی اکا یک هفت پوله ادامه بین ای مردم ما هفت نظر رقم 6 رقم همه دا بوری و همه دا پیشتری خونیم زنده و سربالا مشاهی کشون اکا جنو گل تریزه ریزه همه سرما نوز کنه خوش میگوش به 6 هفتگی یک کسه خوله گلی اکای ما رقم یک کسه خوله اکای علیجا اون شاشران 15 رقم 6 میریم همه دا بوری همه دا پیشتری اکا جنو ما رقم یک کسی خوله مرحمت شش یک دو سه چهار پنج شش یک دو چهار پنج شش یک دو سه چهار پنج آن اکی میریم دلش اکی ما اکی علی جان شیرپناه 400 روبل اکی رو مجو او رقم 3 و ای رقم 7 6 اکی بیزو برید همه 1100 اپارتون اکی فیردا 400 روبل دیگه ما بریم اکی رقم گیره مرحمت شیرپناه گو رقم 6 20 رقم 7 21 رقم 1 22 رقمی 2 11 رقمی 3 10 رقمی 4 21 رقمی 5 21 رقمی 1 اوچا رقمی 2 اکو یک تریت پستول میریم اکو هم اکساک شون شد فرانگو زنده و سربلند و خانوبوش اکای مجموع پاستوی تمام اکجا رکتا میکنیم میریم دارشی یکی دوازنه به پول ما که پارتمون اکای بیزو هزار بله هزار ساد بله 1100 گذراندم اکا در زبربانک بیش اکای ما با 400 پارت 200 دیگه تونم بریم شما اکادمی زنده و سربلند و خانوادو شد همه دا برد بوری و همه دا پیشتری خونیم او میدیم به شیر پرنگو 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 اکای علی جون شیر پرند 200 روبل اکای رو مجون 200 روبل اکای فیردا جون 300 روبل دیگه نکن میره رقمی 2 10 رقمی 3 21 رقمی 4 20 رقمی 5 11 رقمی 6
22 رقمی 7 31 رقمی 1 21 رقمی 7 او شاکر رقمی اکی روما او میگه شیپارانگو او شاکر بگیم بریم اکو ها مکسک شون شیپارانگو دینده و سربلند و خانابوشین توی دقیق خانه مبارک شد 7 و رقمی 1 بریم اکو رقمی 1 رقمی سیمون خولا شیپارانگو رقمی 1 رقمی سیمون خولا ها مکسک دو پنگ گولشا گولشتیم بریم اکو من جنگه شیپارانگو همه دا بور بوری همه دا پیشنهایی خونیم 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 6 7 1 بریم دارچن اکه الیون شیپان او میشیم اکه روما شیپان 600 اونا اکه بگزود نستر اکه فیرداف 200 رو دیگر اونکا بریم دارچن اکه رقمی مرحمه رقمی 1 21 رقمی 2 31 رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 21 رقمی 6 10 رقمی 7 11 رقمی 2 او شاکر رقمی سمریم برد بوری پیش روید او میگن در او شاکر گل دارم از زمین عجب گلی نوزنین دید که وزن کام از بینای باز دارمد بر زمین زینده و شاکر ما همه تیسک شاشی فرانگو فرق ما رو یا از عمر بر خدا بود 2 رقمی 3 آباد باشیم اکا جنوب آباد باشیم بریم دالشی بارشی میشیم گل در او تر کدین که فون را سر کدین 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 اکمل دالشی اکه علیون 400 من کرده دابوزی اکه رومجون 400 اکه فیداجون 100 بریم دالشی رقمی 3 32 رقمی 4 10 رقمی 5 22 رقمی 6 10 رقمی 7 21 رقمی 1 21 رقمی 2 20 رقمی 3 اوش رقم چون اکو رقمگی مرحمت دو ادام دریفی مردمی بودی داره ما چیگم شده باشد ساعت 5 6 دو بخشی میدونم باخدو 5 6 ایودام تنفسی پسر 3 زر رقمی 4 میدونم شون رقمی همه کسا زنده و سربلند باشین او مگه شیطانو گل و ما از همین عجب گلی نوزنین دید که لذت ها وحید باز دارمد بر زمین بریم دالشی بولشی بیشی 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 2 3 اکا لیون 200 اکا رومجون 200 اکا فیرداجون او بریم دالشی رقمی 4 رقمی 4 10 رقمی 5 5 22 رقمی 6 رقمی 6 20 رقمی 7 رقمی 7 20 رقمی 1 1 21 رقمی 2 12 رقمی 3 رقمی 3 21 رقمی 5 اوشا رقمی 6 میشه برد بوری و پیش روی خونیم اول میگن شیپارانگو هم وقت شو کدنه ما زنده و سربلند و خاناباد و شیپارانگو هر کی ما رو یاد کرد از اون برخدار بود شاشلیک اکای انا فیرداز پافتور اکای فیرداجو اکو رقم 1 3 خوله مرحمت اکای فیرداز پافتور اکو رقم 1 3 رقم 1 3 خوله اکای فیرداجو رقم 4 پافتور شده 5000 رقم رقم 6 او میگه شیپارانگو 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 برای رقم 6 اکای فیرداز پافتور شده اکای لیجون شیپان 600 رو اکای رومجون او میمونه اکای فیرداوس همجا اکای فیرداوس اکو رقمگی نیست 1 3 4 هم بافین خوله شد بریم اکو رقم میگه شیپارانگو اکو رقمگی رفتیم 21 رقمی 7 21 رقمی 1 10 رقمی 2 20 رقمی 3 12 رقمی 4 10 رقمی 5 بوشکل ما 22 5 با او شاکو میسه اکو 3 رقمی خوله دارم 1 2 1 3 4 خوله اکو رقمگی باشم مرحمت اکو رقمگی باشم مرحمت 3 رقمی خولی بریم اکو رو پاسور اکا 1 3 4 خوله شیرین او شاکه علی میگی بریم
یک سه چهار خورده شویدن یک سه چهار یک سه چهار خوری یک میریم اکو وقتی اکای خوش آمده رمز اکا جون اکای رما جون پافتور اکای رما جون اکای رقمگی رفتیم 2-5 در بودیای تمام وقتی اکای رما زنچ پاسکت شون یا اکای جمون چی میریم اکای رقمگی مرحمت میکنیم شیر پلنگو و دوریم اکای رقم میگیریم شما در او همه که سرشماره زنده و سربلند تنابود بچین همه در بود دوری همه در پیشروی او میگیم چو شده اکد از بانک روی کدم بود افشیر نه میریم اکوی ما همه که سرشماره کدیم و گل در او تا کدیم کفون هم سر کدیم گل بار ما از زمین عجب گلی نوزنین دید که ما از بین باز زمان بر زمین به چک شده در پارتمون شده الو اکای بگذادی پل تگذارم دا کجونی ما بگذاد آخه پول تگذارم دا به بانک تگذارم دا کجونی ما اولی ما چک شروع میکنم که همین تاک با نمی رمی برو پراوی نکن اول هفت دریای آخه تو من داریم پارت افتیم نه مطلب با 25 نولو زنم تا داریم برای نو پول پارت گیرم آخیش 84 دا آخه با نمی رحمت رو برو آخی بچه نمی شوره کیف میکنم کی باشه این نمره که حقیقتا داریم با این نمره ما داریم نمره تو پول پارت گیرم اکای حافظ و پلاس شو اکای رقم خوله مرحمه یک هفت شش سه چهار نه اکا بازی پراسو رقم میگن شیر پلنگو بازی پراسو رقم میگن شیروی نار الو ما داریم نمره که هست ما یا برده تو پول پارت گیرم پراوی نکن ما داریم نمره 84 28 شکریش با نمی رحمتلو همه ادام اکاس هست زنزا پول زشده دارم ادام اکا میریم اکا جوی ما بدون رقم میگن شیر پلنگو او میگن شیروی همه دا بود بوری و همه دا پیشتوی خوهونه شیروی نار میریم اکادمی ما رقم گیرو مرحمه یک هفت شش سه چهار اکادمی ما مرحمه میکنیم رقم میگیم یک هفت شش سه چهار رقم یک هفت شش سه چهار اکادمی رقم میگیم شیر پلنگو گل داو تا کدیم کفون از سا کدیم اکو رقم گیم مرحمه
Au میگن شیر پلنگو کتی تام چوتی تام سکمتی تام میگه کو میریم اکوب همه بود بوری و همه پیشتری خواهونیم زنده و سربلند خانواباد باشین او میگن کلا او تا کدین کفون کفون از سا کدین همه کسا شماریم هر جا که سفر داریم قربان سرت گردم اکوی اکانگی مرحمت اکانگی مرحمت اکجانو رقم میگیریم بوزی میکنیم شیروی نار می جنگیم شیر پلنگو می جنگیم اکجانو نار کو اکوی اکانگی را بدیم یا رقم میگیریم تو شیگر میشه چوتیتم کتیتم سکیتم او میگن شیر پلنگو همه بود بوری و همه پیشیاری خواهونیم میریم در شفاجانی ما زنده و سربلند و خانواباد باشیم دوست آن باشد که گیرد دستی دوست یک عروس بر خود گیرد دیگر بر دوست تمام اکانجان ساعت فرست جبری پرداخته‌ای در دیگر نمره پرداخته‌ای در دیگر نمره پرداختگی سر زیکار برو معاونت و تصاعدات در مکان با نصیب باشم میتونم افیل کنم خب گام کجا خودم نگاه شدن خب اکو رقمگی میریم اکجانی ما اکو ما دو رقم میگن شیر پلنگو همه دا بوری و همه دا پیشتری خواهونیم گلا دقا تا کدین کفون از هر کدین اکو ما دو رقم میگن شیر پلنگو یک هفت شش سه چهار مرحمت اکو رقمگی یک هفت شش سه چهار یک هفت شش سه چهار او میگن شیر پلنگو دوست آن باشه که گیرد دست دوست یک عروس بر خود گیرد دیگری بر دوست زنده و سربلند باشین شیرده میریم همه دا بوری همه دا پیشروی همه کسک شما آمدیم او میگیم اکجانو میبریم اکجان میگیم شیروی نه میریم اکجانو میدرویم او میگیم شیر پلنگو همه دا بوری و همه دا پیشروی شیروی نه همه کسک شما آمدیم اکجانو لایک بکتا بالغت باوش نسازه او میگیم چوتیتم ککتیتم سکمتیتم میریم اکجانوی ما رقم میگیم شیر پلنگو همه دا بوری و همه دا پیشروی شیروی اکو رقمگی مرحمت شیروی داد اکو رقمگی مرحمت میریم اکجانو او میگیم گرد بارمد از زمین عجب گلی نازنین دید که وسط ها آدمین باز برآمد بر زمین میریم اکجانوی ما همه کسک شما اکجانو میدویم رقم میگیریم میدویم اکجانو رقم میگیریم شیروی نه اکو رقمگی مرحمت اکجانوی ما مرحمت میکنیم رقم میگیریم خوش آمده اکجانو همه کسک خوش آمدین شیر پلنگو زنده و سربلند و خانواباد باشین میدویم اکجانو میدویم رقم میگیریم شیروی نه اکو رقمگی مرحمت میدویم اکجانوی ما میدویم
او again. شما در کوها مکسخ شما شل پرنگو. بدرویم کجانوی ما شروع شما در کجانو ها مکسخ شما دیم. کجانو رقمو خولیای. بدرویم شروع اکوی رقمگی بدرویم شروع بدرویم اکوی رقمگی بدرویم شل پرنگو رقم میگن شروع بدرویم کجانو رقم میگن شروع اکوی رقمگی مرحمه شل پرنگو. او again. شما در کجانو ها مکسخ شما در شل پرنگو. دو سربلند خونابود باشین. بدرویم کجانو رقم میگن شروع شما در کوها مکسخ کجانو ها مکسخ شما در شروع بدرویم اکوی رقم میگن شروع شما در کجانو ها مکسخ شما شل پرنگو. دو سربلند باشید. او میگه میریم هر کی ما رو یاد کرد از اون وقت بود. اکوی رقمگی مرحمت میکنه شروع اکوی رقمگی مرحمت. بدرویم شروع بدرویم شما در کجانو ها مکسخ شما در شل پرنگو. زنده باشین زنده و سربلند باشین. همون در بوری و پیش روی خواهونیم. او میگیم بدرویم کجانوی من.
الو اوز دودار جان یه چکای دودار جان سوسی خدا başka kız sorusu canat. Hiç mi kordon dudar can. Beka peşte ya. Vakit toz kordon dudar can. Şaş nemediniz izlemeyi. Bakdım nemedin var vakt uçağa kay beka bura meri. Tamam okey. Zaten şata katımıza vedri. Anne kışmekten gelmedi dudar can. Diğer sorusu hiç. Çarkaş beka bura gel. خوب دار جان. دیگه هم اینجا بخونی شما tamam devam ediyor dayıcım خوب hadi kal bakalım. Bakalım kor da işte gibi dayıcım. Gelmiş tamam tuğla dayıcım خوب. Daha efendim. میدونیم اکو رقم میگن شروع اکاجون مرحمت لکن رقم خوله 1 7 3 4 مرحمت شروع اکو رقمگین میریم رقم میگن شروع پرنگو میدونیم اکاجون محمد بود دوری محمد پیشایی خونه او میگن شروع پرنگو شما در اکاجون همه کسا شما زنده و سربلند و خانواد باشین تو در این خونه مبارک شمگی میریم درش همه در بوری و همه در پیشروی خونه رفتیم او میگه مکان میدونیم رقم میگنه شیروی نه اکاجون میدونیم رقم میگیریم او میگه میم رقم میگن شیر پرنگو شما دین اکاجون همه کسا شما دین میدونیم شیر پرنگو میدونیم رقم میگیریم اکاجونی ما میدونیم رقم میگیریم همه در بوری و همه در پیشروی خونه اکاجونو شما در اکو همه کسا شیروی نه میدونیم اکاجونی ما همه در بوری و همه در پیشروی خونه اکای زاجون 1 7 3 4 6 خوله اکاجونی ما اکای زاجون رقمو همه پاشتی خوله اکاجونی ما میدونیم رقم میگیریم بوزیه سهر میکنیم شیروی نه ای اکا هم در رقم میگیریم و دمار جان کنیم بوزی کنیم یا خود دو خود بوزی میشه با این بوزی میمونه شیروی نه یا خود دو خود بوزی میشه بوزی میمونه 1 3 7 اکاوته 5 6 4 خوله کی میگه شیر پرنگو مرحمت اکاجونی ما رقمی 3 و 7 اکای میرزو اکای میرزو رقمی 3 و رقمی 7 میریم دارشی اکاجونی ما رقمی 1 6 4 خوله مرحمت اکای میرزو جون شما در اکاجونی ما میریم همه در بوری و همه در پیشروی خونیم او میگیم میدونیم اکاجونو میدونیم شیرین نه اکای 3 رقم خوله شیر پرنگو 1 6 3 4 میریم اکاجونی ما 1 6 3 4 رفتیم اکوی رقمگی مرحمت میکنیم اکاجونی ما 1 6 4 خوله رقم بگیریم بوزیا پر میکنیم شیر پرنگو
اکاجون ما مرحمت رقم بگیریم 1 6 4 خوری یای. خوش آمدین اکاجونو، همه کسا خوش آمدین، زنده و سربلند باشین. برد بردی بود پیش روی او میگیم. میدونیم اکاجونو ما رقم بگیریم 1 6 4 خوری یای. خوش آمدین اکو، همه کسا خوش آمدین. توی در این خانه مبارک شما میگیم میریم اکاجونو ما او میگیم. خوش آمدین اکو مرحمت رقم 1 6 4 خوری شیرین نه. مرحمت میکنیم اکاجونو، مرحمت میکنیم. اکاجونو ما رقم 1 6 4 خوری یای شیرین نه. 1 6 4 خوری یای. مرحمت اکو رقم گیر. اکو رقم گیر 1 6 4 خوری یای. میدونیم اکو رقم بگین شیرین نه. میدونیم اکاجونو رقم بگین شیرپرنگو رقم 1 6 4 مرحمت. اکو رقم گیر که مرحمت میدونیم شیرپرنگو. اکو رقم گیر میدونیم. خوش آمد اکو، خوش آمدین شیرپرنگو. همه دا برد بوری و همه دا پیشروی خواهانه زنده و سربلند باشین شیرین نه. هر کی ما رو یادتر از آنوز برخوردار باش تا دوستان رو گم نکنید. دوستان مهربان رو گم نکنید. در جهان به دوست بودن مشکل آسان کنید و کسان رو گم نکنید. او میگیم اکو رقم گیر مرحمت رقم 1 اکای میرزا 3 و 7 هفته دیگه رکتا نمیده میریم. او بگین کارت بگین راست میگم اکا بدون رقم بگین شیرین نه. بدون رقم بگیرین شیرپرنگو. اکاجونو ما میدونیم رقم میگیرین شیرین نه. رقم میگیرین گل درآمد از زمین. عجب گلی نازنین دید که وزدها بین باز درآمد بر زمین. زنده باشین اکاجونو، همه کسا خوش آمدین اکاجونو. گل در آب تر کردیم که خون سر کردیم. گل برآمد از زمین. عجب گل نازنین دید که وزدها از بین باز درآمد بر زمین. Čo ty tam? Как ty tam? S kým ty tam? میدونیم اکو رقم 1 6 4 مرحمت شیرپرنگو. اکو رقم گیر میدونیم رقم میگیریم. اکای فیردوس 1 6 4 خوری. برای چی؟ نه بازی پرنسو اکو. افیرا سال دیو اودا نشد. اکای سمیر علیک سلام خوش آمد اکاجونو 1 6 4. یا رقمی سه کسی رقم گیریم بازی سال کنیم خوش آمد. اکای فیردوس اکای علی اکای سمیر جو رقم گیریم بازی کنیم. اکای سمیر 4 گرفته اکای فیردوس 6 گرفته. رقم 1 اکای علی میگیری شینا. ها اکای سمیر جو رقم میکنیم میریم. رقم 1 اکای میگیره اکای فیردوس رقم 4 رقم میکنیم شینا. اکای فیردوس رقم 4 میرین دالشی. اکای سمیر رقمش اکای فیردوس رقم 6 تویش. اکای سمیر رقم 4 میریم دالشی. اکای علی جون رقم 2 رقم 5 میریم دالشی. اکای میرزا رقم 7 3 رقم میکنیم. اکای میرزا رقم 7 رقم 3.
اکه علی رقم یک بریم اکا جون راکت میکنیم بوجا سر میکنیم اکه علی رقم یک رفتیم همه کسا شماده شیر پالانگو اکه علی جون 2 اختار 600 رو کارتو دا بوزیار میریم میگیم که چانسی پارتو اکه میرزو 500 او اکه میرزو 500 پارتو تیم اکه میرزو 500 با تینکوف اومد انا میموتا 300 روبل دیگر اکه سمیر جون 500 پارت اکه جون ما 400 روبل دیگر اکه علی راکت هم میکنیم اکه فیرداوس اکه علی اکه فیرداوس راکت هم میکنیم میریم بود کارتو را کشیدن میگیم شیر پالانگو تو سوار میکنیم با بچه هم نوان کارت بوزی اینا سرشون شما دیاکو ها کسا شما دیم ویندوز و بلند فنوبول و شین همه دا بود گوری و همه دا بشتری خونیم لایک هم میکنیم شیر پالانگو اکه علی جون اکه فیرداو جون راکت هم میکنیم میریم دارش ها کسا شما شیر ویندوز و بلند فنوبول و شین توی در این خانم مبارک شما او مگه شیر پالانگو گل بارم زمین عجب گلی نوزنی دید که بعد تو بین بود نور با زمین یک دو سه چهار پنج شش انا کار کمی شش پنج کنترل میکنیم توز دوما او مگین شما ده کجونی ما سه تا راکت تمام کجون روی کارش میاد اکای فیرداجو راکت هم میکنیم راکت شش پنج شو پنج تا توز دوما راکت شش میریم شما در کو ها کسا شما ده زنده و بلند اونو بولو توی در این خانه مبارک شما او مگه میریم گل تریزه کسا همون نوستونه خوش میجوشن که بریزه رفتن 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 اکای فیرداوس جوش نگیدیم سوزگار آخه اکای فیرداوس تو آوش نبود یک ما رقمی 4 اخیب اکای فیرداوس جون آوش دیشینا راکت هم که اکای ما اکای علی جون شیر پلان 100 روبل دیگر نمیدونم که نابم رقمی 4 اخیب آوش رقم بوزه با رقم سه رقم خودش بوزه مان کردم اکا بریم اکای فیرداوس جون راکت هم که اکای سمیر جون خدو باشکی خیلی سوزا که جون سلامتی و سوز تینجا مناز داره کام سفر موهی کم نموش در اکای سمیر جون اکای سمیر جون موهی کم نموش در اکای فیرداوس جون پارتو بوزه سر کنشیده بریم اکای 5 33 رقمی 6 شما در همه کسا 21 رقمی 7 ای بچه خداش فوت ده او روز رو ما دی گفتی او رقم 1 ده رقمی 2 گفتون خبرگیر میرم ده با نفتون رقمی 3 20 جوتا نمیدونیم رقمی 4 22 رقمی 5 او شاکر فیداجو رکت میکنه رقمی 7 شوی نه رقمی 6 رقمی فیداجو رکت میکنه رقمی 15 میره و رقمی 6 همه دا بود دوری و همه دا پیشتری خونه شوی پلنگو او میگیم شوی شما رکو ها کسا شما زنده و سربالا باشید او میگیم 5 خوششوار گلا دا او تا کنید اول جمع میگیم 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 تمام انا کمرین دانشی اکای فیرداوس 900 اونا اکای سمی جون شیرپلان 300 اونا اکای علی جون شیرپلان 400 1000 اونا اکای میرزو شیرپلان جون 100 اونا اکای علی شیرپلان اکای علی جون 100 روبل دیگر اونا میریم 1000 اکای جون کارتا دا 1000 شد رقمی 6 کارتا دا بوزی دا رقمی 7 11 رقمی 1 شما دا اکای جون ما 11 رقمی 2 21 رقمی 3 31 رقمی 4 12 رقمی 5 20 رقمی 3 او شاکر میرزا رقمی 4 میریم او میگه شیر پالانگو لایک با کتاب برکت باموش بدونید او اکالی جون گاو زنگ ما گوش کدام میگفت هم گاو تا هم گوش می‌نکرد اگه اونجا باشه میریم دالشی سه پاس کرد اکالی جون پاس می‌رسید 13 رقمی 4 میریم او میگه شیر پالانگو او شما اکا میگیم شما در کجا ما کو اکالی جون نشد 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 میریم در شکری فیرداوس 900 دو شکرجون ما 800 روبل اکای سمی جون شیرپلان 200 روبل اکای علی جون شیرپلان
دو پنج اختار کجون ما کی باشی اکا علی جون اختار 1600 1400 لونا کجون ما اکا علی جون 1400 لونا اکا میرزو انا که 500 لونا اکا علی او اکا علی جون اختار 1400 لونا شینا آخرانگی درگی تلفن نکنم رقم 4 20 رقم 5 20 رقم 6 20 رقم 7 شما کجون ما 11 رقم 1 21 رقم 2 10 رقم 3 11 انا که کجون 21 برومده 21 خوکی کنه رقم 1 زد او شاید کی بود اکا علی یک او شانگه ما رقم 2 میره همه کسا شما کجون ما زنده و سربلند و خانواده لایک باشه تا بره دالش او بولو کجون او میگه شل پراگو زنده و شکل ما همه کسا شما دین یک زد میره رقم 2 توتال نه دوستو رو نکنید جاتون او شا اکا علی را میره رفتیم 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 اکا علی جون شیپان اوبدن 500 اکا میرزو شیپان 300 اکا علی جون شیپان 1200 اکا سمیر شیپان 100 اکا فیدال شیپان جون 700 رو دیگه کنیم ما میریم رقمی 2 20 رقمی 3 22 رقمی 4 11 رقمی 5 20 رقمی 6 10 رقمی 7 باشه کدوم ما 10 رقمی 1 شیر پرانگو 21 رقمی 3 اوشا رقمی 4 میریم اکای تیگل جون سلام علیکم شما کدوم ما در رقم فقط کاغ جیز کاغ نسترینی شما او میگه میریم سرجان رقم 4 هم دا بود بولو هم دا پیشروی خونه شما اکای تیگل جون پر برو ama sadaka vermeye dalışır. Sezar atmak kami çok şor. Şaf ya düz. Akay tigjon tam mohi kalmamış da kajonuna mohi kalmamış ekran. Akay alijon 400 rubl, akay mirzo ana 700 rubl. Akay alijon ana 1000 rubl. Akay samijo o akay fidajon 600 rubl. Rakami çok 20 خدا başka akay tigjon rakami 5 11 akhir qism akay rakami 6 11 rakami 7 21 رقمی 1 20 رقمی 2 20 رقمی 3 10 رقمی 7 و 21 правильно 11 правильно 7 oşan رقم 1 میریم زنده باش حکایت گرام گلانی کار باشه میریم دالشی گلانی کار بودی موزه همش میشه کدوم ما 7 رقم 1 میریم شون کدوم ما زنده و سربلند و حکایت همیدو رقمی 4 پافتوی شینا Arkadaş hamilyon akşam çok haftada kadın var. Neri? Şu anda kadın var. Hamza akşam ya grafim. Yak dı çok pan şaşaf. Yak dı çok pan şaşaf. Dı çok pan. Arkadaş hamilyon akşam çok haftada kadın var. Arkadaş firdal şaşsa da kadın var. Memunata ana 500 bilga. Arkadaş hamilyon 200 parti 100 bilga. Arkadaş alijon şerparan دو پا 1000 دوشه 800 روبل اکای میرزو 700 دوشه 1100 روبل دیگه اکای علی جون شرپلان 400 دوشه اکای علی رقم 1 400 دوشه 300 روبل دیگه داشتی قربان جان بچه‌ها چه شما دی رقم 1 22 رقم 2 11 علیک سلام صدیق قربان جان رقم 3 20 رقم 4 10 رقم 5 21 رقم 6 21 رقم 7 بیست انا که کابو برم هم یک رقم میدم میرم همه دا بور گوری بو همه دا پیشتاوی کنیم او میگیم بریم شوی پلنگو گلا دا او تا کدین که پروتوکول از تا کدین زنده باشه کدین من چورا گوری کن چورا گوری نه چورا ایزور شما کشم کن قربان جان شکای برات میریم هیچ کمی با سوز میشه او چات سوز شاد انا سوز شد خدا başka kurbancan alhamdülillah sos sin bırakacağım. Kıdı sos kuy, salamatı o sos amatin. Benim dısı çok şaf yak dısı çok şaf yak. Mere dalçı. Aka Ali John 800 rubl, Aka Mizun 900 rubl, Aka Ali Şerpalan 2500 rubl. Aka Ali rakam yak 800 rubl, Aka Ali John 2500 rubl. Aka Samir o Aka Firdal 400 rubl geldi bana. میره داشت رقمی در کار رقمی مثل فرم شما 11 رقمی 3 11 رقمی 4 12 رقمی 5 قبلش رقمی 5 21 رقمی 6
20 رقمی 7 10 رقمی 1 21 وارش چی 21 پرید وارش پلنگو 300 روبلی اکادو اومدگه پول اکاتی جو 1000 روپیه وارا 300 روبلی 5 نشون داد رقمی 6 میریم وارا درست 300 اکای سامیجون 4 درو وارد این ناره اکا 700 درو وارد این ناره اکای سامیجون 300 اکای تمکنیم اکای میزو شپان 600 روبلی میمونه بریم 6 3 2 soyboş 6 gibi Akay Firdavs dra vardı Akay Firdavs 6 vardı Akay Alijon 300 rubl میمونه Akay Firdavs 100 rubl میمونه tamam Akay Tigr vaktinin se خولش se daxil metme şa kadınma se خولش se daxil metim Merim Akay Tigr se خولش daxil metim gabrez verim akadonima 1800 rubl o şava Akay Samijon mesela partim قربانجان همجا باشو شا میریم او مگه شد پلنگو همه بود دوری با همه پیشتری خونه زنده و سربلند خانوابادشین همه کسا شما دیم گل برای من از زمین عجب گلی نازنین دید که وقت ها وقتی شا یک دو سه چور پانچ شا سه چور پانچ شا یک دو سه چور پانچ شا من دارشید اکای تیگر جون سه ایخی شی پنجا اومش انا 700 میمونم اکای فیدا 100 دوری اکای سامیجون او اوشدیم اکای علی جون 300 دوری اکای میزو 600 دوری اکای تیگر جون 700 دوری شنه دستما برین زدگی او شاش پلنگو 1800 روبل میکافونمش اکای سامیجون اومد اکای سامیجون اکای سامین اومد اکای سامین میریم 1800 شو رقمی 6 20 رقمی 7 22 این قاول پرسکان جواب دادی رقمی 1 11 رقمی 2 12 بوده رقمی 3 گفتم برام بشه که نشده 21 رقمی 4 20 رقمی 5 10 رقمی 7 و 22 گرفت آشغال دیگه از چه کنم اونجا کارو شده تا کار دهات یا کاروپانی بود چیز کنم اونجا میریم انا اکای سامیجون رقمی 4 پافتاک اکای فیلدانت اوشا ای اکای میزو اوشا رقمی 1 میریم و 22 رقمی 7 گرفت شوش پس میریم بعد میریم گابنز اکای تیگرجون 4 میگیری خب اکای سامیجون شما رقمی ما هزار امان اومدی بودی کدی دبار مودینا میره دانشی اکای برو علیک سلام خوشون اکا خوش آمده اکای او بخا جون اکای از تیگر 4 میگیری چوکا بخا چی بود اگه پا چو خونفتی آخر به شاوتو با پگا بخبیو و شاوبیو با ساعت ما پگا میخوامشین ها او پگا خب پولش نه برادم بود اکای علی هما تو را ایسو نکردن دیگه دو علیات دو پنجه رقم یک اکای جون ای بلا کارتا بو شده سام میریم تمام گاب نیست اکای تیگر 4 میگی نباشه اکای برو میتین اکای تیگر جون رقم 4 میگی شینا دیگه دو تا علیات علی جون یک دو 5 میلیون میریم ها اکای تیگر 4 اخذ اکای بروجوز به خلی شاید نابات اختار همون اکای تیگر رقم 4 اکای فیدا او میشیم اکای سمیر شما در کجانی ما اکای تیگر رقم 4 شیپان 600 میمونه اکای علی جون 2 500 روبل میمونه اکای میرزو شیپان 7 3 2200 اون در رقم دابوزی اکای علی رقم 800 و 700 روبل گلما اکای علی جون اون گاب و گوش ما ایوالا گفته سان که دو آدم دو تا علی یا تا علی جون یا تا علی خدمت 700 رقم یک میریم اکای خلی 3 تا 5 شما کجان رقم 1 10 رقمی 2 22 رقمی 3 10 رقمی 4 الکس هم کجان 21 رقمی 5 10 رقمی 6 20 رقمی 7 پوشا کجان ما 11 رقمی 2 اوشا رقمی 3 بریم شما در اکو هم کساق شما شیطارانگو زنده و سربالان باشین همه در بورد بولید همه در کشتایی بریم اکای خولی جون شما کجان همه کساق شما شیطارانگو دوست اون باشه گیره دستی دوست عروض مرفوض گیره دیگری بردوست
академи ма аввал як шак гӯш кирем масад бад воидод кирем шӯрои дар мерем 3 4 5 акай холиҷон ҳозир акам холӣ неста сабр кӣ мешавад оч шакати мерем ҳозир ҳама пашти холӣ мешавад мерем борис ҳай салом алейкум браҷи дор таҷуд дор буд кас перевод як карда акай бориҷон ганӯз холӣ шад чӣ ман акаҷон сабр мекӣ мешавад тамом акаҷон даво шамелеста акай фирдавҷон пафтори акай сами тигрҷон шепаран 500 мемона акай алиҷон шепаранҷон 500 мемона акай мирзо 2000 од мемона акай алиҷон 600 дода мемона партон тамом акай фирдавҷон партон гирери далши рақами 3 21 рақами 4 12 рақами 5 10 рақами 6 11 рақами 7 10 рақами 1 шерина шумо акаҷони ма 10 рақами 2 боша акаҷони ма 21 варадуро марҳамат шерпаранго 300 рубли шумо акаҷони варадуро рақами 4 мес 300 марҳамат шерина вара медорем 300 рубли рафтем шумо дако ҳама каса тигр акай 4 дуро вардай холишон тамом акай броҷон да бози прасон очат хитар акай мирзо 1700 акай тигрҷон 200 мен дарши рақами 5 дом акай али 25 акай алиҷон 25 200 рубли мемона рақам 16 ҳоли надоран гап нестай акай али рақам 1 та намегири акаҷон акай холӣ надорад да хидметон оз аввал акай буроя ба хит акаҷон 16 акай али рақам 1 та намегири акаҷон акай фирдавс 900 дори аказ медбиёя ям так месем бачо пул парсида будам пулошон мегия рақам 1 канаге яка биги яка оз 6 сор биш мегира ака акай али шерпаран 300 рубли мемона акаҷон акай фирдавс 6 мегира баре ку ака 1000 парту акай фирдавс 6 да бара медори акаҷон мерем ҳама каса хушон акаҷоно мерем давш акай фирдавс 6 мегира ама акай али медори мерава ама акай фирдавс 6 медори буд 300 яна 600 рубли мемона خود رفت دوباره بود رو ملکه اکای رستم خشان اکای رستم علیک سلام شینا همه کسا خشان اکای ما اکای علی جون درو ماشینا خودش اکای علی سوی بجرو درگیر اون شاه 1800 رو خشان اکای ما زنده باشه شی پالانگو او مکه میریم 4 5 6 7 8 9 10 11 آن که میریم در بودی اکای فیرداس 600 دوری اکای علی رقمی 300 دوری اکای میرزا 1700 دوری اکای تیگرجون 200 دوری یا رقم دیگه که اومد اکای علی 25 200 دوری اکای میری دارشی میری می کافر مکانجون 1800 کسی زد او شاشونا رقمی 4 20 بگی دیگه تمام اکا اکای بوریجوز با او شوه رقم 5 21 میره همه ده میره از حکوی ما تو سارا بود دا بوزیم رقم 6 21 رقم 7 12 رقم 1 اکای علی 31 رقم 2 20 رقم 3 20 رقم 1 اکای علی اوشا رقم 2 رفتیم همه دا برد باری و همه دا پیشتری اولا اکای بروجون اکای خالیجون اکای انا باریجون شما اوشاله اکای رستمجان موزیکا اکای رستم میرسون اکادون اوز بان آبان میره اوشا رقم 1 بگیم یکی اوشا اکای برو بیم اوشا اکای خالیجون سه اوشا اکای 2 5 گل تمام زبون میریم اکادون ما شما دین 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 و اکای علی جون شیپران 300 2000 دونه شینا اکای علی تویز اکای میرزا شیپران 1500 اکای علی جون 25 او اکای تیگر جون 100 روبل اکای فیردال 600 جون 500 روبل بریم دارش اکای ما 23 رقمی 2 رقمی 3 11 رقمی 4 22 رقمی 5 خوفی خیلی رقمی 6 30 رقمی 7 10 رقمی 1
Да. Рақами 6 ошон рақами ака алиҷон 25 пафтори шена. Ака алиҷон 25 пафтори акаҷони ма. Габрез акай борис шена зинда боша акаҷони ма. Кер автомата хоё чарит бинарда. Мер ака алиҷон пафтори ака 25 паст. Тамо ака алиҷон хушон акаҷон зинда акай буро акай холиқ амиҷаин. Акай буро акай холиқ мери акай буро 5 айхидд. Ракета мекунем акай холиқ ҳамиҷа акай холиқ набошад акай ана борис метун акай холиқ ҳамиҷа акай холиқ мерем далши акай фил акай буро ракета канам ги акай филдаҷон ҳазори оо карта дабузӣ акай тигр оо ана акай алиҷон шерпаранҷон хушон акай буро рақами 5 ракета акай мирзо 1300 акай али 1900 акай борис рақами 2 холиш мегири чанд 25 амон парту 2 холи ауз метим ака бо холиша рақами тмеша аҷа ака одаму хати рақами тем хмерай 5 та оч набуд 2 холи акай борис бутун ташейна акай борис 2 та из холи 2 холи бо рақам холиша метим қатам номрат бузӣ кунам охи то зият бузӣ кардам биги ака бо холиш бо дига метим охи این خیلی کبرات رقم خوری اگر تو مقصد هم مادن هیچ کنه باشه و خیلی نمیشه که تو یک کبرات سه چهار کس پاس نکنه نگید اگه کسی هم میتونه میره وقفه نداره اکای بروجون اکای تکرار میگیشه نه اکای برو چور اکای تیگوجون اوش نمیکنه من خود دو کارت دوازه اوی میکنم اکای برو 400 پاس 300 دونه واره شده بود رقم چند زد یک زد اکاجون اکا رقم 2 خوله بنا میدان کی میگیره او کی میشم بگی تا اکای بوریجون اکای تکشینا اکای بوریس اکای تکشینا میره اکای بوریس رقم 2 اکاجو رکای تکن گابرز هوز میاد رقم یه خولیچا بود الان مود مینویسم خوشم اومد اکا خوشم اومد اکای بوریجون بنزیم اکاجو رکای تمیکی اکای روزخانجو خوشم بود 100 روبلی تا اکا علیجون دواسا برس هوز پول میگذاشه نه دواسا برس اکاجو نوتا پارتو اکای بوریجون اکای تمیکنه بوزا دوام بده خوشم اومد اکا میسین رقمو خوری میشم می جنگیم خولیش هایمی نه خوری نه اکاجو میشه نه صبر میکنه میشه او میگیم اکای مانوچر علیک سلام خوش اومد اکاجون اکای مانوچر جون خوش اومد اکا اکای بوریس کجا شده اکای بوریجون بجون اکاجون اجداد میکنیم با مردم بریم برمدان میگن دم اجداد میکنم بجون اکاجون پارتیم بریم بازی کنیم نه اکای مانوچر علیک سلام اکاجون ما اکای مانوچر جون رقم خولنه که صبر کنه شاد نیستم راجون تمام اکای پلیختا پاس اکای جون اکای بوریس کجا شده اکای پل پارتی باخته یا سوال شده اکا هزار رفت اکا جون اکا علی جون اکا علی جون هزار رفت 100 روبل نمونه اکای بوریس 600 پارتوفتی 500 روبل دیگر نمونه اکای مانوچر جون مثل خوری میشه بوز میکنیم اکای بوریس جون 600 پارت 500 رقم در اختای رقمی 7 22 رقمی 1 11 رقمی 2 شما هم اکتا 11 رقمی 3 20 رقمی 4 22 رقمی 5 10 رقمی 6 20 اکای ولادرو مرحمه شیرپالانگو 300 روبل رقمی 7 رقمی 4 او میگیم 7 و 4 اکا 300 رقم 1 میریم کو اکای ولادرو сразу میدوریم هم اکاسا 5 درم اکای انا بروجو او میشین میریم اکای ولادرو 300 روبلی 5 درم اکای علی جون یک درو ولی 600 روبل دیگر ماشینا میریم دالشی 6 درم اکای فیرداجون شیپان 700 روبل دیگر ماشینا 2 3 پاس منیسه شیرینا اکای انا 2 درو اکای بوریس جون درو ولی شیرینا 200 روبل دیگر ماشینا رقمی 3 اکای میرزا میدونی اکا جون یا پاس میکنی شیرینا میریم رقمی 3 اکای میرزا میگی شیرپالان او میگیم میریم سه رکیده برام میگیرن شیرپالانگو داور رقمی 3 اکای رقمی 3 اکای مانوچر 3 اکیدو یکم اکای مانوچر نویز اکای مانوچر جو عظیم یکی تمشه 300 پارتون اکا جونی ما
Акай Манучаҷон сразу мепартоем мерем дар 1800 дарагир ошо академия ма. Хуш омадед академия ҳама каса хуш омадед. Обод бошен 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 мерем акай Манучаҷон али акай Манучаҷон акай Мирзо акай Фирдавс акай Ҳарустам ҳама каса хуш омадед. Ку акай Манучаҷон ки сразу ракеташ кардем берем. Меҷангем шебҳалангу меҷангем. Гил баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазъатҳо турбай боз даромад бар замин. Ау мегим. Акай Манучаҷон 300 партофи ош демерем. Акой ма касе мезанад оши ҷоншо 1800 расм рақами 1. Акай Манучаҷон омад акаҷон. Бистуду омад акай Манучаҷон. Рақами 2. 20 рақами 3. 12 рақами 4. 20 рақами 5. 20 рақами 6. 30 рақами 7. 11 рақами 6 ошам миёни 28 та. 6 ба 3 гирифт акай Фирдавс оши чавака. Мерем аков ҳама касашон шерпалангу зиндаву сарбаланду хонободу шен куд али хона муборак шава. Ау мегем шерпалангу гул барма аз замин ҳама акай броҷон пафто боши акай канали акай Манучаҷон бесен холиша рақам шена ай акам ялаки бузане шерпалангу ялаки бузане акай шанса рақами 7 1 2 3 4 акай ки буд акай бро акай Борис рақами дига бутун акай Борис рақами дига бутун акаҷон шумо акаҷон ма акай Тигирҷон хуш омад акаҷон 1000 ама омад бозӣ кардӣ шена акай Фирдавс шерпаланҷон 700 дошти 2400 рубл дига дона акай Тигирҷон хуш омад акаҷони ма тамом акай Борис рақами 4 рахидид акай броҷон рахита акай Мирзо 1300 дошти ана 1100 мемона акай Алиҷон шерпалан 500 акай Борис 2 4 рахита акаҷони ма о мешин акай Борис 2 4 рахита акай броҷон 600 партофи 500 рубли дига дона мерем дарш шумо акаҷони ма акай Борис 2 4 рахита шуда рақами 7 22 рақами 1 21 рақами 2 20 рақами 3 11 рақами 4 30 рақами 5 21 рақами 6 20 акай Борис оша рақами 4 мема рақами 5 ау мегем шерпалаго ҳамода бурд борибо ҳамода пешнави хоҳони шерпалаго гул барма аз замин аҷаб гули нозанин дид ки вазъатҳо авин боз баромад бар замин ау мегем шерпалаго ҳама каса шон академия оша акай Борис мерем рақами 4 акаҷон лайка башата Kimere dalışi 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 акай Борис 400 картода бозӣ акай Алиҷон 400 дона акай Мирзо шерпаланҷон 900 дона акай Буро шерпалан 400 акай Фирдавҷон 2300 мерем далиши шумо акаҷони ма рақами 5 21 кадоми да оша рақами 6 даҳма да як чиназам ҳартун рақами 7 20 рақами 1 20 рақами 2 21 рақами 3 21 рақами 4 21 21 21 4 рақам вара карду сади соҳибо рақамо худ будем акаҷони ма медонем акай Алиҷон медонем мушерина акай Манучаҷон оз мехорим бошен албат ихтиёр яким одам хити шерпаланҷон 6 дурума акай Фирдавс 2100 мемона мерем акай Мирзо шерпаланҷон 700 мемона ҳоли бака холӣ мешавад акай Алиҷон як кабуд дорам акай Алиҷон ман нестум акай холӣ оқи набуд рақам холӣ буд набуди шерна гуфтум рақам бутун акай Али рақам як кабуд дорам акай Али бунавис акаҷон мерем ау мега акай Али як кабуд та безеб шуд ара безеб
این رقم یک کی میگه دواره 200 روبل اکا یک دواره 200 روبل کی میگیره دیگه اکا جو اکرا پیش کوکشینا 200 روبل دیگه مکالی یک دروما اکا جون ما زراگیره اوشاوا 1000 او اکای خلیجان صاحبش گیره نه اکا جون ما صاحبش گیره ولی اکای خلیجان صاحبش خلیجان رقم تو او میگه شی پالانگو زنده باشه میگن بولوی درد هست بولوی برای افه بری که بوارش میدونی برام میدونی 1000 روبل کس زد اوش شرفتیم رقمی 6 شرینا 20 رقمی 7 20 رقمی 1 22 رقمی 2 20 رقمی 3 22 رقمی 4 21 رقمی 5 21 برای درو ما همه شیرپالانگان 500 روبلی جمع میکنیم برای میریم اکوی ما رقمی 2 کارتا میکشیم برای 500 رفتیم سویبو رقمو کو کی 500 برای میدونه شیرنا اکای برو 5 اکای بروجون 5 درو ولی 100 رکت میکنیم میریم دالشی اکای بروجون 100 رکت میکنیم رفتیم 7 2 6 4 سویبوش اکاو 2 4 پاس اکای فیدال 6 درو واردای اکای فیدال 6 درو وارد باشه کجوری ما میمونه تا 1600 روبل دیگه 2100 دوشکا میریم دالشی 7 پاس 6 درو واردام اکای خلیق 2 4 7 خلق دوشه بتون اینا اکای خلیق 2 4 7 اکای خلیجون 2 4 7 خلق بگی دواره 500 روبلا اکای خلیجون جواب تشه نه 2 4 5 2 7 2 7 اخر اکای خلیق 1000 میپارتویم 4 اکی میگیره اکای خلیق 1000 میپارتویم 2 7 اخر 4 اکی میگن شیرپالانگو رقمی 4 دواره 500 روبلا رقمی 4 خلی یک بریم اکاجونی ما دواره 500 روبلا رقمی 4 مون خلی مون استای آدمو بیرون ایمادون هیچ کنیسه 5 4 بگیره دواره 500 روبلا اکای خلیجون رقم همه که دواسه بوکس شد میریم دالشی او میگن شیرپالانگو همه دا برد بوری و همه دا پیشنهایی خونه زنده و چکا رقمی 4 هیچ کنه گریفت رقمی 4 هیچ کنه گیره میره 2500 اگه بیگیرش پس زد اوش جون شما یلا دا او تا کدیم کفو کو اکای خلیجون رقم تشکیل کنیم ما بریم 2 3 4 هیچ کنه میگیره 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 میره دالشی انا کو اکای خلیجون رقم تشکیل میریم اکو زدگیر اوشا شیرپالانگو برد بوری بود پیش روی ای اکای ویای اکا 1500 پارتی 500 اکای خلیق میریم کس میزنه اوش جون شا شیرپالانگو گل برما از زمین عجب گلی نوزنی دید که وزت ها از بین بازم لازمی اکای خلیق اومد اکای خلیق اومد اکا جون 2500 روبل اوش جون شا کس میزنه کفون رفتیم رقمی 2 رقمی 3 شما ده همه کسا شرینا یا 20 رقمی 5 22 رقمی 6 20 رقمی 7 12 رقمی 1 11 اوش اکاجون میگیم رقمی 5 اکای برو 2500 رقمی 6 صد میشه 2400 او میگه شیرپالانگو آن اکی شما همه کسا میریم دوازی پراتوی همه جوش در اکاجون ما اکای خلی شد درست 500 رو دیگه میریم دالشی همه دا بود بوری و همه پیشتایی خونه زنده و شد اکاجون ما اوش شابالی
اکر آشناگی اکر پنجم دوباره درمودگی بود بریم شاش شاش یک دو سه چهار پنج شاش شاش یک دو سه چهار پنج شاش یک دو سه چهار پنج اکر خورید ناشناختم کی اکر بوریش 200 نمونه اکر علی جان 100 نمونه اکر میرزو 500 نمونه اکر برو 2300 نمونه اکر فیردوس 1500 رو دیگر نکن بریم دالشیم رقم 6 12 رقم 7 20 رقم 1 21 رقم 2 شرونا 21 رقم 3 شرپرانگو 31 رقم 4 اکادونیما 20 رقم 5 شرپرانگو 21 رقم 3 اوشا رقم 4 همه بود گوریو همه پیشنهاد خونه اکای میرزا اوشاکا او میگه من گلو گلی автомат پالا تک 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 او میگه این هر تونو شرپرانگو زنده و سربلند باشه شرونا هر کی ما رو یاد کرد از آن رخدار و توتال دوستان گم نکنه دوستانی مهربان و نکنه در جهان بدوست بودن مشکل است مشکلات ها کنید 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 6 7 1 2 3 اکمل اکای بوری شیرپران او اکای علی جان شیرپران او اکای میرزو شیرپران نه سر اکای برو شیرپران 2200 اکای فیردوس شیرپران 1400 رو میگم اکا بریم رقم 4 رقم 4 11 رقم 5 21 رقم 6 10 رقم 7 باشه اکادمی ما 20 رقم 1 شرونا 21 رقم 2 شرپرانگو 20 رقم 3 شرونا 21 21 21 21 پارید ولد صدر بلی مرحمت اکوی برادرو مرحمت 5 شما رقم 6 میریم 200 روبلی کو اکادمی ما وارد صدر بلا بدین پرش میکنیم 1200 دیگرش 5 یک 3 ورکار تمام خودش اخیر اکادمی ما 7 درما اکای میرزو 700 اکای فیردوس پالوبه میدروه اکای فیردوس میدروه 1400 رو 1200 شما یک کم درو رقم 24 اکای برو نگید اکای خلیق میتون اکای برو 24 میدرو اکا درو وارن اکای فیردوس جون تمام ندرو داخل میتون اوجا 24 زاین تا اکای خلیق زاین شگه اکای بوریس میدرو اکای بوریس اکای بوریس 24 میدرو اکا جون نباشد اکای خلیق میتون میرین دالشی بود بوری بود پیش نوی او میگن شیرپرانگو همه کسا شما دید همه کسا زنده و سربلند خانوبه باشین تو در این خانه مبارک شما زنده باشین زنده باشین او میگن پنج رقم 6 جفین همه دا بود بوری اکای انا بوریس میدون دو چورتاله اکادم کنه شیدان کل فرق بخیر خودش چی میگه نه دروه دا اکای خلیق سوش میکنیم بریم تمام اکای خلیق 24 اکای ها 600 مگه اکا برین دالشی همه دا بود بوری و همه دا پیشنوی اکای خلیق تا 100 رو بودیم اکای میرزو 700 اکای علی انا فیردوس 1200 اکای خلیق جان 24 اکتا 100 رو دیگه اکای بوریس خود 600 500 600 از میسر کارتو دا بوزی نیست تاش بعدی وارا با اخیر میره دالشی زندگی دا اوشا 1200 رقم 6 21 بعد نه رقم 7 10 بعد نه رقم 1 20 بعد نه رقم 2 31 بعد نه رقم 3 21 رقم 4 10 رقم 5 22 اکای خلی جان اوشا تا دست اوشا 1300 روی 1200 از صد گلوش 1300 میرین دالش اما اکا علی جان پافتور شینا رقم 1 پافتور اکادمی ما یک دو زل رقم 3 رفتیم اوشا اکا میگیم اکا علی جان رقم 1 پافتور اکادمی اوشا اکا بریم زنده و سربلند و خانواده باشین تو در این خانه مبارک شما او میگیم میره شیرپلنگو رفتیم رقم 3 4 5 6 7 اکا علی جان رقم 1 پافتور اکا علی جان رقم 1 میریم همه دا برد باری و پیش روی خواهونیم او میگیم اکای فیردوس 1200 شیرپلنگ جان تا 1100 روبل دیگر اکای بروجان شیرپلنگ 2100 دیگر اکای میرزو شیرپلنگ 500 روبل دیگر اکای علی جان پافتور اکای بروجان دو رقم باز اکای دوباره نمیدونی رقم پول خورون شد ادامه داوش شد اکای خلیق اکای منوچه بشه اکای منوچه
Акай бори шерпалан 400 рубл дигар дунос холишак ҳич канамш баметун то гав нест. Мерин. Акай Али рақам як канам мегирӣ. Таомона боша акай холӣ дахили сош мекунам. Акай Али уко. Мерин. Набоша акай холӣ як айхилат. Акай холӣ рақами як. Акай ма ки боши 1200 дона. Акай неса як Али рафтем. Рақами 3. Да, рақами 4. 21 рақами 5. Да, рақами 6. 21 рақами 7. 12 рақами 1. 11 рақами 2. 20. Ана ака кадума 21. 21. И парид. Вара шерпаланго 300 рубли. Марҳамат соҳибо рақаму рақами 5 милион вара 300. Ку киме дода вара 300 рубли рафтем. Соҳибо рақаму акай буроҷон. Нард бинам 1800 шеринар мели далши. Ҳаста як рақами холӣ. Оз мешава акай Мирзо 70 рубл. На дура гап нест акай Мирзо шерпалан мемонад 200 рубли дигар. Се давара холӣ. Як киди вақти намедура акай холӣ заметин. Ду дром ахидиш. Дра соҳибиш дом акай бори 100 рубли дигар дуна. Акай буро 3 дроварда. Акай буро 3 будрои шерпаланҷон 1500 дуна. Акай холӣ як холӣ ахта шерпаланҷон 100 рубли дигар дуна. Я бор дигар акай бори 100 дмон. Акай буро 5-3 шерпаланҷон 1500 дмон шер. 1500 дмон шерпаланҷон. Ана акай Мирзо 200 дмон. Акай Холиҷон шерпаланҷон ки боши хита 100 дмон. Акай Ромаҷон чиёл дор акаҷон мерем. Акай Ромаҷон чиёл дори шена. Се гиритан. Акай Ромаҷон месе холишна бозӣ мекунӣ шена. Ау мегин 1800 рубл зарагира оши ҷон шерпаланго. Дура соҳиби хидиш дорага акаҷон. Дура соҳиби дорага. Акай Манучер ҳамҷаи хидур акай Манучер. Мерем зинда боша акаҷон ма. Гул барман аз замин аҷаб гули нозамин литфи азато абин боз барман аз замин. Зинда боша акойма. Шона рақо сата. Ау мегин берем. 1800 дораги ош шава рафтем. 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 пас. Ай ака алимат пас акаҷон я ҷо як худ раф ака. Берем. Шо ака алиҷони ман залагира оша 1800 рубл рақами 5. Ака алиҷони ман шо шена 10. рақами 6. 20. 7. 30. 1. 22 рақами 2. 12 веки меган 30 номар дاری рақами 3. 20 рақами 4. 21 чапанақ алага дар ҷамъи ғалти бара мешуд яхтар. рақами 1 акай Мирзоҷон оша рақами 1 мерем. Ау мегин шерпаланго бурд бору пеш нави хоҳоне. Зиндаву сарбаланду хонобод шен. Худ али хона муборак шавад. Ау мегин мерем оша ака. Гилада оша акай Борис 2-4 пафтора. Акай Бориҷон 2-4 пафтора акаҷони ма. 2-4 дал. Сон салги акай Бориҷон ва пафтен тон шерпаланҷон алакан сафтан. Рафтем далши 1 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 1. Акай Борис шерпалан 100 мепафтем. Акай Холиҷон 800 рубл дона шерна. Акай Мирзо 1800 дона шерна. Акай Буроҷон 1400 шерна. Акай Фирдавс 1000 ой дигар ака. Ве далши. Зиндаву сарбаланду хонободу шен шерпаланго рафтем. Рақами 1. 10 рақами 2 шерина. 21 рақами 3. 11 рақами 4. 20 рақами 5. Акай Боришон 500 дорем рақами 5. 10 рақами 6. 21 рақами 7. омад акаҷони ма 500 дорем 11. бо варашу шерпаланго 300. 2-6 давара мондак шерпаланго 300 рақами 3 мерем. Ана ки бо мерем варадуро рафтем.
کواکوی بالادروم جنگی دوباره 300 روبلا میریم دالشی بولشی میش شما اکاجونو 5 درومان 7 درومان بوسه خولمون اکای برو 5 درومان 1100 اکای میرزو 1500 رفتیم اکای خولی رقم 1 اکای خولی رقم 1 200 روبل دیگه دو ماشینا رقم 3 اوج گیر تاکای برو جویدو اکای روما چورا قپی چورا نمه درو اکای بو باریس نداره اکای روما میتیم اکای باریس چورا نمه درو شینا میره اکای باریجون چورا نمه درو اگه او شاه 1800 نگه اکای روما میتیم میره اکای باریس چورا نمه درو اکای بلس بکا چور پاس اکای روما جون چورا اخلو 300 پارتون شینا اکای روما جون 300 پارتون شینا رقم چورا اخلو زراگیر او شاه 1800 همادا بور بولو همادا پیشروی کنیم اوبود دوشون اکادمی ما میلا دا او تاکر 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 بریم دالشی بولشی میشی همادا بور بولو همادا پیشروی کنیم او میگه میریم دالشی گل بارم از زمین عجب اکای روماجون به پارتویم میریم دالشی زراگیر او شاه 1800 روبل شما دا اکادمی ما میبینیم اکادمی ما اکای روماجون پول دوم اکا آشیم یعنی تا دلار جون او بخره خونه‌اش رو رفت بخره چی گفتی نشه من میام میشه دلار جون tamam devam edin خب خیلی تو دیگه بوده بکنه حاضر پارتوتو بگا گفتم من گاز کارا بود میکنم پارتو میرم پیش یا فورات سینما میکنم من نلیش میتونم میام ان شاء الله خوب دارم گرم دارم خب گرم آن اکی میریم اکاجونوی ما رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 11 رقمی 6 20 رقمی 7 11 رقمی 1 22 رقمی 2 20 رقمی 1 او شواکه رقمی که میره اکای خروجو 1800 او شوا گل بانما از زمین عجب گلی نوزانی دید که وزنها و بینه بوز دارما بر زمین یک زمین و رقمی 2 اکای او شامگین 1800 روبل شما در اکادمی ما هم اکسا شما در شیپارانگو اوبو دوشین او میگه میره او میگه که رقم 1 نمیزنه همین بزنه فیلا یک زن رقمی 2 3 4 5 اکای رو باجوز میشه خروج شما رقم میشه نه میگم او میگه میرن اکای بوری شیپارانجون 300 روبل دیگر اکای خلیجون شیپاران 1900 روبل دیگر اکای میرزو 1300 روبل دیگر اکای برو 1000 او اکای فیداجون 900 روبل دیگر بریم شما اکادمی ما رقمی 2 22 بعد نیست رقمی 3 21 رقمی 4 22 رقمی 5 21 رقمی 6 20 رقمی 7 10 رقمی 1 ده وارا مرحمه شیپارانگو با 300 روبلی اکل من رقمی 3 میده برای 300 تو اکادمی ما صویبو رقمو میدرویم 5 7 با 3 خولیمون یک سه اکای خولی میریم اکای خولی یک سه درو وارده 1300 روبلش میمونه اکای انا برو شیپارانجون 700 روبل میمونه اکای میرزو 1000 او میمونه اکای فیرداس شش میگه اکای فیرداس رقمی 6 اکای فیرداجو میدره شینا اکای فیرداجو رقمی 6 همه داره شیپاران میره اکای فیرداس نگیره اکای برو میتونیم گرمز کوز نگیره اکادمی ما اکای فیرداس درور گفت اکای 600 روبل دیگه دونا میره نگیره گیری تا اکای برو جون 1800 درگیر اوشی جون شاه شیپارانگو بور دوری بود پیش روی فهمونیم او میگه شیپارانگو گل بارو از زمین عجب گلی نوزنی دیست بازدها و عظیم بردم یا شید گه بخون گل نبوله تریزا نده کس های باره 300 روبل ما کارتا گرفت 1800 رو از سر گوشی بریزن او میگه شیپارانگو همه کسا شما شیرین از زنده و سربلند
Tonobol için 3 bulur. این آکا 3 بار باشد 3 بار باشد. رقمی 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 در اگر او شد 1800 بود رفتیم. رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 21 رقمی 6 11 رقمی 7 10 رقمی 1 12 ana ki tuzlu pikine vurmadayım. Tuzlu pikine vurmadayım. 11 Ako bu raqam 5 o şa raqam 6 میاریم و 21 رقم 5 گیری توش اکای برو اوشو چاکا بریم گل برمان از زمین میگه رقم 5 ما 20 گیری کارش کردی و هیچ کارم موندش بریم در جوارا نشده عدد 6 اگه اون کوره ما 5000 رقم 6 میاریم 6 خور عدد 6 کنه ما اوش شوا اکای میگه زنده باشه شیفارانگو تو در این خونه مبارک شما اون میگه میریم شما در کجونه با هوا کساف شده شش شش یک دو سه چهار پنج شش شش یک دو سه چهار پنج شش شش یک دو سه چهار پنج اکای بوری شیپارانجون 100 نمونه اکای خوری شیپاران 1200 نمونه اکای میرزون اناتوج 800 روبل نمونه اکای برو 2400 روبل دیگه نمونه شینا اکای فیدال 600 و 500 اکای بروجون 700 و 2400 نمونه رقمی 6 20 رقمی 7 10 رقمی 1 22 رقمی 2 11 رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 12 رقم 1 اوشا رقمی 2 بریم او میگه من گل автомат به تیر است بریم دالش شما در کجونه ما زنده باشه شیپارانگو هر کمو رو یا تا از امروز باسکتبال رو بگیم بریم زنده باشه دو شد در از کجون ما بردان بگیریم 100 پاسا رو بشه بریم دالش اکای باریزو بردان بگیریم پاسا بشه زدی پیروز بکن زدی مینوس بکن بریم اکادون اکای بوریس شیپاران 100 پارتر اکای خوریجون شیپاران 1700 شیرینار اکای میرزو 600 شیرینار اکای برو 2300 شیرینار اکای فیداجو 500 و 400 رو شیرینار بریم اکادون ما کس میزنه اوشجون شما رقمی 2 رقمی 2 20 رقمی 3 رقمی 3 22 رقمی 4 رقمی 4 10 رقمی 5 رقمی 5 10 رقمی 6 رقمی 6 21 رقمی 7 رقمی 7 31 رقمی 1 گوشه کنیم 20 رقمی 7 او شما رقمی 1 میریم اکای بوریس جوش یک کنیم ما میریم شیپارانگو برد بوری بود پیش روی رقمی 7 میگیم شما در کجونه ما زنده باشه شیپارانگو او میگیم گل برما از زمین عجب گلی نوزنی دید که تو از بینای بوز آمد بر زمین شما در که همه کسا شما دیم هفت زد میریم رقم یک کدومه ما او میگیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 آن که میریم درشی اکای بوریس کلوش نکجون میریم اکای فیدال رقم 6 400 و شیپاران 300 روبل دیگر دونن اکای برو شیپارانجون 2200 روبل دیگر دونن اکای میرزو شیپارانجون 1000 او نمونه اکای خولی شیپارانجون 1600 نمونه اکای بوریس کجوشی اکای بوریس 2 و 4 اکای 2 و 4 پافتون پاس اکای 2 و 4 اکاجون 2 و 4 پافتون یا پاس اکاجون ما میری اکاجون 2 و 4 پافتون یا پاس اکای بوریس شیپاران 200 روبل دیگر دونن 400 پارتوتی
بریم اومد کجون ما اکای بوریجون 200 گل رفتیم 500 پار 100 میز رقم 1 10 رقم 2 10 رقم 3 20 رقم 4 ترینکا رقم 5 20 رقم 6 21 رقم 7 23 رقم 4 اوشا اکای رقم 5 شون یا کجون ما همدا برد بوری و همدا پیشتری خونه شیطانگو گل برما از زمین عجب گلی نوزنی دید که از تو باربینه باز دارم بر زمین چوزد میریم و رقم 5 شیره دل دا او تا کده که کفون از ها کنی زنده باشه شیطانگو شما ده همه کسا شیره اون نگه میریم گل برما ای بیشتر کی بیشتر کجون ما در و دو شیر و نگاه اون نگه شیطانگو واقعا زیخ شدن لازم نیست شیطانگو زیخ شدن لازم نیست اکای بوری شیپران 600 اکای خوری شیپرانجو 1500 اکای میزو شیپران 800 اکای برو 2100 اکای فیداجون 200 دیگه شینا بریم اکادمی رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 20 رقم 7 رقم 7 شینا 21 رقم 1 شیپرانگو 10 رقم 2 شینا 21 رقم 3 20 رقم 4 شیپرانگو 23 رقم 4 او شاکر رقم 5 میریم او میگه شیطانگو گلی ترزه کس همون نوست نه خوش میجاشون بریدم زنده باشن شیرنا همه دا بوری و همه دا پیشتری چوکنیم او میگه شیطانگو هر کی ما رو یا کار از اونش برخدار بود توتاونه دوستان رو گم نکنیم او میگه میریم داشتی شما ده 5 6 7 1 2 3 4 5 6 2 3 4 5 6 7 1 2 3 4 آن حکیمی داشت اکای بوریس هزار او اکای خوریجون 1400 اکای میرزو 600 شیده اکای بروجون 2000 شیده اکای فیدال 100 روبل گره خجون ما بریم دارش رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 20 رقم 7 رقم 7 22 رقم 1 رقم 1 22 رقم 2 11 رقم 3 30 رقم 4 31 ذره اوشاکا بیاکا اوشا رقم 4 تیبل پادر بر چند زد 3 تور 23 سه ولی 23 از 31 میون 30 شکست میون 36 هستم اوشاکا میگیم میریم 5 لیگ دوشه 5 دلی شکیم شور داد میره برای 5 شد پلانگو پداکا برای چی پداکا دون شکا برای 3 بزدگی میریم دلشی 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 بریم ای ما ابراهیم درینگ میپره ای ما ای ابراهیم درینگ اکای فیدال شیپان اومش اکای برو شیپان 1900 اونا اکای میزو شیپان 400 اونا اکای خلیق 1300 اونا اکای باریس شیپان 1000 او اونا کا بریم دارشی او میگه میریم 11 رقم 6 20 رقم 7 20 رقم 1 21 رقم 2 10 رقم 3 20 رقم 4 1 توز 2 3 توز 11 رقم 1 گیری تو یا 21 او شاکه میگیم بره در چکه خودتان او میگه شیطانگو زنده و سربلند باشین هر کی ما رو یاد کرد از اونش برخدار بود توتاونه دوستان رو گونه که دوستان مهربان رو بخیرخیم یا انتر رقم اکای باریجا 1250 1400 محیط تخصیص کنه کمک جونی ما بره درشی 1400 ما پراوی نکن بریم او شامل درشی به پاتون کنیم تمام اکای فیداجون بودن نگهشونه میریم اکاجون ما زنده و سربلند باشین 200 دوشی 600 600 1000 1400 یک میریم دل بریم او میگه شیطانگو همه دا برد بوری و همه پیشتری اکای بوریشون اکای 1200 روبل اکای خلیق شیطانجون 1300 1800 اوش شوا اکای میزو شیطانجون 200 اکای برو شیطانجون 1800 اکای فیدا سکت قدم میگیره بریم دارش رقم 2 رقم 2 شرینار 21 رقم 3 20 رقم 4 21 رقم 5 اکادمی ما 12 رقم 6 شیطانگو 10 رقم 7 اکادمی ما 21
21 рақами 1 шеринар 11 варадуро марҳама шерпаланго 200 рубли рақами 2 4 7 варака марҳама рақами 3 мерем акай фирдавҷон 700 рубли дори карта да бузӣ нестани ки давара нест мерем акои варадуро 200 марҳама шеринар акай буроҷон 5 дровари шерпалан хитаимон акаҷон 1600 рубли дигар мерем акай холиқ 1 камет мудозӣ акай акат хушомадӣ 3 аз соҳибиш нагед ахир метум акай акад нестин ҳози кучига мешакадоима соҳибо рақамо гап нест бутте як киса акай холиқ 1400 мемона акай фирдал шаша давари 200 рубла намедури ака мерем ӯ ака мафтир медорад пул пафтага акай фирдал шаша намедури надори акай бороти мерем далчи акат нест хушома ака созуш ака акай фирдал акай фирдал медурмада 700 дош акай фирдалҷон 500 мешена соҳибиш худиш гири шаша ҳама акай фирдал соҳиби рақама мерем акаҷоним аз зинда бошем 1200 рагира ош шама мегем акаҷоним аз дил бано аз замин аҷаб гули нозанин дид квазакам аз динай боз ама аз замин зиндаву сарбаланду хонободу машгул зиндаву сарбаланду хонободу шен мерем ки баладари картоя чеса чора бигир чор худиш давара чӣ бигируш акаҷоним 2 4 7 варака 2 4 7 варака рақам як се акай холиқ дуро вардамуд мадагир не ҳама одамот соҳибо хизҷон акака ҳама соҳибо хизҷон акатестун мерем ака аканесу мамехи ака икроми чӣ кори худои ё ака икром мерем акоз агар оша 1200 рақами 3 акай холиқ 11 рақами 4 12 рақами 5 клинка рақами 6 10 рақами 7 10 рақами 1 21 рақами 2 авача эфиотам пешкен 22 7 ака алиҷон хел эфиота пеш ки чена такин ҷои чун ака алиҷон ҳамо гара буд чи чена мерем 15 рақами 6 ака али эфиота пеш чена мерем акаҷоним аз зиндаву сарбаланд бошем 5000 оша мерем рақами 6 зиндаву сарбаланду хонобод бошем ола ако месе рақаму холиша бозӣ мекунем ака аканесу месе месе холиша бозӣ мекунем ау мегем дил барома аз замин аҷаб гули нозанин дид ки валото аз рақами 6 мерем далчи ау мегем шерпаланго ҳама дар бур борӣ ва ҳама дар пештавӣ рафтем акай бори шерпалан 1000 од мемонад акай холиқ шерпаланҷон 1300 мемонад акай мирзо шерпалан о мешен акай буро шерпалан 1600 дошти 2800 мешад 2700 мемонад карта да бузӣ акай фирдавҷон 400 мемонад мерем далчи хушомад акаҷонима рақами 6 20 рақами 7 30 рақами 1 11 рақами 2 21 рақами 3 20 рақами 4 20 рақами 5 акаҷонима 22 рақами ҳам оша акай рақами як мерем бур бори бур пешравӣ хоҳонем акаҷонима гилада ота академ кафонкафона са академ зинда оша акаҷонима ҳама каса шонде шерина ау мегем шерпалаго дӯст он бошад ки гира дасти дӯст як арӯз барту бигирад дигари бардӯ зиндау сарбаланд хонобоша акаҷонима ҳар киноро ёта аз он рӯз барқадор бод тотамонед дӯстонро гум накунед ау мегем мерем шерпаланго рақами 1 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 акимер акай бори шерпаланҷон 800 акай холиҷон 1200 акай мирзо шерпаланҷон 400 акай буро 2600 акай фирдавҷон 300 мерем далш рақами 1 рақами 1 акаҷонима 21 рақами 2 рақами 2 20 рақами 3 рақами 3 20 рақами 4 рақами 4 20 рақами 5 рақами 5 23 рақами 6 рақами 6 20 рақами 7 рақами 7 акоима 21 ама ки бу рақами 5 аю 5 ба 23 мерем далиши ау мегем гили тереза мегем тереза акас ҳармон носна хош миҷои тереза 15 мерем далаш рақами 6 обод бошем акаҷонима ҳар ки моро ёта аз онуш барқадор бод тотамонем дӯстонро гум накунед шерпаланго ҳар ки моро ёта аз онуш барқадор сари парота мостона мегем
او بگیم شیرپلنگو در فامیلی من اکای بوریجون شیرپلنجون 600 اونا اکای خوری 1100 اونا اکای میزو 200 اونا اکای برود 3100 اونا 2600 شی اکای فیلداجون خیلی دست همین زاپشنز 200 روبل شدن رقمی 6 10 رقمی 7 رقمی 7 شدن 12 رقمی 1 رقمی 1 22 رقمی 2 20 رقمی 3 شدن 21 رقمی 4 30 رقمی 5 میلیون 20 کاسکو 20 رقمی 4 او شا رقمی 5 میلیون 4 میلیون کاس او رقمی مگ علیکم سلام سوزی خوبه کجون سلامتی و سوزی هم از خدا باشه که ما سوزی رقم احمد بود او شما نه 4000 رقمی 5 میلیون او شا رقمی بولیس هم بگیم او بود شو کجون ما هر کسا شما نشه پناهگو گلا دا او تاکنه که فوتبال ساکن 5 6 7 8 4 5 6 7 8 3 4 5 6 7 3 4 акай далш акай борис шепаранҷон 1600 карта дабузӣ акай холиқ 1000 об мемона акай мирзо шепаран об мемона акай борис 3000 об мемона акай буротои 3000 об мемона акай фирдал шепаранҷон 100 рубл дигар мемона шумо акадунама 10 рақами 6 12 рақами 7 11 рақами 1 шерина 10 рақами 10 акадунама 21 рақами 3 шерпаланго анаҳа 21 рақами 4 боша каҷонема 21 варадуро марҳама бо 200 рақами 1 де рақами 2 3 5 2 3 4 варака 200 рубли мерем акой варадуро 2 3 4 варака 200 марҳама акай буроҷон 5 дуро варада боши шерна мемоната 2800 рубли дигар мерем вара пас як ҳафт акай холиқ гирифташа шаша акай акад несми акунесагиай акай холиқ як ҳафт айхидир агар ака надуроя акай холиқ як ҳафт дахилат агар ака надуроя 600 агар надуроя шаша якум нависагия акай акад нестум акай акад нестум 200 мепартоим шейна якум мо ака несагия акай акад нестум 200 мепартоим рақами 2 нишон дар рақами 3 рафтем шаша ҳафт ҳафта уҷо гирифтам пеш айхид несам акад нима мегира каша шхура акад нестум шейна акаҷон акай икрон вақти акай икронҷо мегир барои пеш айхид ҳафта акай холиқ навис нерем бигири ду тона гири шаша акай буро бутун боза ман акнебирем охир акай пеш айхид мегум акай холиқ як ҳафт навис ака у 5 соҳибиш дуро вардохти ака соҳибош дуро мадан кай надура акаҷон бутем дроз холишон рақам дактум ба дар рақам дуз калам мешеда ҳозир ду рақам холмеша рақам то метем ду рақами се ягар назар рақам бош битес тавон шаш акай айхид рақам метем акай акадеси ракета метем 5 акаҷон соҳибиш хидиш дуро як ҳафта пеш айхид навис шепаланҷон шаш ҳамун бай дар холимон дар хидаш ака мерем акаҷон ракета метем шеда мерем далши акай буро шаш айхид акаҷон 2600 мешеда додум та мерем 1200 оша кас мезанам рақами 3 шерина 20 рақами 4 20 рақами 5 оли мебар акай мезаҷон 20 рақами 6 20 рақами 7 11 рақами 1 20 рақами 2 чанд туз буромад 1 туз буромаде ошава рақами 2 тринка 1400 ош калака мен дарши 200 палака 1400 рубл оши чава ака 500 дома 500 ма 200 рақами 3 мерим ҳама да бурд борим ва ҳама да пештави хонем ау меге шерпаланго гилада о такадем капон сакем мерим 200 рақами 3 шон акаҷонима ау шерпаланго зиндану тарбаланду хонаворошин шуда ҳар ки моро ёд кард аз умр бахтидор буд 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 мерем даҳач акай бори шерпаландон 4 да ихта шерпаланд мемонад ана 2200 рубл дигар карто давозӣ
акаи холиқ 600-500 рубли дигар, акаи Мирзо Шепаранҷон 300 рубли дигар, акаи Буро 2500 рубли дигар, акаи Фирдавҷон ОО. Берем далши рақами 3. Рақами 3 12, рақами 4 22, рақами 5 20, рақами 6 10, рақами акаи акаднеса онҷа рақами 7 20, рақами 1 рақами 1 31, рақами 2 бошакойма тринка ошна акаме далши акаи акаднеса онҷа ака рақаму мегири шена. Берем далш акаи Фирдавҷон о заме акаднесу о чаки хизами холиши рақам метун. Пас акаи акаднеса рақами 6 мегири. акаи Фирдавҷон хушон академи ма ҳазор раҳмат омади бозӣ кардибу габар мошена оболош академи ма хушон омади. акаи акаднеса рақами 6 холиши мегири ака. Берем оле ка акаи холиҷон о чина академи ма рақам шавид. Агар акаи холиқ 1-6 айхи академи далш 2 3 акаи холиқ 1-6 айхи ка акаи Фирдавҷон академи холиқ акаи акаднеса иҷра кунду рақам шавид ака. акаи Борис 2200 рубли дигар, акаи холиқ рақами 1-6 300 рубли дигар, акаи Мирзо 100 рубли дигар, акаи Буро 2400 рубли дигар, акаи Фирдавҷон хушон академи ма ҳазор раҳмат омади бозӣ кардибу дамбар момуди. рақами 3 20, рақами 4 22, рақами 5 22, рақами 6 21, рақами 7 20, рақами 1 20, рақами 2 хоки хинок варадуро марҳама 300 рубли, рақами 4 5 барака. ин оз да вара холӣ меша буд рака. варадуро 4 5 рафтем. варадуроҳо 4 5 мерем акаҷонои ма вара вараи 300 рубла. ку акаҷонои ма мере шерена ку ки медура тамоми одами дурун дура 1-6 дурум аз соҳибош. ҳар соҳибош ма гап баъд дura будру 2 дурум аз худуш. мерем 7 надурад ака метун 3 акаи Буро гирифта мерем далши. дura соҳиб вуҷудум акаи Борис 2300 мемона. акаи Буро ко соҳибошон чӣ мега 37 рақами 1-6 1-6 акаи Холиҷон 300 мепартон шенад 1-6 2 акаи ана битеш нестам 3 акаи Буро метун. акаи Буро 2100 мемона. 7 ҳамегири ака мутоха 7 ака мепартон ма мекафон шенад рақами 7 тоха мегири акаҷон. акаи акаднестум 7 холия мегири шенад. мерем далши окей тамом 300 мепартон акаҷон худ. ана ака акаҷон 4 нишона ака тайм мерем ака хи 300 мепартон акаи Холиҷон 300 мепартон вигиш 1800 буд. мерем кас зад ошаши параго ҳамада бурд бориву ҳамада пешравӣ хоҳонем зиндаву сарбаланд бошем. ау меге мерем акаҷон адими ракета шумо гилада о кар кардем кафон сар кардем 1800 рубла ош кардем акаҷон. мерем далши обод бошем шепараго ҳамада бурд бориву ҳамада пешравӣ хоҳонем. ау мегем гил баромад аз замин аҷаб гули нозанин дид вазатҳо аз бин боз омад ба замин зиндаву сарбаланд боша акаҷони ма ҳамада бурд борӣ рафтем. ау мега рақами 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 ана ки мерем ку акаи холиқ акаи ана акаднесу ракета мекешоена ба мекафонем дар рақами дар бозӣ ду рақамаш пулиш нест. мерем акаҷони ма ракета мекешоена задагира оши ҷон шавад. акаи ана Холиҷон 100 рубли дигар мунашенад. мерем далши акаи корон буде. мерем омад ака мерем касе мезанам оши ҷон шавад шепаранго 1800 рафтем. рақами 5 20 рақами 6 хушомад акаҷонои ма 10 рақами 7 11 рақами 1 12 рақами 2 20 рақами 3 11 рақами 4 6 буромад
بچه ها وارش چی 20 20 20 20 11 پرید 10 پرید 20 مون 11 پرید 12 پرید وارادروها مرحمه شیرپلنگو 600 روبلی 5 شونه 6 میلیون این اکو بدون 600 روبلی بو جمع کنیتون ببین برای 600 روبلا شیرونه برای 600 روبلا اکای برو سران رو آردن اکای برو 2100 شکا جونی من 1500 روبلی دیگر دونه شیرپلنگ میری درش 3 درومد 6 پاپ 7 تا خانه میگه اکاد نیستون هول اکای میرزا جون 7 ما دیگه کاز دا بودون دا بودی هول سکو چی میگه سوی بوش یا که 6 خیلی درومد اکا جونی ما 1100 میپارتوی اکای خولی 1100 اکات میکنیم 7 تا اکات خانه میدو اکاد نیستون اکای اکاد نیستون اکای 7 تو خانه میدروری نه درود اکای میرزا میتون بود روا اکای میرزا میگه سایش 7 تا بتیر ای بچا اکای میرزا 7 تا میگه شنا تو کا اکای میرزا 7 تا میگه شنا 600 روبلی دا او تا اکای میرزا جون خدود 500 دیگه پارتو اکای میرزا 500 اکای خولی 1100 اکای 500 اکای بروجون ختموندا 1500 بره ویگی 3600 کس میزه او شما بره ایو میگه شیرپلنگو همه دا بود بوری و همه دا پیشایی خونه گلا دا او تا کدین کفون تا کدین زنده و سربلند و خانه باشین 1800 روبل او شما میریم این نه 3600 روبل او شما دیگه میگیم برین یک موسمی شیرپلنگو برین چرا دیگه تو خاطری و فاز اکای میزوجو روی کلامش میگه باز کارتر کشی نمیشه بریم یک موسمی 3600 روبل او شما زرگیر نزدیک یون گوش شما یک تیر دیگه ای بلو شما او میگه شیرپلنگو گلا دوا تا کدی کفون سا کدی گل برمان از زمین عجب گل نوزنی 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 بله ای اکای مطلب ما خوش اومدی پولو دومادای اکای میرزا آوش دین اکای بروجون خطا 1500 مون اکای خلیق می پارتوی 1100 روبل تمام 5 تا سیمی 1000 سیمی بره 1600 سیمی بره زدگی نزدیک کمی گرم اکای یک مطلب چول دور اکا جون ما سلامتی و زندگی و کک ندکا بریم اکای خلیق اکنیم 1000 پارتوی 400 روبل دیگه شما اکا برین اخ یک موسمی بکفرین شیرونه هزاری بگیم برم خطو خود 1000 من موشونه میام خطیشکا برین شیرپلنگو برین برین اکا جونه ما کافون تمام اکا کافون باشه رفتیم کافون زرگیر اوشا شیرپلنگو بریم اوشا زرگیر تمام 3600 روبل رقمی 6 20 7 اکای میرزو 22 رقمی 1 10 رقمی 2 11 رقمی 3 21 رقمی 4 20 با واراشی چی والتی خول برمادگی برمادگی دمای خول برمادگی کارول خول برمادگی نیست رقمی 5 22 وارادروها مرحمت شیرپلنگو 1800 روبلی
بگی دیگه از خیره رقم میدونیم رقم 7 نشون داره رقم یک میریم 1800 روبلی کوکیه برای 1800 روبلا در شیرینار برای 1800 روبلا در کیه شیرینار میریم کو باشه مرحمت نباشه پس میکنیم در بین دکه تقسیمش میکنیم یا اوشاشون برگانشون میکشیم ما دا فرق ندارم من دیونه من کارت کشم بریم کو کلیون جواب میتیم صاحب رقم 6 2 3 1 آدمای بیرون برادرو نیستش که پا بگیریم دوری 2 4 پاس این رنگ که بروز چیزی پاس می‌نویسیم پاس میگو میره مکجونه ما اکای خولی جون پاس کجون اکای خولی جواب تا کجون ما یک اکی پا میگیره قطع اکای خولی 900 روبلی میگالتا یک اکی پا میگیره قطع اکا یک اکی پا میگیره نیستای خای نباشه کجونه ما بگیرو خاکا چیکار کنمش تقسیم کنم هیچ کنه درومد اکای میرزا تقسیم در روزی اکای میرزا تقسیم در روزی اکای فاج نجدا کنم یا اودام ندرومد اکای میرزا تقسیم در روزی شینا بچه ندرومدم ها اکای برو روزی اکای خالی جون پس یک کجا خودت پاس بود گام پاس کردی اکای من خالی جون پس یک کجا پاس ونسی یک کجا bu durum ve gemi durum bak daha başka taksim için buraya o zaman nakne kılına kılına pas rafting devam edin hazır haştarlı oş tonşa şey falan go bu bori bu peş hayır sonu ha bu megan benim gila da o ta kadar kafana sar kadar gelen zinde o şey kadar her kim olur yo fat almış bak bu yagdı se çok var ah yagdı se çok var şaş yagdı se çok var şaş ana akay bori şey falan go 2300 2300 akay kholi خوش falan go 200 ruble akay میرزا جون 1600 روبل اوناکا اکای برود 1500 جمعی 1800 3300 میشه 3200 روبل دیگه اوناکا تمام بریم دالشی تمام بعد اینکو کارتا علیج رقم 1 20 رقم 2 20 رقم 3 22 رقم 4 12 رقم 5 22 رقم 6 شو زارا بذارونی 10 رقم 7 да вара дуро марҳама босесади рафтем акои вара дуро рақами се рака рақами 4 шерпаланго ҳамада бурд борӣ ва ҳамада пешравӣ хонем ку акои ма бара медурем шерпаланго бара медурем яки шаш дум акаҷон стравазу акаҷон 400 ракета акай холикуҷон акаҷон 400 ракета 7 дуромад акай мирзо 7 дуро варда 1300 рубл дигаш мемона мерем 2-4 дурома дахшон ана 1500 дигар дон акай холиҷони патам карта кафодан мегем 1800 оша шерпаланго се нишода рақами 4 рафтем акай насиб хушон рака бара чанде ҳама дурома одамо хушон дуромадан бара 300 рубли буд акай акадесо хушон дуромадан мерем хушон академи ва зиндао сарбаланд боше шерпаланго акай насибҷон хушон акаҷон се рақаму холибешан бозӣ мекунем шерпаланго ҳамада бурд бори ва ҳамада пешравӣ хоҳонем ау мегӯем шерпаланго гула даво та кардем кафон кафона сар кардем гул барам аз замин аҷаб гули нозанин дид ки вадаҳо бала кем музудунабозӣ прасода барам яхта шена 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 набозӣ прасан акай хӯрид кашидимшон хакаҷонима берем акай хӯрид кашидим даоминес о оштем акаҷон берем касе мезана 1800 рубл оши ҷону шерпаланго ҳамада бурд борӣ ҳамада пешравӣ хоҳонем мерем мекафонумша шерпаланго зади ош шавед назади ё бош шава шерина
ау мегем зинда бошани шерои нар. хушомада акаҷонои ман, ҳамада бурдборӣ ва ҳамада пешравӣ хоҳонем. ау мегем рафтем акаҷонои ман. 1800 рубл ош шавад. Рақами 4 мекунем. Рақами 4 12, рақами 5, рақами 5 22, рақами 6 20, рақами 7 20, рақами 1 21, рақами 2 20, рақами 3 тринка оши чавака рақами 3 тринка кар мерем далиши болиши менш бурдборӣ миёни 22 ра 60 чайдугар 3 дан рақами 4 рафтем. ош чавака мегем зиндаву сарбаланд боша акай мирзо оши чавака акай ана картар алиш гу акай холи пафтори акаҷони ма акай холиҷон пафтори шена мерем оша 1 2 3 4 5 6 7 8 9 10 мерем далиш оша рақами 3 мегем рақами 4 мерем ҳамада бурдборӣ ва ҳамада пешравӣ акай холиҷон пафтори шена 3 зад мерем рақами 4 зинда боша акаҷони ма ау мегем тамом акаҷон пафто боши рақами акай ромаҷон холе сабурги холиша метуна шепанаҷон боз холе меша 4 5 6 7 1 акай ромаҷон холе мешава бозӣ мекунем акаҷони ма обод бошен шепанаго ма як тоза навис мекунем мерем далиши шепанаго то ака пул пафтона як тоза навис мекунем аз карали чӣ боша мерем акое ки пул мегӯянд ҳам ҷаваб бинависем фото ҳисобток маро кунем мерем далиши акаи борис акаи борис рақами 2 рақами 4 ака 1300 дигар дона шена мерем далиши акаи бро рақами 5 акаҷони ма 3200 доши 3100 рубли дигар дона кард мерем далиши акаи холиҷон рақета мекунем акаи мирзо рақами 3 рақами 6 ака 1300 доши ҷамъи 1800 3100 2900 рубли дигар дона кард мерем далиши кадом рақамон акаи холиҷон тамом акаи партои хиташ дадум акаҷон парто бурен далиш акаҷони ма акаҷон ме партои мерем далиш шенар мерем акаҷон ме партои хушон ако месоз рақамон холишам бозӣ мекунем шерена акаи ромаҷоз месен холи мешан шерпаланго мерем рақами 4 11 рақами 5 21 рақами 6 рақами 6 10 рақами 7 рақами 7 31 рақами 1 рақами 1 10 рақами 2 рақами 2 10 рақами 3 рақами 3 21 рақами 7 ошо рақами 1 акаи холи пафтори шена мерем ҳама каса хушон акаҷони ма зиндаву сарбаланд боше шерпаланго ҳамада бурдборӣ ва ҳамада пешравӣ 7 зад рафтем рақами хушон акаҷони ма ау мегем натмони шерпаланго дӯст он боша ки гирад даст як арӯз махсул гирад дигар бардӯст мерем далиши як зад рақами 1 рафтем 1 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 нестай акаи холиҷон хушон акаҷон акаи акад нест ҳамҷа акаи акад нестин акаи бро шерпаланҷон акаи борис шерпаланҷон акаи борис 1100 акаи бро 3000 шердан акаи мирзо 3300 шердан мерем акаи акад нестим ҳамҷаи акаи акад нестим нестай акаи ромаҷон ҳамҷаи шернар акаи рома ҳамҷаи ака 2 1 4 холи акаи рома ҳамҷаи ака инам ҳама ако рақамги биран холи мешана мегӯшон дигар акаи ромаҷон 2 то 1 6 холи ай бахшиш 1 6 холи акаи ромаҷон бигирем шернар 1 6 боша бигирем така акаи рома 1 6 мегирем такаҷони ма 1 6 акаи рома ахир ракета мекунем мерем далиши бурдбориву пешравӣ хоҳонем мерем акаи ромаҷон 1 6 ахир ака ракета мекунем ау мегем
شما نکجانو ها مکسخ شما شیرینار او میگن شیر پلنگو اکای رو مجون رقم یک شش ایخته که میریم دالشی اکای رو ما اوشنیم میریم دالشی اکام تیست پارتوی موزیک شیر پلنگو میریم موزیک رقم یک ده رقمی ده کجانوی ما بی اکای رو ما یک شش ایخته کجانوی ما یک شش رقمی سه ده رقمی چور 11 رقمی 5 10 رقمی 6 22 رقمی 7 22 برای 300 روبلی شیر پلنگو میریم اکوی برای درو برای 300 روبلا میدونیم اکو رقمی 6 رقمی 7 برای شما اکو هم کسا کو اکو برای 300 روبلا بدونیم چیگه میشه شیرینات میریم اکای برو 5 اکای برو 5 که دور 2700 روبل دیگه میریم دالشی میریم اکوی برای درو مرحمت اکای انا میرزو اکای روما جواب میتین دو چهار رفت تا کجانی ما انا اکای باری سخته میمونه شیر پلنجو 500 روبل دیگه میریم سه پاس یک سه پاس های اکای روما یک سه گیریتد میپارتیم اکای روما 600 پارتیم یک سه نریسد میریم دالش او میگن شیر پلنگو اکای روما نریسد اکای یک سه زرگیر اوشا 1800 روبل میریم شما در کجانی ما زنده و سربلند خانوبال و شیر همه در بود بوری و همه در پیشروی لایک و شتاب بلغت باموش بزنید اخی پیش اکای روما نریسد کجانی ما یک کسی اکای بروجو پیش اکای روما نریسد که میریم دالشی 1800 اوشا کجان رفتیم 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 اکای روما پول روما او میشیم میریم کس میزنه اوش جان شاشیر پلنگو همه در برد بوری همه در پیشروی خواهونیم میریم دالشی اکای روما ما اکای روما 1800 اگر اوش رفتیم کو اکای روما بخیر رفتیم زرگیر اوش 1800 رقمی 7 20 رقمی 1 10 رقمی 2 11 رقمی 3 21 رقمی 4 21 رقمی 5 30 رقمی 6 11 رقمی 5 اوش چواکای رقمی 6 میبینم 5 هم بده برای 5 هم بده اوش اکای روما رقم یک 6 هفتوی شیدن 5 زد میریم رقمی 6 همه در برد بوری و همه در پیشروی خانوی شیر پلنگو او اکای بسده اوش شوکت بله اکای اوش شیر پلنگو زنده و سربلند خانوبال و شین هفتو اکای رقم قدم میگه شیدن میریم در شیر پلنگو زنده و سربلند خانوبال و شین اکای همه در برد بوری و همه در پیشروی خانوی رقمی 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 آن اکای میرزو شیر پلنگ 3100 میمونه اکای برو 2700 جمع 1800 بهش 4500 4400 روبل دیگه اون اکا رقم اونا بیای سوفتوش میمونه کالکولاتور اکای باری سخته 300 روبل دیگه اونا اکای رو ماجو اکای تمکن شیدار آن اکای 2700 جمع 1800 4500 میشه توی 4400 رو پراویدم اکای رو ماجو اکای تا کاکادونی ما میریم یکی 6 اکای رو ما یکی 6 اکای رو ما 400 500 200 روبل دیگه شمونا میریم دالشی او اکای 200 دیگه دوی رقمی 6 23 رقمی 7 رقمی 7 11 رقمی 1 رقمی 1 20 رقمی 2 رقمی 2 10 رقمی 3 رقمی 3 شیرینار 22 رقمی 4 اکای جونی ما 20 رقمی 5 شیر پلنگو
Да, рақами 6 ошо рақами 7 рафтем. Шумо дар каҷони ма зинда ва сарбаланду хонобо бошед. Ҳамада бу борӣ ва ҳамада пешравӣ хононем. Ау мегӯем шерпаланго. Гул баромад аз замин, аҷаб гули нозанин, лифт ва заҳо аз мин боз даромад бар замин. Зинда ва сарбаланду хонобо бошед дар каҷони ма. Ҳамада қаса хуш омадем. Ау мегӯем 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 6. Акай Ромаҷон шерпаланд 600, акай Мирзо 3000 2900 3100 дошт. Акай Буро 4300. Акай Борис шерпаланд 100 рубли дигар. Берем далши рақами 7. Хок рақами 7 20, рақами 1 10, рақами 2 шерина 20, рақами 3 шерпаланго 10, рақами 4 шерина 20, рақами 5 академима 22, рақами 6 шерпаланго 20, рақами 5 оша акай рақами 6 рафтем. Шумо дар академино оша акай Буроя мегем. Зинда ва сарбаланду хонобо бошед. Ҳамада бур борӣ ва ҳамада пешравӣ хононем. Гул барома аз замин. Акай Ятимов алейкум салом. Хушома шеда. Акай Ятимовҷон хушома академино ма. Как жизнь, как настроение академино. Акай хушома шеда. 50 рафтем рақами 6 камтар оиста. Чӣ шакар мо оиста шумо? Шодан шаё, кашидан шакар. Акай ма чӣ шо оиста шумо? Акай тагадам шо оиста кардем далчи. Акай Рома 400, акай Мирзо 2900 дошт 2700. Акай Буро 4700, то 4800. Акай Борис 100 мепартоем мерим далши. Тамом рақами 6 10, рақами 7 10, рақами 1 11, рақами 2. Акай Буро yoz мебинем шакаҷон. Да ҳамин карта кашо рақами 3 12, рақами 4 11, рақами 5 11. Ана ка каҷон 21 афкар дорем ягон 12 зад шумо гузира. 10 11 10 12 11 11 10. Оша рақами 3 ба 12 гирифтеш. Берем дарша рақами 4. Ау мегем. Худо башкар акай Ятимовҷон алҳамду дост хос инҷа гардем майда карта тақсим карда каҷони ма. 3 зад мерем рақами 4 зинда бошад каҷони ма. ҳама каса шумо шерпаланго дӯст он бошад ки гира дасти дӯст як арӯз ба худ гирад дигаре бар дӯст. Акай Антон хушомадӣ. чӯ даш ҳама каҷон 2 4 даш бошад худ минус 100 акай Борис. Худ минус 100 актай мери дарши. он акаҷон холӣ мешавад шена. Ама акай Ятимовҷон холӣ мешавад рақам метошена сам мекунем як даст сатсум. Бале як даст сатсум аками дарши. Ина акамо плихтамоз ракета кадам мегирем шена. Аяла. Акай Борис шерпаланҷон минус 300 ракета мекунем шена. Акай Буро 4800 бу 4700 рубли дигар. 3000 таромим 1700. Акай Мирзо 2700 бу 3100. Акай Ромаҷон 400 бу 200 шена. Мерем пули ҳамо акай биёрам мерем. Тамокашин кардем. Акай Ятимовҷон месер холӣ мешавад бозӣ мекунем шена. Шумо дар акаҷоно бадурака умад тобара. Акай ракета мекунем акай Борис, акай Бориҷон ракета мекунем мерем. Хушомаде онай ҳамиз берем ора обра. Акай Борис киҷо шида акаҷони ма акай Борис. Акон тест партоем бозӣ кунем онаш тобара. Бозӣ рахтанӣ накунем. Акай Борис набошад рақамота хай пас кунем бро ҳамин пафто бошад пафто шуд паф шо хушена. Ако рақами 2 4 хола ки мегирам марҳамат. Ако рақами 2 4 хола одамои бер акай Ятимов рақами 2 4 мегира ака. Акай Ятимов 2 4 мегира акаҷон. Тамом акай Ятимов 2 4 акай ракета ки ако я суҳаҷ зад бояд битим вақтидо. Бесто пул шуно мад. Акай Ятимов бади хонами ахироша парто 300 пафтага мафҳум охиро даст шуна газамат. Акай Ятимов пафтага ай кон дахил метошена. Акай Борис я суҳад мепартон ҷон тона гад мя пула. О мешам акай Борис. Акай Ятимов пафтага идо байхтар. Агар назар кунем рақами 4 22 рақами 5
11 رقمی 6 ترینکا رقمی 7 10 رقمی 1 اون ایزبری برای 20 رقمی 2 اکای بروز پول بذارم 22 رقمی 3 21 رقمی 6 اوشا رقمی 7 اکای اتیم پافتان میشه اینا درو بودی اون شما اکای باریز پافتو شینا رقمی 6 رقمی 7 بریم شما در کجا را زینده و سربلند و خنابه بشین همادا برد بوری اکای باریز پافتو را کجا ما بریم دارشی شما در کون سرخ زینده بشین او میگه شوی پرنگو گلا دا او کار کرده کافون اصلا کرده ای او میگه اکای رقمی 7 او پارت اکای بورجو خاطر پارتو شی پرنگو خطا جدا میکنه برای دیگه اکای بورجو می پارت میشه پرنگو با میکروفون بریم دارشی زاران پول اکای پافتان میگیریم اینا بریم دارشی اکای بورجو اکای بروش پرن 1700 1600 اکای میوزو 3100 2900 اکای روماجون 600 اکای بورجو راکتا اکای برو بانم اکای عظمت به بروی از 3000 داخل اف تمام اکای نه یتیم جون یک میتونم پولم را کد دیگه داخل بهتون بگیشن 800 مگر کجونی ما اکا پولت گذاشت پولت گذاشت اکا جون انا اکو بجمه اکای باریجون بجمه اکا جون ما التماس بوزیت خنینا کنیم شرینا اول اکای یتیم همین دو چهار پولش نمیاد داخل بهتون نه یا سوال جا نستار میریم اکای یتیم دو چهار اکا میریم در ای پولش بوما بود سپار میریم اومد تمام اکای یتیم 200 دوم اکای بازار اکای یتیم بعد دو چهار خوش داخل بهتون رقمی 7 20 رقمی اکای یتیم جان میرسه رقمی 1 12 رقمی 2 10 رقمی 3 11 رقمی 4 10 رقمی 5 21 رقمی 6 22 با رقمی 6 اوشو چاکی بود اکای روماجا او شاشنا 16 رقمی 7 رفتیم اکای باریجو با پافتوی شینا شما اکادمی و زینده و سربلند و خانابه بشین توی در این خانه مبارک شما او مگه شیپرنگو گل بارمان از زمین عجب گل نوزمین دید که از اکا و زمین باز نماد بر زمین زینده و سربلند و خانابه بشین شیپرنگو بله رقمی 6 اوشو چاکا اکای باریز پافتوی اکا شما اکادمی و اکای روماجا و شاکا 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 اکای روماجو شیپران 1000 کارتو دا بازی اکای میرزو 2900 و 2700 اکای برو 1500 اکای باریز پافتورا که جمله باشی اکای یتیم همجه ای اکای یتیم همجه که جونی ما تا اکای باریجون خوشا اکا جون زینده باشه 1000 اما بازی که دبر مونده او باشی اکای یتیم دو چولا میتون تا اکای یتیمو رقمی 2 4 800 پارتوفتی 600 روبل دیگر اون اکا بریم 2 4 اکا اخته 800 پارتو 600 گلوی رقمی 7 10 رقمی 1 شرینا 20 رقمی 2 شرینا ترینکا رقمی 3 12 رقمی 4 در نصیبش نبوده در کیا 10 رقمی 5 20 رقمی 6 20 رقمی 2 اوشاکا ترینکاش کرد 200 پلاکا در نصیب اکا فروسا نبوده یک خود دیگه میگه تو سه تو خاطی میذارش او شما میگه 200 پلاکا کرد میگه او میگه شیر پرنگو زینده و سربلند اما با بشه همه دا بوری و همه دا پیشتری خواهونه زینده و سربلند باشه ببینیم او میگه شیر پرنگو رفتی 3 4 5 6 7 1 2 3 4 5 6 او میگه اکای میزو اینا رو که دفعه تو فقط بریم اکای روماجون 800 شیرین اکای میرزو 2500 شیرین اکای بروجون 1400 شیرین اکای یتیم و شیرپان 600 جمع 800 1400 1200 دونه کارتو دابوزی بریم دالشی رقمی 3 او اکای شروع شما دکدا رقمی 4 22 رقمی 5 10 رقمی 6 20 رقمی 7 21 رقمی 1 11 رقمی 2 20 رقمی 4 اوشا رقمی 5
Акай Шорузҷон сози хуби акаҷон саломатиҳо сол сиҷамаку чора ош шавага аракай тан рафтем. Гул барма аз замин аҷаб гули нозанин дид ки вазафа вазмир бозама бар замин зинда ош шепаранго ҳамада бурд бори ва ҳамада пешваи хонем ау мегем ош шавбали акай атиму ош чакаҷон ва мерем шома дако 5 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 2 3 4 Алакимон акай Ромаҷон 600 рубл, акай Мирзо 2300 рубл, акай Буро 1300 рубл, акай Атимов 1600 рубл. Мери далши, акай 5, 20, рақами 6, 10, рақами 7, 23, рақами 1, 11, рақами 2, 21, рақами 3, 20, рақами 4, 20, рақами 7 оша рақамак берем. Худо ашкар ка алҳамдулилла соос як шурҷон мерем ҳафзад мерем далша рахам як ободшон акаҷонема ҳала каса шон шайпаранго гул барма аз замин аҷаб гули нозанин дид ки вазато азинай боз дарма бар замин зиндаву сарбаланд хонободошон акаҷонема ҳар ки моро ёд кар аз гому зарсидор бод ау мегем шайпаранго мерем 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 акмел далши акай Рома 600 дошт, акай 400, акай Мирзо 2700, 2300 дошти, акай Буро 1200, акай Атимов 1400 акаҷона. Мерем далаш рақами акай Рома, рақами 1, 21, рақами 2, 21, рақами 3, 22, рақами 4, 20, рақами 5, 21, рақами 6, 10, рақами 7, 11 рақами 3 оша рақами 4 рафтем. Шома дако ҳама каса шош шепаранго зиндаву сарбаланду хонобод шен туй дар ин хона муборак шава ау меге мерем дил барман аз замин аҷаб гураки нозанин дид ки вазафа вазмин боз дармад бар замин зиндаву сарбаланду хонобод шен ҳам лист ҳава ка сеза рақам 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 акмел далши акай Ромаҷон 200, акай Мирзо шепаран 3100, акай Буро 1100, акай Атимов 1200 тоист. Мерем далши. Рафтем рақами 4, 11, рақами 5, идо пакай боҷонҷо карта кашагем 10, рақами 6, 10, рақами 7, 11, рақами 1, 11, рақами 2, 23, рақами 3, 10, рақами 2 оша акай рақами 3 рафтем. Ау мегем шерпаланг оша акай мегем гилада о тар кадему кафон тар кадем диза рақами 3 мерем. Ҳамада бурд бори ва ҳамада пештави хонем. Ау мегем гили тереза. Кас ҳамон ноз кунад хуш миҷошон буреза. Як 6 рӯз анаҳа мерем давши. Мерем хушон акадунем аз зинда боше шерпаланго. Диза рақами 3 мерем давши. 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 ҳамали чӣ буд ин интересно шакалма акай Рома омешем акай Мирзо 2100 мемонад акай Буро 1000 од мемонад акай Атимов 1600 дигар ман мизадаги ҳам хела мезанам рақами 3 20 рақами 4 20 рақами 5 20 рақами 6 22 рақами 7 10 рақами 1 11 рақами 2 бошад коима 22 варадуро марҳама 300 рақами 2 рақами 6 варака 2 6 варака марҳама баробари 300 рубл рақами 7 берем акаҷонима мерем барои 300 кук медора иу бигидега 5 акай Буро 700 рубл демона мерем далши акай Атимов чора дуро варда 1300 донашена мерем як 7 акай Мирзо 3 акай Мирзо 3 2600 акай Буро 7 рақами акай Буро 7 400 мемонашена акай Рома шерпаланҷон 300 ракета акай Рома 300 ракета мекем мерем далши кас мезана 1800 рубл ошава рақами 7 мерем ау меге шерпаланго ҳама каса шонем гул барман аз замин аҷаб гули нозанин дид ки вазафа вазмин боз дармад бар замин бигӯш 1800 рубл мерем шона акаҷонима ау меге шерпаланго ту дар ин хона муборак шавад
او میگیم گلاد اوتا کردیم کفون سر کردیم زنده و سربلند آباد شیم دوست آن باشد که گیرد دستی دوست هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه پنج شش هفت یک دو سه چهار پنج شش اکای رو مجون که جوش اکجون ما بریم اکو خوشان اکجون اکای رو ما پارتا میکفونه موش الحمدلله میریم اکای رو مجون نوش پارتا آوشدیم میریم زرگیر آوش شوا 1800 روبل میریم گلا دا او تا کردیم کفون سا کردیم اکای رو محمد شیده اکای رو مجون مال اکجون ما هفت رقمی هفت 21 رقمی یک 20 رقمی دو 10 رقمی سه 22 رقمی چهار 21 رقمی پنج 22 رقمی شش تال کنی ایتا 10 ورا دروها مرحمت انا که بدورین در ورای 900 روبلا ورای 900 باش یکم کس مرحمت و برای 900 کو کجونی ما رقمی 3 و 5 ورا که رقمی 4 میریم 3 رقمی میرزو سویبو رقم کو رقم تو میدونی پاس بدگی و پاس میرسیم 900 روبلی هفت پاپ کی میگیره گفته اکای میرزو هفت پاپ تو قطع که برو اکای اتیمو یکم رقم تا درو گفته دو درو ماد بیا اکای میرزو هفت پاپ تو اکای روما شش یک دروار میریم آن اکای روما 1800 پارتوی اکای اتیمو 400 روبل میمونه اکای روما 1800 اوم پارتوی رقمی 74 چی شد هیچ نشه اکای خوری مینوس 200 روبل یک مینوس او یک کجا کارچی والا 900 روبلی اکای ما برای بدونیم برای 900 روبل رقمی 74 خوری در 900 روبل چندی والا 900 اکای سمیر جون کو کیمه دو داوره 900 هست اگه کسا کجونی ما ایدامه بیرون اوه اکای میزو گیر پاپ هفت سه پنجا سه خیز داوره هفت و چهار تموم هفت کلی اکای برو جون هفت میگیری شکه همه اکای میرزو میگه نمیدونم اکای برو هفت نگید اکای خلیق بتیم ببین روا رقم تا هفت پاپ گیریتن سویبش قطعی اکای تیموف اکای میرزو آخر اکای 500 میز بکنید 2100 نشه اکای برو او میموند 50 رو بلای اکای زیاد میز کردیم آن اکی میرین اکای روما 100 مینوس میشه اکای روما می فیل تا هنا پارتیکل بول میشه کنده سخت اکای روما می فیل تا پارتیکل بول میشه اکای روما پولش اومد پول اکای مینوس کردیم پول اکای مینوس کردیم چور اکای خالق بگیریم تا اکای خالق چور بگیریم و دوبی مرحمت بگیرش 5400 روبل او میگن شیر پلنگو شش قط یکسمی کی میره شش قط کی میره ما هفت تا سویبوش گیریتن چه بتون توفا کردین ما هفت تا اکای خالی جون سویبوش گیر خیلی نگیری میکشه بگیر 4500 اکا داوره ای 1 2 3 داوره 900 رقم چول خالی 1 2 3 4 5 6 اکا جون ما در رقمی چور داوره 900 روبل خوره باشه اگه کس مرحمت نه باشه ویکه 4500 روبل برین دالش رقمی چور خالی یک برین شیر پرنگو زنده و سربلند خانابا باشین همه در بور دوری همه در پیشنوی شمانی او میگه 4500 روبل گپ تمام حاجی بابا جان کدوس شیر پرنگو حاجی بابا جان کدوس برین دالش چور کدو رقم 5 میکشین 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 1 2 3
Ana akay Romajon خیلی صد میپرد اگر بزنم مینوس میکنم. انا akay میرزو رقم 7 قطعه که پابل 10100 مون akay رو من برو آوشتیم. akay تیموجون شیرپالنجا 1300 400 روبل مون. شیرپالنگو زرگیر آش جون شوا 4500 روبل. هیچ قطعیش که نرفت. آخی اگه خیلی می رقم 7 پاپایو خاکا. این 7 پاپای زده میگیری تمام. او همیشه میشه. اگر با 5 تا قطعی 3 پاباری باروخی 5 با متو تا قطعی 3 پاباری میره ما کو بریم به کافونش شیرپالنگو 5400 7 پاپ تمام 7 پاپ تمام شد تمام. ها می کافونش 6 قطعی کی میره اکای برو 5 6 اسمی بری. اکای برو 5 6 اسمی اوکی اینا اوکی باشه بگو اوکی. اکای برو 5 6 اسمی اوکی اوکی. اکای رو 5 6 اوکی خدود. اکای رو اوکی اوکی. اکای اتیمو بیا که نمیری اسمی. اکای اتیمو رقم یک دی اسمی نمیری اکجون. اوکی. اکای روما یک دو اوکی شد. تمام رفتیم. رقم 5. 11. رقم 6. 11. رقم 7 پاپای. 20. رقم 1. 22. رقم 2. 22. رقم 3. 20. اصل کارتو. با بالاش شیرپالنگو 2200 روبلی. 2200 روبل رقم 1 دو بارا کار. کون اکی سویبو رقمو. اکای برو اکای باید بنویسی. میدونه یا ندونه اکو سراد پاس میگن. باید اکو پاپ شو کنم برو 2200 روبل شد. اکای برو پاس اکای رو ما پاپ کنیم. اون توپ اکای برو پاس کار. اکای میوزو پاس کار. تمام پاپ تو میکنم. اکای اتیو پاپ دروازی شینا. اکای سمیر برام پاس کرد. اکای اتیو پاپ دروازی 2250 بشه میره درس تمام. او میگه شیرپالنگو 2200 تقسیم تو میکنم. اکای رو ما تمام بریم درس. او میگه شیرپالنگو همه دا بور بوری همه دا پیشروی یک رقم درافی. شما در کجوری ما اکای برو دبوزی پلاسوی پافتوری همه دا بور بوری. اکای برو دبوزی پلاسوی پاس کرد کجوری ما. شما در کو شما در کجوری ما زنده و سربالا باشه کجوری ما. اکای سمیجان رقم 5 خوله بازی بکی شینا. او شما در کجوری بریم 2 3 4 5 6 7 8. اکای سمیجان رقم 5 خوله میگی شینا. شما در اکای بروجو شما شینا. اکای تیم 400 دوشی شیرپالنجان 2400 بمون شینا. میرین دالشی. اکای برو شما در کجوری ما ها تمام اکای سمیر رقم 5 اکجوری ما راکت میکنه. اکای میرزو 1900 نمونه. اکای روماجون 2000 od نمونه کار. بریم. تمام. راکت اکادم میگیره میره دارش. اکام خود همه برام زدی پلوس میکنه. زدی مینوس میکنه شینا. بریم رقم 2. 10 رقم 3 شینا. 11 رقم 4 کافون پاس گاب نیست. 11 رقم 5. 22 رقم 6. 11 رقم 7. ترینکا رقم 1. 21 رقم 7 اوشما رقم 1 میره رقم 1 6 خولیت. اکو مرهما رقم 1 6 خوله ادامه بره ای میدون 7 اوشما کم میگین میرین درش. اکای رو ماجون در واتساپ مینویسین 2000 تا روی میکشین. شما در کجوری ما 1000 اما اومدی بودی کردید دبار موندی. اکادمی ما رقم 1 6 خوله تا اکای رو در واتساپ میتونید بفرمایید. میرین دالش بولش میش او میگیم شینا. اکو 1 6 خولی یای دو ادامه 1 6 خولی. ایو میگیم میریم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 میریم اکجوری ما اکای اتیم 2200 اکای سمیجون کجا شده اکجوری ما انا اکو 1 6 خولی مرهما شیرینا. اکای میرزو 2300 اکای رموز پلوت میگذاره. اکای سمیجون خیلی 400 اکو رقم 1 6. اکای رو مجاز دارم پولت میگذاره اکای زبیر مدرویا 2000 تون به پارتمان کا اولا دروما.
акаҷону раки шаш холия мерем. рам одамои берун боша бутем се рақам хат боз мекунем акои ма. Акай Мирзо хани рақам 1,2,000 од нуна. Акай рома 2000 таро хад. Акай Мирзо 2000 од нуна рақам 1. Шаш ахид нуяг рақам 1 10 рақами 2 22 рақами 3 20 рақами 4 21 рақами 5 ако рақамге медон шуена 10 рақами 6 рақами 6 20 рақами 7 рақами 7 акадунема 22 бара шерпаранго 300 рубли берем акои варадро марҳамат акадуно бара медон 300 рубли рақами 2 рақами 7 ако рақамге медон шерпаранго бара медон 300 пас будаги пас пафтор будаги пафтор 4 дурор акай атим гуфтан 4 дурор акай атим 4 дурор рем акадуно 1900 умра шеда одамои берун ай майдон варадро ҳич канеса 300 рубли берем акадуно бара медон 300 рубли акай самиҷон паси акай Мирзо рақамот паса акадуно набоша байна ами да ака бикашам охи надурорем ша акай атиму фиш канад омад бо опас акай атиму фиш канад омад 5 нам дурмад акай самир 5 дро варда 100 рубл дига ана ака рақами 6 як се холимон ако 6 як се холай марҳамат авара акаҷони ма рақами 6 як се холай мерем акаҷони ма ҳам акасах шо шерпаранго зиндаву сарбаланд бошем шумо ден акаҷони ма ҳам акасах шумо ден гил барма аз замин аҷаб гули нозанин дид ки вазъатҳо аз бин боз намад дар замин обод бошем акаҷони ма ана ки мерем шерпаранго ки боше рақами 2 нишона рақами 3 холай рақами 4 4 5 7 2 4 5 7 2 4 5 7 2 1 2 3 4 5 6 7 8 9 берем ако ҳазор ошшазага мегӯям рақами 4 рақами 4 11 рақами 5 акай самири хулиган хоки хунак 10 рақами 7 20 рақами 1 рақами 2 боша акаҷони ма 10 рақами 7 ҳазор ошака аз ҳами картон даршид ако рақамги марҳамат мекунам рақами 6 холай боша як ҳамайдаст акаи одамои берун боша марҳамат 7 зан мерем рақам 1 ау мегӯем шерпаранго ҳамада бурд боливо ҳамада пештари ако рақамги рақам мегӯем 6 холай шерпаранго гилада отар кардем капон сар кардем 6-5 акай самиртори тамом акай самиҷон 6-5 мегӯем хад мепартем ау мегӯем шерпаранго ҳама каса шумо ден ана крафтем 1 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 ана ки мерем акай атиму шерпаранҷон 1700 акай самир минуси 100 акай Мирзо 2700 мерем дарши як акай Мирзо 12 рақами 2 20 рақами 3 рақами 3 шеринар 11 рақами 4 22 рақами 5 20 рақами 6 11 рақами 7 20 рақами 4 оша рақами 5 мерем дарши ау мегӯем шерпаранго акай самиҷон ҳард рақамо пафтора шенад акай самиҷон ҳард рақамо пафтора кадема 14 акай рақами 5 оша мегӯем гил барма аз замин аҷаб гули нозанин дид ки вазъатҳо аз мин боз намад дар замин зинда боша шерпаранго хушомад академи ма акои рақамги марҳамат шерпаранго медорем мерем дарши ау мегӯем сайдинес чатом обу вастаналеш мерем ҷоҳаз акай балис рақами 16 ҳастад акай самиҷон пафтор акай самиҷон дуҷо миёвем уз дуҷо боша дуҷо миёвем ана акай атиму 1700 бида 1100 акай самиҷон пафтор акаҷон ҷошта акаҷон ҷавоб те акай Мирзо 2400 тамом оз дуҷо кунемшан акай самир биё як шаша бутем дар кобра ба 5 бозӣ кохӣ
تمام اکای سمیر بیا با 5 خولی خط بازی کن داو اکای یک 6 تیم بازی کنه مثلا میشه اکای سمیر اکای میشه اکای جون اوکی تمام اکای سمیر مینوس 200 میشی اکای باریز یک 6 خولی میشه اکای جون اکای باریز یک 6 خولی میشه اکای باریز اکای رقم یک 6 خولی میشه اکای اکای میزوخ تا 2500 یعنی ابا چه جواب اکای جون ابا چه اکای باریز رقم میگه ابا چه رقم میگه میتونم تا اکای بام یک شش حکیمه که ادامه بره مایدو رقمگیر نیستن بین مایدو تی ورا خولی مونسته بازی اینترس بازی با ورا زیر دورا اکو بره مایدو یک شش هیچ کنه میگیره کجونی ما ادامه بره مایدو رقم یک شش هیچ کنه است اکو رقمگیر نیست اکو رقمگیر اکای زاد الکس سلام شما کجا یک شش خوله اکای زاجون یک شش میرم اکو رقمگیر باشم مرحمت رقمو یک شش اکو رقمگیر رقم یک شش خولی یای میرم اکجونو رقم یک رقم شش مون خولی شریونار مخه هم بیرون هم میگم مشابه تمام ورا داخلان بودین این اکای ایزد رقم نگرفتم بله اما اکای باریز اما حیرون گیر تو ای با چهار رقم میگه کی رقم میگه خب نمیگیری خب چی می او بنا از اکای میجو در واتساپ پول تو پارتوشینه خای میریم اگر اکای سمیر همون شش تبران میگیره کو سوی باش اکای انا یتیم جون پوشم اکای سمیر جو ابران همون شش تا میگیره بو تمبرا وا نه گیری اکای انا یتیم میتومش دا اکای یتیم میتومش 2000 شون اکای یتیم شش اخر 2000 رقم یک خای خود میگیره میره دالچی او میگه رقم رقم 5 20 رقم 6 اکای یتیمو یو 32 رقم 7 20 رقم 1 20 رقم 2 21 رقم 3 20 رقم 4 31 رقم 6 و 6 رقم 7 میریم اکو بنویسید در واتساپ نمو کنیم پارتون کنید پروتون پارتون اکای رجب مالک شما شده رقمو یک خوله چی این شرکت رقم 5 رقم 300 رقم میریم رقم میشن اکای یتیم واش شرکت رقم یک مخوله یک که میگه شیر پالانگو رقم یک ها میرین درش برده چشمان دست میکنه شده به کافه کشیده رو بیمخلو اکا رجب شول رقم اکا رقم یک که میگه مرحمت شول رقم همسیف شما دیگه ایو همسیفا یک جوره شما تمام کنه ها میرین اکا نوز 2000 بگذارم اکا یتیم واش شرکت میرین دالشی بولش شما رقم ما اکای یتیم 2300 شیرین اکای سمیر شیپاراجون 200 میلیون شیرین اکای میرزو 2300 شیرین 2300 بگم شیرین میریم رقم یک خوله خون میگیره خواهی میریم این بودرو او چمیز بیر من کار پختون داد نریم زاد این دود کس نکن اکای میرزو تین دازی بیر بانک پارتو میشه کجون اکای میرزو دازی بیر بانک پارتو میشه رقمی 7 22 رقمی 1 10 رقمی 2 10 رقمی 3
20 رقمی 4 این اکای میرزا برفت 2000 دادی رقمی 4 باشه کجا ما 22 رقمی 5 10 رقمی 6 خب خنگالا درو مرحمت شوی پالانگو 300 روبلی اکا پولت گذاشت رقمی 7 نشوده رقمی 1 میلیون مرحمت برای 300 شیرین شما در کجا ما اکاجونو وارا میدونیم وارا برای 300 روبلا او مگه این شیر پلنگو همه دا برد بوری همه دا پیشتوی مارا کشی باید ندارم هیچ کناد را باید نمیده اکا بکشین هیچ کناد را باید نمیده اکا بکشین زرگی دا اوش شما باید تو بکشین خیلیش کنه سوکی گون باید هر تو بکشین قدم میزده اوش چوکی میره دالشی ای جانونه بهار شدم تو تایمی آی ای جان اگین وقتی گلی بهار شده است تو تایمی آی ای جان اگین می دلشی حالا که کجانه که باشین رقمی 4 7 رفتیم آخر بازی برای بازی رقم خوله آخر رقمی 4 یا اودان 3 رقم داره بینید که 12 رقم 3 رقم داره که رقمی 7 11 رقمی 4 باشه شاکر رقمی 5 او میگین بازی رو هم ما برو ما با جانشان شد صبر بکنیم 4 رقمی 5 رفتیم همه دا برد بوری همه دا پیشتوی اوش شما اکا بگیم گلاده او تا کده که خودتفانه تا کده اکا یکی اونجا اوش اکا رقمگیر میدونیم شوی پلانگو رقم بگیریم بوزه جار میکنی شوی نه به زینده و سربالنده خونه اول باشین اکادینا همه کسا شما دی رفتیم رقمی 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 اکای میرزا شیپران 100 روبل دیگه اکای سمیر 100 روبل دیگه اکای تیم 2600 روبل دیگه میره دلشی رقمی 5 22 رقمی 6 10 رقمی 7 10 رقمی 1 22 رقمی 2 10 رقمی 3 22 رقمی 4 20 وارادرو مرحمت صدی رقم 1 رقمی 3 و رقم 5 برکت وارا میدونیم 200 روبلی شما در کجانو وارا 200 روبلا ای مایل اکر اجاو کی جوشی کا هر چیز اکر اجاو ای ماکوی وارادرو شما در کجانو ما هم کسا شما دین گل برام از این داد 100 روبلا کی میدونه اکر یتیم کم میدونه 4 درو یا 4 خوری که داره خرج میریم اگر 5 شما در رقم 1 یو میگیم میریم گل دا اوتار کردیم کفون اثر کردیم گل برام از زمین عجب گلی نازنین بیشکی واسه تو باز بین بود درآمد باز زمین میره درش او میگه شوی پلنگو همه کسا شما در کجا هر مورو یو تا از عمر من شده بود آن اکری رفتم کجونه ما یک سه چهار پنج سه چهار چی قربان جان یک دو سه چهار پنج شش هفت هشت قربان جان چی جوش بچه ها چا آن اکی میرین دالشی بولی اکی یتیم و شیپان 2600 و شکجان 2400 او شما 800 رو بزرگه رقم 1 میریم رقم 1 بسیار قربان جان چه کجان رقم 2 20 ای دینا خوشحال رقم 4 20 خدو رقم 5 22 او شاکه 800 رو 700 رو خدم درون سوخته سامونه شما برا گل گرفت اکو رقمگی باشه مرحمت خدم درون اگر سوخته تا اسمو شما قربان بچه ها چند زنده باشه وقتو شیداری ها از رقم 6 رفتیم شما در کلمه ما گل از آو تر کردن کفون از تر کردن باشی عجب باشی در قربان جان بچه ها چه باشی وقتو ای اکو رقم 1 خوله همین قپار 1 دواره نداده اکای میرزا هست در رقم پاکتورای 6 7 1 2 3 4 5 6 اکای
Samir o şabo میگه رقم اکای Samir نمیدونه یا دیونه رقم اکای Samir اکای یتیم 2100 اکای Samir 100 داشت اکاجون ما میمونه 700 اکای میرزو 100 پارتاکا نه کدومش پاس میکنی اکا کدومش پاس میکنی اکای میرزو 100 دوری اخی یا رقم تا پاس کنه اکا هفت پاس 12 اکا پاس رفت 6 20 7 21 1 12 2 21 3 31 4 21 5 خودکنه رقم سه هر رقم پافتار اکو رقمی باشم و همه رقم یک خولیه اکای میرزو هر رقم پافتاره اکو رقمی مرحمه رقمی من رقم یک خولیه یا کسی رقم دارم میریم سه رقم شغل خوش شا رقم بگیم دل بار ما از زمین عجب گلی نازنین دید که عادت ها عبین باز زمان بازنین یک سکون جون اکای امالی جون اکای رجب میریم اکای میرزو هر رقم پافتور 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 4 5 6 7 1 2 3 رقم دالشی اکای یتیم جون 2100 اکای سمی جون شیرپلان 600 اکای میرزو شیرپلان 400 رو بودیم اونا ای با هم یکی بسیار برای ما رقمی 4 11 رقمی 5 20 رقمی 6 10 رقمی 7 30 رقمی 1 33 رقمی 2 رقمی 2 31 چه از کنگی رو بخواه کار رقمی 3 31 رقمی 1 اوشا رقمی 2 میریم میریم یک کس کنگیم تا رقم 1 رقم کنیم میریم 11 رقم 2 رفتیم اوشا رقم 2 میریم دارشیم او میگه شیرپلنگو همه دا بوری با همه دا پیشنهایی خونیم تمام یک ها خیلی صوت میکنه پرابلم نیست بریم اکو رقمگی عجب باشید رقمگی رو باشم با همه یک احتک بریم 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 یکم رقمگی دیگه باشم با همه رقمگی ما بریم اکای عجب رقم 1 400 رقمگی ما اکای میرزو شیرپلنجون 200 اکای سمیر 500 اکای یتیم 1500 اکو رقمگی هست اکای حقیقتاجون رقمگی شنا رقمی 2 12 رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 20 تمام غاز رقمی 6 20 اکای یتیم کدام رقم پاس بکنیم 21 رقمی 1 22 بو یک اوشا رقمی 2 بریم اکای یتیم کدام رقم تا پاس بکنیم شنا برین دالشی بالشی میشی او میگه هول بس اکای یکمو باز کم یک خودگه برا هول بس که اگر همه اکای اوز اکای یکمو یک خودگه برا شیطانجون تو چیکار میشه اکای برین اوشا اکای میگیم اول اکای گوانجون یا میبین همه اگر هفت سه نزنه اکای پاس میکنه دا در رقم تو موزیک 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 هفت یاد بمون شما تماز اکای یتیم جون 6200 اکای سمیر 400 اکای میرزو او اکای رجب 900 میریم رقمی 2 ندام اکای رقمی 2 10 رقمی 3 21 رقمی 4 11 اگر بزنم بزرگ رقمی 5 22 رقمی 6 21 رقمی 7 20 رقمی 1 11 5 اوشا اکای او اکای رجب جون خطا داشت درجه آب شد 1400 رقم من داشت 5000 رقمی 6 میم 500 پارت 1400 دوری آن اکاجون ما اکای میرزا جون پافتور شنا اکا رقمگی باشم حالا اکای یک تو 7 3 بگیری پاس پول شون اکای میرزا 1000 ما شنا شما بوز کردید
акаи ҳикматҳо 7 хола меди ҳар шакадони мо 15 рақами 6 рафтем ау мегем бо 7 акаҷон айхуду ако рақамги бо ягон катушам ҳама 6 холи мекунем мерем 6 1 агар боша 6 холи мекунем набоша акаи атиму задан мегирад мерем 7 акаҷони мо мерем акаи атим 1200 дошти 900 акаи сами шепаран 900 акаи мирзо кушон акаҷони мо акаи ҳикматҳо рақами 7 рақами 3 ракета акаи раҷабов 1300 мерем ау мегем акаи ҳикматҳоҷо мерем о 1500 буд акаҷони мо ход шуд 1200 буд 1200 буд акаҷони мо ҳазору панҷсад буд ход калмака рақами 5 задуш 1200 буд баъди 1200 хода 900 карта уна калмака ҷони мо акава як фургон охирин бурем рафтем ҳама каса хуш омадем рақами 6 20 рақами 7 20 рақами 1 21 рақами 2 10 рақами 3 21 рақами 4 23 рақами 5 10 рақами 4 ошаи майли мегем мерим хушомада акол 4 зад мерим рақами 5 ҳамада бурд бориву ҳамада пештави хоҳонем зиндаву сарбаланду хонобод бошем ау мегем майли дараши оша рақами 4 мегем дили реза кас саймон осна хош меҷошон бурда зиндаву сарбаланду хонобод бошем ҳамада бурд бориву ҳамада пештави хоҳонем оша ака мегем акаи ҳикматҳоҷон киҷо шуда акаҷони мо як ходи ду акаҷон рақами 14 мера рақами 5 5 6 7 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 7 1 2 3 4 ау мегем мерем ана акаи ҳикматҳои мо 600 павдада акаи атим 900 доша 1200 акаи самиҷон 800 акаи ҳикматулло 200 ака дим худро акаи раҷабов 1200 рафтем далши хушомад ако рақами 5 20 акаи ҳикматҳо дим худро рақами 6 20 рақами 7 200 дор акаҷони мо 11 рақами 1 21 рақами 2 11 рақами 3 20 рақами 4 10 рақами 1 оша рақами 2 мерем ау мегем шепаранго ҳамада бурд бориву пештави хоҳонем гул баромад аз замин аҷаб гули нозанин дид кӯагато админ боз намад бар замин якҷонона баҳор шудасту кайми ои мерем акоро оша рақами мегем шепаранго ҳама киса хуш омадем селиш тамом акаҷон селиш мехешена мерем 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 оша мегем акаи раҷабов 1700 акаи ҳикматҳо шепаран оо акаи сами шепаран 700 ана акаи атиму шепаранҷон 900 мерем ако ҳама каса хуш омадем рақами 2 ако рақамги 20 боша марҳамат рақами 3 22 рақами 4 10 рақами 5 20 рақами 6 22 анаҳа рақами 7 21 рақами 1 тринка ошу чавака мерем дарчи даст ки о яд намегӯяд ки ту рақами чанд ҳастӣ рақами 1 зад мерем рақами 2 ау мегем ҳами як дастам як монда буд хушомад барак гӯш барак гай рақами 1 зад мерем рақами 2 хушомад акаҷони мо зиндаву сарбаланду хонобод бошем ҳамада бурд борӣ ҳамада пештавӣ 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 ако рақамгӣ боша марҳамат ако рақам хубтем я акаси рақам акаи атиму 600 акаи самин 700 дошти ана 600 акаи ҳикматҳоҷон пафтор акаҷон 7 пафтор там акаҷон минути 200 хота бурдан мегирем акаи раҷабов 1700 дошти 2200 мерем далши рақами 2 10 рақами 3 21 рақами 4 хушон акаҷони мо 20 рақами 5 10 рақами 6 20 рақами 7 22 рақами 1 22 навара вара 300 вара нагайдидо идо вара ҳечка нагайд вара медонем 300 рубли шепаранго ҳамада бурд бориву ҳамада пештави хоҳонем ау мегем шепаранго
گلدا اوتار کردیم نمون گیران میریم و کجانوی ما کو گاز سانک قربان جون و چوچا چهار در اومد اکا یتیم چورا که دروی 600 300 دیگه قربان جون اگه آزاد ده نشد ما اوناش برات درو کجانوی ما 2 3 6 میریم کجانو 2 3 6 ایو هیچ کنه سا کجانوی ما میریم کجانوی ما 2 3 6 کجانو نباشم میریم کارتا میکشیم خیر اکا یک مسوجان اومد و شینا اکا کارت کلاس رقم 6 کارت کلاس رقم 6 میریم دالشی آنا که میریم اکا سامیجون 300 ما اکا یتیم شه پلنجون 300 مون اکا کارت کلاس 300 پارتن 2 3 خولیم میریم دالشی اکا یک مسوجان مو او دیپلا پارتن میریم دالشی 2 3 خولیم شه پلنگو همه دا بود بوری همه دا پشتوی ایو میگم بگی دیگه انا هفت نشون داد رقم یک 2 3 خورن زنده باشه کجانوی ما اکای اومد 2 3 رقم رکت هم میکنه ویگیش 1800 بود اکای اومد رکت هم میکنه 2 3 اکای اومد اخیر 1800 بود ویگیش کس بده اوشا کارت کلا سکت اکای اومد رکت ها میره دارشی تا اکای متو دیگه او چای همین کارت یا نه کشو دست خودشان خراب کرده کشی میگیره کی بریم یا اکا اومجور اکتا کارت کلاس اکتا اکور خانگی باشه در بازی پراتور رقمو خوری یا رقمو بریم دالشی او میگیم راکت هم میکنیم اکای کلاس راکت هم میکنیم اکای امید راکت هم میکنیم میکفونیم 1800 قربان جان بگید اگه بچه چا ولی یوز بخور آمد میرم اولا اکای چش دواره پلوی بچه هاش دادورم برای همه پر کردیم 1800 روبل مونده اکای امید می پارتویا آنا اکای کلاس می پارتو میریم اکای کارت کار تو بدید ما تو پول نبینم که یا ساعت دا کمیته نه نجا پول شپارتو شینا بچه هم متراج داد کسی نو خاکا همه به عقلش هم اودان نماده کارت ها میکنه خونه سوی کارت ها بریم اکای امید راکت هم میکنه اکای امید اکای امید راکت هم میکنه شینا اکا راکت اکای اکای کلاس اکای امید بخدو یا سواش دو پروتوناج دادورین اکای کلاس اکای امید بگیم کی چانسی پارتو شه پلنگو چانسی پارتن بگین شیرینا چانسی پارتوفتین اکا چانسی پارتن اکا امید چانسی پارشینا بریم 700 کلاس 400 دوری اکا امید 2000 پارتوفتین 1400 دوری میریم زدگیر اوشا 1800 دوری رقم یک رفتیم رقم یک 20 اکا امید 1400 رقم 2
20 رقمی 3 10 رقمی 4 21 رقمی 5 21 رقمی 6 23 رقمی 7 21 رقمی 6 او شواکه میگیم میریم دالشی بولشی منشی 6 که گیرتا بود اکای کلاسın میریم 6 اوشو شواکه میریم دالشی همه دا برد بوری و همه دا پشتایی خونیم او میگیم شیرپلنگو همه دا برد بوری چی از بیرم میریم آن ارکا اکاجونی یکتیموجون رقم تا پاس کنیم میپاتون پاس کنیم اکای مطلب پاس اکاجون اکای مطلب پاس اکاجونی با یا پاس اکاجون میریم شما دا اکاجونی با شما دین کدوم شهر قربونجون شهر نه تو سخن کنیم میریم اکا رقمو خوریش کنیم اکاجونی که رقم سه رقمه خوری که مطلب دفتن یا تو زنویز کنیم بریم اکای مطلب پاس اکاجونی با بنویس اکاجون میریم اکای رجب رقمی 1 اکا دوری خود 2100 روبل دیگه نداشت تمام گاب نیست اوزی میسه خوری میشه شیرپلنگو انا اکای سمیر رقم 5 اکای سمیر رقم 5 شیرپلنگ اختمالا 200 روبل دیگه میریم دالشی اکای مطلوب 7 3 شیرپلنگ 200 روبل دیگه میریم دالشی اکای تیمو او میشین میریم باز اکا میسه رقمو خورش اکای امید اکای کارت کلاس رقمی 7 11 رقمی 1 21 رقمی 2 10 رقمی 3 11 رقمی 4 11 رقمی 5 22 رقمی 6 20 رقمی 5 اوشان رقمی 6 میریم آن اکا توجه کدام رقم و پاسورا شیرمار 15 رقمی 6 رفته همه دا برد بوری همه دا پیشتری خونی او میگه شیرپلنگو میریم اکادمی ما همه کسا شما شیرین زنده و سربلند خونابو بشین که اکایی همش پاس شما اگر اکادمی زنده و سربلند باشید اکای امید همجایی 1 2 4 6 خوره رقم بگیریم 2 4 6 اکای امید اکای کلاس رقم بگیریم بازی کنیم اکای امید اکای کلاس 2 4 6 بنویس اکادمی خدم یک کنیسه بیرافی امید 2 4 اکای محله ادامه بیروز خود رقم داریم اکای امید 2 4 6 دا اکای کلاس میتونه بگیره اکای رجب 2000 اکای رجب همین گفتو رقم خله نگیری فقط دیدیم ادامه شد رقم گرفت پچمو تک اکای رجب 2000 اکای سمیر 700 اکای مطلب او اکای کلاس 400 داشت 2200 بشه رقم 6 اختا 2100 میمونه اکای امید 2 4 این رقم چند 2 4 اکای امید رقم 2 4 1400 داشت 1200 بره دالش شما رقم ما رقم 6 10 رقمی 7 22 رقمی 1 گاز وگا که 10 رقمی 2 اکا تو گاز وگا ما تو را گوش کدام رقمی 2 10 رقمی 3 23 رقمی 4 10 رقمی 5 21 رقمی 3 او شواکه داشتید چانسون 2100 روبل اکا کلاس 13 رقمی 4 میریم همه دا برد بوریم و همه دا پیشتری خواهونیم او میگه شیرپلنگو او شواکه مکنه سا کمی همجون میریم 13 رقمی 4 هاتین زنده و شیرنا گلا دا او تا کده کفون سا کدیم او شواکه میگیم او هفت لیش تمام اکا شما دا کدونو همه کسا شما دیم 4 5 6 7 1 2 یکی رجب کلاس افتمت پایان شارک میلیارد دوازده بلیت پول پر پاسماکا کلاس زنده و شاکر رجب جان 1900 آباد و شاکر جان بخدوی اکای سمی شیرپلنگ 600 اکای مطلوب 400 اکای کلاس 2000 اکای امید 1000 او بونس کلاس پول پر پاتون رقم 4 ایمیل 20 رقم 5 12 رقم 6 11 رقم 7 11 رقم 1 20 رقمی 2 20 رقمی 3 11
Анаки шерпаланго 20 20 11 парид 11 парид 11 парид 12 парид 20 мон вара 200 рубли 4 нишона рақами 5 мерин акой вара 200 рубли медуроим шеруда шерпаланго ай пага саат хидм мешнем то бега пага набати хима акаҷон медурем пага меҷангем бо ба акай сами 400 рубли мемуна мере далши акай матлуба 7 се од мемуна мере далши келас шаша мегири келас карта класс рақами шаша мегири ака абарчад биоварда иҷад навис ношигирӣ пулла дохоз мерава он пуллад класс шаша мегири класс мерем акаҷонои ма ау мегем 4 нишона рақами 5 мерем зиндаву сарбаланду хонобо бошем ҳамада бурдборӣ ҳамада пешравӣ хушомадем акаҷонои ма ҳама каса хушомадем мере дарш ака абубакр алейкум салом хушомадем маҳмуд шер абухон кадома қурбонҷон ин қаш абугу парту кела шаша давара де сарбала медури фарид ака бояд бозӣ як завоқи мерем ака кела давара де сарбала медури ака хушомадем акаҷонои ма зиндаву сарбаланд бошен обод бошен ака абубакр алейкум салом хушомадем акаҷон акай келас ҳамин шаша медурӣ не я бача бу ҷавоб карда ҳазор оша аз дага мегем 1 2 3 200 рубли буд акаҷонои ма ана ки мерем ҳазор рубли ош шавад мерем дарши рақами 5 21 рақами 6 рақами 7 20 рақами 1 10 рақами 2 21 рақами 3 11 рақами 4 бо 21 мешава чон намешака 21 21 21 бара медуне шерпаланго даҷоз бедафша бигӯ 300 рубли аз ҳами карто рақами 6 домада наметуне 1 7 3 бара медуне 300 рубли мерем акаҷонои ма ин ака пули табиқи шена бара 300 рубли хушомад акаҷоно бара бараи 300 мерем акаҷонои ма акаҷоно бара медуне 300 рубли шерена тамом ҳози ку чӣ гап меша акаҷонои ма акай аббакҷоз ку ки намедурад ахир медурам 6 неки дуромада наметуна 3 و 7 дуромад як палубе медуроям мери далши акай ҳикматоҷон 600 акета мекунем акай раҷабу шерпалан 1900 1600 мемуна қурбонҷон кадом шаҳр дамоша бухонум эфир тапеш бачаоша кадом шаҳр бачаҷон мери далши 5 нишона рақами 6 мери 6 хӯраи 7 мерем мерем далши 1000 буд 3 дан дуромадан 1600 мешагани қурбонҷон кадом шаҳр бачаоча кадом ма як галак шер мехом раҷон ау мегем мерем 1600 рубл ош шавад рага мегем шерпаланго дӯст он боша ки гирад дасти дӯст як арӯз бар худ гирад дигаре бар дӯст мерем ҳамсин 7 1 2 3 4 6 7 1 3 4 6 7 1 3 4 1 2 3 кам аст мерем шансум дурум 1500 тарои кардам акаҷони ма акай келасҷон нима ки боши шерпалан 500 рубли дигар кард мери далши бек акай ҳикматулло ҳамиҷа мекафони баракатака акай ҳикматулло ҳамиҷа акаҷони ма мерем каси мезан шерпаланго ошава 1500 рубл рафтем 1600 рубл ау мегем мерем акай ҳикматулло ҳамиҷа шена шоир нестам устоди шерам дулинга дар ҳаво ҷонон хушомадӣ рафтем рақами 7 10 рақами 1 21 рақами 2 22 рақами 3 10 рақами 4 10 рақами 5 23 акай самир оши чавака рақами 6 мерем 1600 рубл
شما در کجانه ما او مگه شل پرنگو همه در برد بوری همه در پیشنهاد فومنی گلا در او تا کنه که فون کفاس کنه اکای ما توجه 3 و 7 3 پافتار شده پنج همه شش مر زنده و اکای سمیجو او تا گلا در او تا کنه که فون کفاس کنه بریم شما در کجانه ما شش شاف یک دو سه چهار پنج شش شاف یک دو سه چهار پنج شش شاف یک دو سه چهار پنج همون گپ نیست من دالچی اکای رجا و 50500 اکای سمی 2100 اکای متوجون 800 رکت شیران اکای کلاس 400 بود اومجون اکای 800 بود بره دالش اکای متوجون 800 پافتن میگه شیران و بودانش میگیرم زدی اوشا iki اوشا اکای بره دالچی اکای البته هزار گذشت اگر شیران رقم خودش رقم میتونه رقمی 6 22 اشار کجا رقمی 7 21 رقمی 1 10 رقمی 2 شیران 22 رقمی 3 21 رقمی 4 10 رقمی 5 10 ورا درو مرحمت بو سدی رقمی 6 نشون با رقمی 7 میره شیر پالا با اخر رقم پرید با ورا میدونه 300 رفتیم صاحب رقمو ای مایل گام زکه اباکر خوری شایخه ده اکر اجاو بیا که ای مایل کارت میره اکر اجاو 1500 و 1200 اکای سمیر تیزدس اکای سمیر اکای مطلو اکای عمر هفت پاس کنشنا هفت سه پاس کرد اکای اباک هفت سه پاس کرد اکای سمیجون که جوشیا کجا اکای اومجون پاس بگه پاس میرسیم 3 کارول هفت راکت هم میکنیم 3 کارول هفت راکت کدام میگیریم 3 و 7 اینا راکت کدام میگیریم بریم دالشی تمام واره او اومجون 4 درو وارد 600 روبل دیگه تو 500 روبل دیگه دونا گیری تنو اکای اباک تست نمیسان در کار کجا ما اکای اباک روز 5 نگه داخل میتونش بریم دالشی 5 نگه داخل میتون اکای سمی 5 درو وارد اکای سمی 4 دیجامتی 1800 3 کارول راکت 1800 روبل زدگیر اوش جون شاشل پرنگو شما دین اکای رجب جون تا 1200 مون اکای سمی جون تا 1800 مون اومجون تا 500 مون 3 کارول راکت بریم 1800 رو اوش جون شاشل پرنگو همه دا بور دوری و همه دا پیشنهادی خوانه گل برام از زمین عجب گلی نازنین دیکس وزنتا و ازمین باز برامات و زمین شما دین اکادمی ما او میگیم 1800 رو اکر میگیم بس اکر اباکری اخیر اکتیب خفوی دوست کنه پیشینا 5 گیری تو اکای سمی داخل گیر کن صاحبش گیری کو اکر اباکری جون 5 جمع تو کی صاحبش گیری شیدا 1800 زدگیر اوش بولدون من دالشی اکای 3 کارول راکت شینا اکای 3 کارول راکت افیرو پیش منشلو دار شاعر نیستم استاد شعرم دولینگت بر هوا جانان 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 3 کارول رفت اکای 3 کارول خود سر رو اینا می‌نویسه اگر کارت زد میگیریمش دایود باشه رقم یک قطع بازی کرد دواره کد اومدی گفتی بعد ورام پارتون گفتم مردا که دلاس باور میگه همون خیلی گیره کجا من دیگه نه اوفتم میره رقمی 7800 او شوا 11 رقم 1 10 رقم 2 22 رقم 3 22 ورا دروها ورا دروی رقم 4 اگر جگم سی پینم برای 20 آدمای بره ای میدون رقم 5 10 رقم 6 20 اکادمی ما ورا میدونن شیر پالانگو صدر رقم 3 دو نشون دو رقم 3 میره ورا صدر آدمای بره ای میدون مرحمت اکادمی ورا صدر کوکیا اکادمی ما کو سرات میدونن شیر پالانگو میدونیم اکادمی ما میدونیم سمای بالا اکای 3 کارول 3 7 3 خیلی براکا او میگیم تمام اکای اباک روز اول گویا آدم درون بدونه کی آیا برام دوره اکای رجب میدروی اکای سمیر میدروی رقم 6 کی بود
خجاره بدم 5 پاس آخه اکای سه کامات را هیچ نداشتم آخی میریم کارت کلاس نمی در اومده 5 نمی در اومده ما اضافه تا گفتم اکای اوزیاد آقای یک پاپ کی میگیره اکا بودن خود هم بود اکا کسیگار یک پاپ کی میگیره خطی اکا یک اکای سمی پاپ دو تو خطی اکای رجبوف اول بخ دخل خیلی رقم دیگه بتم اوکی یا اودان اگر پاپ بوده او ویگی داتم نمیشه اکا جنون من هیچ کاری دیگه نداره اکای حکمت لو خیلی اکای سمیر اکای رجبوف خیلی ویبرات کن خطی اکای حکمت لو رقم تا پاپ میگیری یا خطی اکای سمیر یا خطی اکای ابوبکر اکای رجبوف خیلی ویبراتی سوی رقم تی ها نیست بیا خطی اکای سمیر میتونتا اکای سه کرور خطی اکای حکمت لو میتونتا اکای سه کرور اکای حکمت لو هفت پاپ میگیری اکای سمیر یک خطی اکای رجبوف پاپ دو میرین دالشی اکای رجبوف 1250 اخید کو کدوم پول بسودوری اخید 400 میلیون 800 اکای سمیر اخید 1300 یک راف اکای حکمت لو نگفتا اکای حکمت لو نمیگیری هفت پاپ اکا اکای حکمت لو هفت پاپ دو بتون یا اودام دیگه هم دوره تمام اکای حکمت لو شه پلنجم 450 پارتن اکای ابوبکر پاپا در اومد اینا 6 5 4 خوله کدوم شب بگیریم تا قدا یا پاپ در اومدن سویگو رقمو 6 5 4 خوله کدوم شب بگیریم اکا اکای ابوبکر یک شب بگیریم بریم اکای سفر 5 6 5 6 که باشه صدورو اکای حکمت لو جو 800 600 دا وارد رو بده بدی اکجون در رقم تا بعد دیوار با خودت کدوم اکجونی ما اونجا 800 با وارش کو اکجونی ما بعد دیوار با وارش شینا اکای ابوبکر 800 رو دیگه پارتین چورا پاپ کی میگیره چورا پاپ کی میگیره خطی اکا میرین دالش اکای ابوبکر 800 رو دیگه پارتین اکای مثلا 450 پارتین سفرکا 450 پارتین میرین دالش اکای ابوبکر 800 پارتین میگه میرین او میگه شیر پالانگو ایم چند چوارکا دوستان دنیشون اکای سمیرین چور پاپ چورام پاپ گرفتیم تمام چورام پاپ گرفته اکای راجا و ویدیو اکای اکای 500 600 نمونه اکای اومجون خطت یا اکای اومجون خط اومش اکای راجا خطت 400 بگیریم بریم چورا پاپ درو واردیم چورا پاپ درو واردیم او میگه شیر پالانگو گل برام از زمین عجب گل نوزنی دید که واسه تو از می را تکمیل میشیم 3 4 5 6 7 3 4 5 6 7 یک دو 3 4 5 6 7 یک دو 5400 رو اوش شاد بگیرم میگیم آن اکای اومجون آقا شدیم اکای رجب شیر پالان 400 موشیدار رقمی 4 5 6 شیر پالان 800 پارتویم رقمی 7 پاپ در اومد اکای کلاس کتا اکای رجبو یا اکای انا سه کلاو کتا اکای رجب 450 پارتویم کتا اکای حکمت لو رقم یک پاپ در اومد اکای رجب فتا خیلی قبش 400 مونگه اکای انا سامیجو فتا 1300 او میگه اکا بچه‌ها پولا پارتون بکفونیم پولو میبرم میکفونیم 5400 سه کلاو راکتا میریم اومد اکا 480 رول پارتوتی اکا حکمت لو خیلی 400 پارتو میشه اکا حکمت لو خیلی پارتو اوش دیم انا که میریم رقمی 7 اوش رقم 1 اوش 5 6 4 اوش 5 6 پارتو میکفونیم 5400 رو بود اکا 5 6 هزار دیگه پارتو فتای نرید کیم کی پارتو گرد بانو دیگه کسا پارتوسی اومد ویگرش 5400 اوز بس کنه چی خطوگیش دست آنا که میریم وارا کرد دو سه اکای رجب یک پاپ گرفته قطعی اکای سمیر پراوینا اکای رجب خیلی 1200 شخص 800 کرد
Акай Самир 1800 дошт, 1300 кардам. Як пират так. 3 каро паб дурмадан. 7. Акай 3 каро омад, акай матко омад. Мерим. Рақами 56. 56 пул поли омад оошдем. Рақами 4 паб гирифтем. Акай умед оошмон. Акай раҷав 400 рублишмон. Тамом. Обща ҳама рафт меде дарши. 5400 рубл зарагира ош шаба бурен ягонсӣ бикафонед. 36 ясимо кемега бурен ягонсӣ бикафонед вегиш 5400. سه و شش جواب تا رقمی 3 و 6 3 و 6 ясимо кемега جواب همه کارت کارتر میکفونم 6 ясими قطی سمری حکای ابوبکر نیست میکفونیم زرگیر اوشا 5400 روبل رقمی 3 اوکی رفتیم افتای اوکی شد اگر 3 و 6 اوکی شد 3 و 2 میگه رسمی میره خطیش هم میره خطی هر دوش میره اکا خطی هر دوش میره 3 و 6 اوکی شد اگر نباشنه 2 اتمینی تای رقمی 3 2 اتمینی تای رقمی 3 تمام 3 و 6 تو خواه 22 رقمی 4 20 رقمی 5 11 رقمی 6 20 رقمی 7 11 رقمی 1 20 رقمی 2 باشه 31 اد اوش چواکر اومد 5400 نره اوش چواکر درم بگیم 3 نفر خطر رقمی 2 اوش چواکر میریم زرگیر اوش چواکر 5400 انا که میریم اکر حکمت کجا 7 3 پاختار شده شما اکر ابوبکر به رقم تیم بازی کن اکر حکمت کجا 7 3 پاختار شده او میگه میریم زنده و سربلند باشه چی تریشی نمو داوشی داده 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 انا که میریم دالشی اکر اجا 400 و شیرپرنجو 300 روبل دیگر اکر سمیر شیرپرنجو 1200 روبل دیگر اکر کلا 300 روبل دیگر اکر امید 5200 روبل دیگر انا اکر حکمت کجا پافتور شینا او میگه اکر جواب داد رقمی 3 22 رقمی 4 12 رقمی 5 21 رقمی 6 رقم چند شده بگم 20 رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 21 ای اوزا تو رقمی 3 اوشا رقمی 4 میریم او میگه شیرپرنگو اکو میسه رقمو خوری میشم باز میکنیم اکای مثلا میگه که رقم یک من پاس اکای راجع میگه رقم من پاس سه رقم 4 میریم شما در کجونو همه دا بود بوری با تجاوز خونیم او میگه شیرپرنگو گل بارو از زمین عجب گلی نازنین دید که واسه تو اپنه بوزن بر زمین زنده باشه شیرپرنگو رفتیم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 انا ها اکای دو اکای میجون 5000 اکای کلگاسیون 200 روبل اکای حکمت جون 200 روبل اکای سامی جون 1100 روبل اکای رجب جون 200 همین اکای رجب ما چاس کرده یک 5 رقم 4 ایدو 20 رقم 5 11 رقم 6 شریدان 12 رقم 7 شیرپرنگو 20 رقم 1 شریدان 11 رقم 2 شیرپرنگو 21 رقم 3 شریدان 21 اکاجورو 21 پارید برام درون 301 نشون داد اد نشون داد رقم 3 مزا او اکای ماتولون 200 داری خود او بدکه خود درا مینوس 200 دیگه خود درا کارتا زد و کارتا دا بزرگ 200 داری اکاجوری ما کارتا سه دوباره برام درون 300 روبلی صاحبو رقمو رفتیم امید 4 اکای امید 4 درو وارد اکای امید 4 درو وارد باشه 4700 روبلی دیگه رقم بریم من میگیرم تمام خالی شایخه اکای ماتو 100 پارتویا
Акай Раҷабов Шерпаланҷо 100 мепартоя мерем. Акай Раҷабов акай гусади 65. Акай Самирҷони ман мемонаша 800 рубл дигар. Келас 6 нагирида акай Абубакр метон. Келас 6 мегири. 6 акай келас гирита. Акай келас 100 хилид гали парту. Мерем дарши. Акай келас акай Раҷабов акай масол садме партен. Ау меген зерагера оша 1800 рубл. Хушоне ҳама хасар. Дил барма аз замин аҷаб дили нозанин зид газато авгин боздама бар замин зинда ва сарбаланд она обод шак ҷонима ау меген ҳай бугуза меген ана ҳа ҳай мона бугуз буровардан 2000 рақами 3 мерем 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 мерем далши аков мекафону акай Раҷабов ҳамҷои акай гатно ҳамҷои акай келас ҳамҷои мекафону ба ракета кинем акай Раҷабов акай матло акай келас ҳамҷои мекафону ба ракета кинем ширина келас ҳамҷои келас мерем занагира оша 1800 рақами 3 10 рақами 4 30 рақами 5 не ки меган 30 номардай 21 рақами 6 20 рақами 7 хушомад акаҷони ман 21 рақами 1 22 рақами 2 мард омад 20 рақами 4 оша акай келас акай игматло акай Раҷабов пахторе мере Шерпаланго акай келас акай игматло акай Раҷабов пахторе 14 рақами 5 мере ҳамада бурбори ҳамада пешнаи оша ака ау меген Шерпаланго ҳамада бурбори пешнаи менависем 6 ҳастуна акай игматлоҷон пас кадай акай Абубакр номар 22 пас ҷои ҳамон акаҳо рақамҳо холис акай Абубакр 7 3 6 холиай мерем акаҳо рақамгир хушон акаҷониба акай келас акай игматло хушон акай келас ҳадум парто акай келас ҳадум парто акай Абубакр 7 3 6 7 3 хидр ракета мекунем 6 ки мегирад шерина одамои бери ай майдон акай игматлоҷон обод боши шерина химо ой акай игматлоҷон зинда боши хушон акаҷон нард бинум акаҳо 6 ки мегирад 6 акай Абубакр акай Раҷабов 6 бутун таваҷҷӯҳи се акай игматло 6 гирифта бозӣ мекарда 6 акай игматло гирифт мерем дарши акай Раҷабов 200 мепартоем акай Самирҷон 700 рубли дигар донад акай игматлоҷон мепартоем келас хушомад ака ана акай Абубакр рақами 7 рақами 3 ракета акай умед Шерпаланд акай умед 4700 доштӣ меша 6500 6300 рубли дигар донад ака берем бале не ака бозӣ пурасоя касе кароҷо ҳама рақамҳо бо пул шуд ҳозир холӣ мешавам бозӣ кунем ана ки мерем акай Абубакр акай игматло ракета мекунем ҳозир мепардом дар эфирум мепардом охи буро эфир акай Абубакр офи эфир буро акаҷон эфир буро пул парту бозӣ барем эфир буро будро ака ина акай игматло буро ман пула парту будрома акай игматло 500 парту 400 мемонад мерем акай Абубакрҷон мепартем бозӣ ман намекунем акаҷони ман дар акаҷоном сабқа мерем ака партангам як адай камрасан ман бояд дору мехӯрам дору нахӯрад
Aha. Arkaya bak güneşe kalk. Ben almadım şey falan. Bu ama doğru mefhum hiç çine bayağı alkota hiç çine falan doğru olmak kullan. Ben akımerim arka hazır doma da. Merim. Arkaya cevap pansa doma şeyler. Arkaya cevap 300 numara ta. Arkaya Abubakır 800 numara 700 Merim darısı. Ama ben olmadım. Arkaya merim bozuya devam ettim. Arkaya panç. بسیار رقم 6 10 رقم 7 22 رقم 1 22 رقم 2 11 رقم 3 10 رقم 4 20 اکای برادرم همه 300 گذاشت ازو گذاشت که 800 کارتا دارن ست پرید بارم بدون شیپالانگو 300 روبلی هم دوما اکای فهمید دوما او اکای دیگه خساریم میریم چی شرکت دیگه جون؟ چهارش نما دو چهار نما اکای مطلوب 100 نما اکای اومد 5700 نما اکای ابوبکر سلام میگیری اکای ابوبکر سوی بیسی تمام اکای گیری تا همه اکای دیگه جون اکای ابوبکر سلام میگیری اکای امالی گرفتش اکای ابوبکر سلام دوران نداره اکای ابوبکر هر دوش اکای ابوبکر دو وای سوی بیشتر دو واده همه درو اکای ابوبکر 500 روبل دیگه دونا بریم اکای ما زاگیر اوشا اکای دیگه جون شان شینا خالی میشه بازی میکنه شپارانگو اکای دیگه اکای سه کاو خالی تا بازی میکنه او میگن شپارانگو 1800 اوشا دیگه گلا دا او تا کردن کفون تا کردن شان اکای ما obod sarbalandı. Sonra obod şarkıları ama ha kısa şuna değil. Au megin verin darşı borçluyuşi. Yagdı se çolpan şaşaf. Yagdı se çolpan. Af yagdı se çolpan şaşaf. Ya bordiga. Akay mejon 5700 mon. Akay samijon 400 mon. Akay hikmatjon 100 mon. Akay Abubakır şepajon 500 مون زاگر اوشا 1800 شما رقم ما رفتیم رقم 1 21 رقم 2 ترینکا یکی boş pano tamam akaz oxud nomru topa no aka nomru topartu şeyna رقم 3 داهیر درست دست دو چور در رقم 4 23 رقم 5 اکای اومده او دست روله 10 اوشا رقم 6 21 رقم 7 او اکای اومد بنای تو خیلی نورو تام 21 رقم 2 اوشا رقم 3 میریم اکای اومد نورو تام بنای شیدان اکای اومد نورو تام واتساپ رد کل تفاق فانه دور فکرم دو زد میریم رقم 3 همه کسا شما شیر پلنگو زینده و سربلند خانه آبول بشین او میگه شیدان گل برمان از زمین عجب گلی نازمین زید وزتو آمد بول برمان با زمین اکای اومجان گفته زمین دما واتساپ نورو کارتا پارت کنه داریم پارت کنه رفتیم 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 من درس اکای اومد 5700 5000 تا پارتون گو 700 داره 1800 داره 2500 میشه 2300 روبل میمونه او اکای عبدالمالی اکای ابوبکر 300 میلیون اکای متجو قودمون اکای همیجون 300 میلیون اکای رجب 200 میلیون اکا بنای زکا 5000 تا پارتون من دارشی رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 شما اکادمی ما 10 رقمی 6 22 رقمی 7 او میگیم 20 رقمی 1 23 رقمی 2 20 رقمی 1 برای اینکه یک زر رقمی 2 میریم او میگه شیپالانگو همه در بور بوری و پیشنهایی اکای مطلب هم بودن که بزن اکای مطلب جو پافتای شیدن میرم اکو یک زر رقمی 2 میریم شما رقمی ما زنده و سربلند خانه آباد باشین برای رقمی 2 بسته کرول
بریم اکادمی ما شما در اکادمی اکای هیماتوجو پافتور شینا بریم یا در اکادمی 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 آن اکادمی دارشی اکای مطلب اونجا اکای مطلب اکای راجع و شیپران 200 دوشی انا 700 روبل دیگر اکای سمی 200 روبل دیگر انا اکای ابوبکر شیپران 100 روبل دیگر اکای امید 2100 روبل دیگر اکای مطلب شش پاس کرده شما اکای ما زنده و شکا اکای رقم 6 خوره کی میگه ادامه بینون میدون اکای تیگر همجا اکای تیگر اکای تیگر همجا اکای ابوبکر رقم 7 ساخته 100 روبل دیگر میشه شش خوره شرینا اکادمی ما رقم 6 خوله نیست رقم گرفتیم رقم 2 رقم اولینجا گفتم من اولینجا رقم 6 80 اولینجا رقم 6 اکا راکت میکنیم اکا اولینجا سراز اکا راکت که بوزه دام تین شما در اکادمی هم کسا شما دین اون میگه من دارچی اکا پای هزار سال پاسون او اکا اولینجا نقطه پراسوی اختی بودی پارت بوزید نه اکا راجع و بیاگ اکادمی بریم تو اکا پارتون اکا راجع و 600 میلیون میریم دارچی یه اکا بخدا پرسپوز سال میکنن بریم اکا راجع و 600 میلیون اگر 6 80 یکون رقم 2 20 رقم 3 پرینکار رقم 4 21 رقم 5 21 رقم 6 20 رقم 7 10 رقم 1 11 رقم 3 و 4 رقم 4 میریم اکا رقمگیر اکا اومد پول تکزن اندون اکا رقمگیر باشم همه اکای راجع و ایدو پاسپور بودن اینو پاس کنم شدن میریم 3 رقم 4 رفتیم شما در اکادمی ما زنده و سربلند و خانواده باشین او میگه شیرپرنگو دل بر من از زمین عجب گلی نازنین هیچ وجهت ها از بین باز دارم برزنین به بودنش میگیم یوی همین میره برشید خلاص این اکای صاحبش اومده بی صاحبش هم میده بتونه بشن ای بیام کارتا علیش تو کارتا هیچ کشته نمیستم در اکای راجع و بتیم برام میریم شما در اکادمی ما زنده و سربلند و خانواده باشین او میگه میریم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 تمام پول اکا اومده میریم درچی اکا راجع و 500 میلیون اکا سمیر شیپرجان 100 میلیون اکا اولین 400 میلیون اکا ابوبکر 500 میلیون اکا امید 2100 داشتی 1100 میلیون گل ماتا میریم درچی رقم 4 20 رقم 5 20 رقم 6 20 رقم 7 22 رقم 1 21 رقم 2 او میگیم 20 رقم 3 21 رقم 7 اوشا رقم 1 میریم همه در پول دوری و همه در پیشروی خانه شکرانگو زنده و سربلند و خانوابا باشین همه کسا شما در اکادمی ما دوست آن باشه که گیره دست دوست یک عروس وقتی گیره دیگری بردوست شده او میگیم گیره در او تا کنیم کفون بکنه سر کنیم رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 آن که من اکا اومجون 1900 دوشی 1700 روبل دیگر اکا ابوبکر 500 دوشی 300 روبل اتویز 100 روبل دیگر اکا اولینجون 300 روبل دیگر اکا سمیجون او اکا جو 400 روبل دیگر بریم شما در اکادمی ما رقم 1 22 رقم 2 10 رقم 3 11 رقم 4 شرینا 10 رقم 5 20 رقم 6 اکا اولین 11 رقم 7 مشکل ما 12 رقم 1 اوشا رقم 2 رفتیم شما در اکادمی ما همه کسا شما زنده و سربلند و خانواده باشین همه در پول دوری همه در پیشروی او میگیم
میره جنگ شیپارنگو گلادا او تا کردیم کپون از تا کردیم زنده و سربلند خانوابو شین همه کسان شما شدن دوست اون باشه که گیر از دست دوست یک عروض بر خود گیرد دیگر بر دوست ها دارم اکس همینجا آوش اگه کشیدن میره درشی 2 3 4 5 6 7 1 بریم اکی گلش نده خیلی کشوشا گب نیست اکر اجا 400 داشتیم 900 رو گردن اکر سمی خیلی آوم میشیم اکر اولی جون 200 اونا اکر ابوبکر 700 اونا اکر اومی جون 1500 رو گردن بله درش فهم اکی سخت شما دیم 2 20 رقمی 3 31 رقمی 4 12 رقمی 5 20 رقمی 6 11 رقمی 7 20 رقمی 1 21 رقمی 1 20 رقمی 3 اوشا رقمی شوی اکس همه جان پافتای شدن رقمی 3 زن رقمی خورش گرگه خورش کی تمام اکس تیجون روز خورش رقمته 3 زد رقمی 4 اکس همه جان پافتای شدن پاس اکس تیگر 5 میگی شدن شما اکس همه جان به ارجا که چخ چخ کردن میگی اکس تیگر جان 5 میگی شدن او میگه شیطانگو هم اکس تیگر جان 5 رقم جان ما شما رقم چهار 5 زنده باشه اکای تیگر زنده باشه اکا 5 اکتا که بودنش بگن زدی پیروز بگن زدی میش بگن من خوب میام تمام میرم قبل از اکادمی جای مکا اکای اومجون 1300 روبل اکای ابوبکر شیپانجون 1100 روبل اولیجون اکا 100 روبل گل ما فروموش میگم هر دو بگین اکای تیگر رقم 5 راکتا اکای راجو 900 800 بریم درشی بولش میشه شما اکای رقم 4 22 رقم 5 20 رقمی 6 11 رقمی 7 11 رقمی 1 10 رقمی 2 21 رقمی 3 11 رقمی 4 و 22 رقمی 5 بریم شما در اکادمی ما رقمی 4 خوش بگیم گلا دا اول تا اکادمی که کنترل ساعت کنیم زنده و سربلند خانوابه باشین شما در اکادمی او میگیم گلا دا اول تا اکادمی که کنترل ساعت کنیم گل بارما از زمین عجب گلی نوزنین دیپ که وجدها وزید بزرمت بر زمین زنده باشه اکادمی ما زنده باشه رفتیم 5 6 7 1 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 اکمل دلشی او میگم اکل اجاب 800 داشتی شیپانجو 700 اکل تیگجون منوسی 200 اکل اولیجون او اکل ابوبکر 1100 داشتی 900 اکل اومیجون 1100 داشتی 1700 شدن بریم اکادون راکت میکنیم اکل منتجا سوالی الکس هم راکت تیگر که بودش تماشا کنه اکل منتجا سدش نکدون همه اکل تیگر هم میتونم میرسیم بیویا اکل تیگر جان دیم خود مرو 800 رو دیگر نریم اکل 5 31 رقم 6 20 رقم 9 اکل مرچه بخ رقم خوشا بتون تا 12 رقم 1 10 رقم 2 22 رقم 3 20 رقم 4 20 رقم 5 اوشا رقم 6 اکل تیگر اکل اولیجو رقم 6 پافتوری اکل 5 اوشا دارشی اول میگم میگم بچه خودم اکل مانوشجو خود نباشی شریک نشه فرانجو یک رقم خولی بود نه خولی بود دو رفت خولی بین با خولی بشم میتونم تا اکای تیگر 800 داشتی 4000 اکای ما اکای اولیجو رقم 6 پافتوری شده اکای مانوچه به رقم موزیک اکای اولیجو پافتور اکای اولیجو رقم 6 جوابتون شد حالا بریم درش اکای جو 700 داشتی 600 اکای تیگر جون 1300 اکای اولیجو پافتور شده اکای ابوبکر 700 اکای امید شیپانجو 1500 بریم درشی کو اکای اولیجون جواب تکجون ما رقم 6 پافتور شدن اکای اولیجون پافتور بود 200 پارت 100 روبل دیگه شونا اکای مانوچه روز به رقم خولی بشه که توفیق رقم 6 10 رقم 7 21 رقم 1 23 رقم 2 11 رقم 3 20 رقم 4
20 رقمی 5 10 رقم 1 اوشا اکای رقم درفتیم تمام اکای تیگمانیتین هاست خورده بشه رقم داخل میتونم رقم 11 رقم درفتیم و بود بشه اکادمی دولا دوا اگر نزن رقم خورده بشه شما در اکادمی با زنده و سربلند و خانواده شین تو در این خانم مبارک شما او نگه میشه پناهگاه دولا دوا کردیم کافون سر کردیم زنده و سربلند و رفتیم 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 انا کمه اکای اومجون 1500 و 1300 روبل دیگر اکای ابوبکر 7355 روبل دیگر اکای اولجو او اکای تیگر 1200 اکای رجب شیپان 1100 روبل دیگر بریم دارشی چی شد هیچ اکای 1100 اکای رجب رقم دوزی رقم 2 20 رقم 3 20 رقم 4 22 رقم 5 10 رقم 6 23 رقم 7 20 رقم 1 ترینکا یک اوشا رقم دیگر اکای رجب پافتور اکای اوریجون شده پافتور اکای ما یک زمین ما رقم 2 زنده و سربلند باشه اکای شما در اکای دو لاک دیگه تریزر اوشا نرید آها زنده باشه شده پلانگو رقم یک اوشا بریم شما در همه کسا 2 3 4 5 6 7 یا اکای اوریجون پافتور اکای اوریجون زنده و سربلند باشه اکای رجب 1600 اکای تیگر 1200 و 1100 دیگه اکای ما اکای اوریجون پافتور اکای ما اکای ابوبکر 300 روبل دیگر اکای اومجون 1100 روبل دیگر من دانشی اکای اولین 100 پارتوفه اوش نمی رقم 2 21 رقم 3 22 رقم 4 11 رقم 5 11 رقم 6 10 رقم 7 10 رقم 1 20 رقم 3 اوشا کسی اکای ابوبکر 100 پارتوفی اوش اکای کارتا نزن بریم 3000 رقم 3000 پافتور اکای اونجا برزه شده او میگه شرپالانگو برد دوری بود پیش نوی کنه سر اوشا میگه من رقم 4 شرپالانگو زنده و شین خشون اکای جونه ما اما کسا خشون شرپالانگو او میگه اکای منوچر همینجا اکای منوچر همینجا اکای شما در کل ها و پیش او میگه اکای منوچر همینجا اکای رجب و شیپران انا 1600 و 1500 اکای تیگرجون 1000 او اکای اوریجون پافتور شد جواب تکجون اکای ابوبکر 700 روبل دیگر اکای اومجون 1100 و 900 روبل دیگر بله اکای ابوبکر همینجا اکای منوچر همینجا اکای اکای رقم 6 خولیای odamlar böyle maydanoz rakami şaşma xoli yer. Kızora mı kavlinin? Akay manuçer akay rakami şaşıdı. Kızar tamam. To akay manuçer kızardan bu zaman kaçon kızar da xidmetim. Akay manuçer paftan şeyler. Akay manuçerden paftan şeyler. Böyle akay manuçerden kıyasa akay manuçer. Akay ama akay oluyor ki aslında söylüyor. Ne bileyim akay olayım be ya konuda da akay manuçer biteyim. Böyle. Rakami 4 21 rakami 5 21 rakami 6 10 rakami 7
تمام ای کن رقم 12 رقم 1 20 رقم 2 31 رقم 3 31 وارا 300 روبلی تمام اکای منو چه نمیتونه ای وارا سرش کنم رقم جو اخراج شد اکای اولجا اخیر 50 روبل پارک تا کارتان نداری اکای منو چه شش اخیر می اکای منو چه رقم 6 اکای جو رقم میکنیم 1000 1002 دست من اکای تیگر 5 نمیدونم رقم نزد خاک 10 برام 5 باشی 7 اکای ابوبکر اکای رقم نزد بردون وارا شد وارا میدونه که اکای ابوبکر شرپان 400 روبل دیگه اونا کامل دارشی رقم رجب فهم سمیل همه دوره 1200 اونا اکای امید جون چورا میگیره اکای امید اکای امید چورا میگیره اکای جون اکای مانوچه دواره میدونه اکای مانوچه اکای تیگر 5 اختنه شدار اکای مانوچه 6 دواره شرپان 700 روبل اونا اکای جونی ما چی گپ شد هیچ دواره دروارگیم تا اکای امید نمیدونه چون افرو تا پیش کنه شروع نه میریم او میگه چورا کی میگیره اکای امید نگیره اگه چورا کی میگیره چورا دواره 300 روبل بریم شما در کجوری ما زنده و سربلند باشیم شش برا اکای اولینجا وقتا نفهمیم بازی میکنی بازی بیو پارت اکای منو چجان خود 1000 داریم همین پارت اکای اولینجا 300 دیگه میری درشی اکای منو چجان بیام اکای گلاس کاغاش کنم 50 روبل پارت در برام میذارم که نفهمم اکا بازی میکنی اکای حلال بازی که شیدا کیف بازی فرام میری اکای منو چه با جای 6 چورا بتون تا اکای منو چه با جای 6 چورا بتون شیدا میرین درشی 1200 obshi اکای اولین 300 پارتون شیدا اکای اولینجا 300 روبل پارتون میرین درشی اکای اومد یکی تا پیش که جون تابو گردم رقم تا دو نمیرم فکر جونی ما یا سواش ما اکای اومد فایل کردم اب بچه افریوت هم پیش که در افریوت هم بیشتر جون تو گردم اکای جون بازی خنه کشید که وقت دو همه بازیگرای سیریوز افریوت هم خفوی اکای اولین پارتو بچه خود ما ازدواج کردن است وقت دو انا اکای منو چه رقم 4 اختا دواره 700 دوری میریم اکای تیگر جون رقم 5 دروردی اکای جون 5 دروردی 700 میمونه که правильно های وارا چند کار وارا چند کار رقم 3 و رقم 2 و 3 وارا کرده 3 و 2 اکای راجع وقت 1200 مون اکای تیگر 700 مون اکای ابوبکر 400 مون اکای مانوچه 700 مون اکای اولین پارتو بخدو ازلاس می‌کنی 4 دواره اختا کنم چرا اکای امید با جای 4 6 دواره بتون تا بیا اکای مانوچه همون 6 دواره بتون تا 4 دا اکای امید بتون بکفونوشا بشم اکای جون های بخدو اکای اولین تو همیا ختم گوداگ بوزی کسی yok تو یگون بی خدون مخی سارا وایرون میکنن یا سواج دار می پولشونو میاد تمام اکای مانوچه همون 6 درصد 700 تا بوزی پراسه اکای امید جون 4 اختا شینا 900 600 نه 600 دیگه اونا اکما باید رقم چند بکفم خطو کشیدم چی همین اکا بخدو سر وایرون میکنه دیگه فکرو پریشان میشه خود چشو برا آخه همین رقم 4 کارته نکشتم افکرم بخدو هم اکا اولین کتونک به عقل نامده بخدو سر اودم ها وایرون کردی که بخدو کیف پایف بوده پروندی پولی همه کارو میکنه ولی حالش میکنه شیرینار ولی 1 minut
Yakım çan nişonu var ya. De nişonu da bu maalesef kartlarına kaşıdım. Evet. Kato kaşım aka kartlar aysan ve kaşımı var rakam ise. Benim hış bombamı aka oyuncu oyuncuda bu vakti beri. Aka kartlar aysan ve kaşımı var rakam ise. Çiğ kaymanı çöy atfete diga sukan nes. Da çiğ kaymanı çöy şaşama. O şaş ayta diga agan sukan kaymanı çöy nes. Aka kaymanı çöy agan sukan diga nes şeyler. Böyle dalışır. 3 4 5 6 7 tamam. شاش پاس کنه اخته اکه اومد اخته 4 دفعه درواگی بود زدگی او شاه 1800 تا اکه مانوچه 6 پاس نیکوت کردم دونتا رقم 3 دا کارتر خطا کشیده بود بعد رقم 3 میکشم و رقم 2 کشم کارتر اصلا کشم رقم 3 دا رقم 4 21 رقم 5 31 رقم 6 11 رقم 7 11 رقم 1 10 رقم 2 دا رقم 5 اوشا رقم 6 من اکای تیگر بگیم او میگه شی پلنگو رفتیم گلا دا او تا کردیم کافون تا انا که همه دا بازی پلاتو جور شده بیشتر بازی ما بداونش و کیف کنیم فقط بریم شما در کجایی از این دو سال بلند اما بولش همه دا بود بوی و همه دا پیشتر او شرکت دیگه جو همه دا میریم رقم 6 زنده و سال بلند 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 Akme akay umejo şeyparan 400 ruble ona akay Abubakr 200 ona akay manuşe 600 ruble ona akay tigir şeypanjo 700 do şişena 2400 ruble ona verin o akay manuşe şaş ayakta şeyler akay acaba 1200 1100 digar ona akay manuşe şaş ayakta şeypan rakam şaş da 600 ruble digar olur rakam ha 20 rakam 1 21 rakam 2 da رقم 3 20 رقم 4 20 رقم 5 آنها 20 21 دیگه 21 نیست 21 خوک رقم 1 اوشا رقم 2 میریم اون میگه شیپارانگو اکادون ما اوشی جون شاشینا گلا دا او تا کدین کفا سا کدین زنده و سربلند و خانابو باشین تو این خانه رو بولک شما اون میگه میره شیپارانگو لایک باشه تا و برکتش داموش بزنید زنده باشین میریم اکادون ما شما در اکادون ها ما کسا شما را 2 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 6 7 1 بریم دارش اکای اومجون شیطان 200 روبل اونا اکای اباک اونا اکای منوچه 500 اونا اکای تیگر 2300 اونا اکای رجب 1100 1600 روبل یاد مکن بریم دارشی رقمی 2 22 رقمی 3 10 رقمی 4 10 رقمی 5 11 رقمی 6 10 رقمی 8 تمام 6 رقم 20 تا خیال رقم 1 22 وارم ادرس 302 1 وارکا اکوی وارادرو مرحمت وارم ادرس 300 روبلی بره مکجون وارادرو خوشم در کجون ما وارم ادرس 300 سویبو رقمو بدونید اکر چگل 5 رو واره بره داشتی اکای میجون چون ما بخدم دارو خورون دارو دی اودا قالdı چون نخورون چون بخدم بریم 5 4 durma akay manuçer şaşa durma tamaka şaş ayakıdır han durmakı akay manuçer şaş ayakı şeyleme daşı hafta خالی شد akay abak da بازی پراسو پاختور کجون akay abak da بازی پراسو پاختور şeyler ben vurd vuruyor hiç ne konuşuyor au megen şey talago akay mali se girip se akay mali دروا هفت کیمه دو şey talago
رقمی 7 نه اکای اول که کولی پاس کرد انا که میریم اکای اومجون صد پارتوی اکای تیگر 2000 به اونا اکای منوچر 200 به اونا اکای جو 1300 به اونا اکای تیگر 7 значит که درولی 1700 روبل دیگه به اونا 1800 زنگیر اوشا بریم اکای رقمی باشه در بازی پاسوی 7 خالی شد اکای ابوبکر جان خوشحال اکای جان حاضر اومدی بازی کنی بود نفر نمودی آباد بشه اکای ما زنده باشی شما نه اکای جان همه دا بور گوری همه دا پیشروی خوبونید اون میگه بریم دارشی رقمی 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 بریم اکای جان ما اگر اوشا 1800 بود اکای من منصور اومجان همینجا از بکافون برکت کشه رفتیم شما در اکای جان ما رقمی 3 ده رقمی 4 رقم 3 20 رقم 4 30 رقم 5 22 رقم 6 20 رقم 7 22 رقم 1 22 رقم 2 20 اکو رقم 4 روشن رقم 5 میریم 7 3 در بازی پاسوی خلاشه پرنگو مرحمت اکادمی ما رقم 7 3 مو خولیای رقم 14 میریم رقم 5 اوشا رقم بگیم زنده باشه شد پرنگو هم کسا شالی اکای رجاو 3 گیرتر هم اکای رجاو 3 اخدود اکای رجاو 3 در بازی پاسوی اخدود رقم 7 تا بگیر شد پرنگو در بازی پاسوی ادامه بره ای مرد رفتیم 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 انا که میره شد پرنگو اکای جو رقم 1 رقم 3 1100 روبل دیگه دونم اکای تیگر 1600 روبل دیگه دونم اکای منوچر 100 روبل دیگه دونم اکای ابوبکر شما اکای جان ما اکای اومد شد پرنجون 1500 روبل دونم 100 میز دیگه کا 7 تا کی میگم میره رقم میگیرم رقم 5 22 رقم 6 20 رقم 7 20 رقم 1 20 رقم 2 22 رقم 3 اکو رقمگی مرحمت 20 رقم 4 ده برادرو مرحمت بوس تدی براشید میدونیم اکوی برادرو رقم 5 نشون دو رقم 6 رفتیم برای 300 روبلا کو کجوری برای دیگه بدونیم کوشیگه میشوند سرگرمی تو شده بازی با این دل غمگین و خستم اکای اومجون 4 درو واردای اکای اومد 4 کی درو واردا باشی شهر اختمون 1200 اکا بریم اکای منوچر جون 200 راکت هم کشه نه رقم 6 اکای منوچر 200 راکت ها اکای رجاو یک سه هم دور اکا ای مایل یک سه اکای رجاو جون 500 دور دیگه دون اکا بریم 7 دواره خولیای 5 نشون دو رقم 6 7 دواره خولیای ادامه بره ای مردم وارا 300 رو رقم 7 خولیای شما در اکا جون ها ما کسا شما دی گیرم رقم 7 گیرم اکا اکای منوچر رقم 7 گیرم بریم اکادمی ما همه که سخت شد پرنگو زنده و سربلند و خانواده باشین تو در این خونه مبارک شد او میگه اکای منوچر 7 گیرم دوتی اکا جواب میشه نه شما اومده این شد پرنگو 1800 روبل گل برام از زمین عجب گلی نازنین دل که بعد تو بردیم بازم بر زمین اکای منوچر جو 7 گیرم اکا ایرم نویس چی بود شد ایرم بریم 5 شد رقم 6 کاکا منوچر دیفوش کفای چی اکا او ادسه رفتیم 1 2 3 4 5 1 همه 1500 بیگریش جون زدگیر اوش جون 1 2 3 آن اکا منوچر جون 200 رکت هم کنیم میری دارشی اکا اومجون 1200 اکا منوچر جون 200 رکت اکا انا رجب جون در رقم 500 مون بریم اکا اومجون پارتا میره شرپالانگو برد بوری بود پیش روی خونیم ای او مگیم گلت سرخ و رخت زیبا بادو او مگیم تا رفتیم رقمی 6 21 رقمی 1 اکا جواهیر 20 شما رقم جونی ما رقمی 2
Aleyküm selam, aleyküm selam. 23. ای اکا اوشو چند 10 اکا بوده 22 در بوی و هم میگیری و رقم 4 10 رقم 5 20 1500 اوشو اکا اصلا کتاب به درس چیگا بگم اوشی نه ها رو خکا اکا جانی ما اوشی نه ها رقمی هم اکا جواهر خوره بگی شیدن 2000 رقمی سمه اوشی شو اکا بجون و اکا منوچه پاخته اوشی اکا کدام بگیری شیدن اکا جواهر هم خوره بگی شیدن تمام اکا هفت ایخته رقم بگیری 2000 رقم رقم سه هم کسک شاشه پرانگو او میگه شده از اینجا و سربلند و فنابوشه هفت ایخته اکا جواهر اکا کدام بگیری 3 4 5 6 7 اکا منوچه رقم بگیری شیدن اکای منوچه اکا جواهر پاخته تمام اکا بگیری شیدن اکای رجب 500 داشتی 300 اکای تیگو جون 1500 اکای منوچه جون 300 بشه اکا بگیری 300 اما اکای امید 1200 داشتی 2500 دیگه کارتو دا بوزی اکای جواهر رقمی 7 اکا اکای جواهر رقمی 7 اکا جون اکا بگیری بوزا دوام میتیم شما اکا جون ما هم کسا شما دین گل بارمان از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها وضعی بزرگ با زمین میریم اکا جون ما گل از سرخ و رخت باب و دو سبز و ناز میایم محرم ناز میایم کوک پارت افتای میگیم که چانسی پارتو اکای جواهر 500 پارتو 400 اونا 500 پارتو 400 اونا کو اکای منوچه چانس پارت اکا جون اکای منوچه جون چانس پارتی باتینکو پارت اکا جون او اکا جون 1000 پارت اومده 700 روبل دیگر داشتن اکا جون من 700 روبل دیگر دونم میرم بوزه دوام تشیدن رقمی 3 20 رقمی 4 شما اکا جون من 20 رقمی 5 12 رقمی 6 11 رقمی 7 20 رقمی 1 شریدن 21 رقمی 2 11 اکا اکا جون من بول رقمی کشید 21 20 20 20 رقم یک اوشا رقم دیمه اکا جون ما او میگه شیپارانگو گل بارمان از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها ادمین باز آمد بر زمین از اینجا باشه شیپارانگو هم کسا خشون اکا جون ما یک زد میرم رقم 2 او میگه شیرون گل داو تا کنیم کفون از ها کنیم اینجا و سربالند و فنابو بشیم بریم دار شکل ما خشون اکا جونو یا لایکی 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 انا که میریم دارشی اکای جواهر جون 300 روبل اکای امید جون شیپان 10300 روبل اکای منوچه جون 600 روبل اکای تیگو جون 1400 روبل اکای رجب جون 700 روبل شیدن بریم اکادمی ما رقمی 2 21 رقمی 3 10 رقمی 4 20 رقمی 5 22 رقمی 6 21 رقمی 7 11 رقمی 1 شیپارانگو 11 رقمی 5 او شاکر تیگو جون رقمی 6 گفتیم این روز محباتی مونستن چی اکای منوچه جون میشا میگم که در اوید چون پهلوان شیر اوید هم زد رقمی 700 شده با اکای منوچه فقط که 700 ریسه میشا همه در محبات میده تمید دست که بیان میدونه 7 لیبلا گفت 6 رقمی 7 رفتیم 6 15 رقمی 6 میریم 7 لیب میکنیم این اکا همین 7 ولیز بزنم این اکا لیچ میکنم ای 20 زیاد آنها چون اکای جواهر جون 200 روبل اکای امید جون 2100 روبل اکای منوچه جون 500 روبل اکای تیگو جون 1900 روبل اکای رجب 500 روبل میره رقمی 6 رقمی 6 10 رقمی 7 20 رقمی 1 22 رقمی 2 11 رقمی 3 11 رقمی 4 21 رقمی 5 10 رقم 1 و 22 گیر شد تا رقم درافتی او میگن شیپارانگو لایک با شتا بالاغت بالو بولش میزنه شیرنا لایک با شتا بالاغت بالو بولش یک زن او شای رقم درافتی شما نه کلمه ما او میگن شیپارانگو هر کی ما رو یا تر از عمر بنفدار بود تو توانه دوستان رو گم نکنه شیرنا نه کنه اکرافتی
شماره اکاجونوی ما 2 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 6 7 1 اکای جواهری جان 100 روبل دیگر اکای اومد جان 2100 روبل دیگر اکای منوچهر جان 400 روبل دیگر اکای تیگر جان 1800 روبل دیگر اکای رجب جان 100 روبل دیگر بریم اکای ما رقمی 2 10 رقمی 3 21 رقمی 4 12 رقمی 5 20 رقمی 6 21 رقمی 7 10 رقمی 1 باشه که جون ما 11 21 پرید برام بذار شیپارانگو 300 رقمی 3 و رقمی 6 رقمی 4 رفتیم یوز خیلی میشه های اکای منو چه تریز میچی بریم اکا جون ما برا درو رفتیم 2 4 5 درو میریم 7 درو میریم هی اکای منو چه نریدا اکای جواهری جان 200 اکتا اکای امید شیپاران 1300 روبل دیگر اکای تیگر شیپاران جان 1800 داشتی 1500 روبل دیگر اکای رجب رقم یک کتاب دارم اکای رجب وای میدونه 600 روبل دیگر شما کرده درونیم یک زمان خفه میشه بریم اکای جان با سه نشون داد رقم 4 تا اکای رجب یک کتاب دارم واردو اکای جواهری جان اینا که باشی 200 به پاتوی یو اکای منو چه با این شیرا تو سارا بزنم بریم دالش شما اکای جان با 1800 روبل زرگر اوشوا گل بارمات از زمین عجب گوی نوزمین گیفت وزد تو از بینه بازارمات بر زمین افو میگه زنده و شکر چه حقیقت 500 حالا میبینیم شکر اکای جواهری جان 500 و ما 300 دیگر از ما داریم کارتا دوارا او میگن 1800 روبل اوشوا اما که همه کسا که شما در اکای جواهری جان 300 میلیون در بار میخونم اکای جواهری رقمی 7300 اکای اومد جان 24300 مشینات اکای رجب رقم 1600 اکای من تیگر جان رقم 5500 1800 زدگر اوشرافت رقم 4 20 رقم 5 10 رقم 6 10 رقم 7 21 رقم 1 20 رقم 2 22 رقم 3 اکا اوگادر نتاگیم چی بوشه 22 رقم 2 اوش چواکا بوای رقم 3 میرم اکا رقم داشت زواره هستن هنوز اوش چواکا بید برای نگرم دوزار اوش هم میگیم منیم دالشه همون را بول گوری تمام پیشتری او میگیم اکا اوش هم میگیم اوش چواکا بید شما در کجوری ما او میگیم شیپارانگو دوزار رقم 3 رفتیم زنده و سربلند خانوابا بشیم همه در بول گوری و همه در پیشتری شمونیم 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 اکای جواهری شیپاران 100 روبل دارم اکای اومجون 1900 داشتی اکای منصور شیپاران اکای منوچهر جان 300 اکای تیگر جان 1400 شیرینان اکای رجب جان 400 شیرینان اما هر رو چه درجه بود شد اکای رجب 400 میریم دالشی شما در کجونو همه کسا رقمی 3 11 رقمی 4 22 رقمی 5 10 رقمی 6 20 رقمی 7 10 رقمی 1 21 رقمی 2 20 رقمی 4 و 6 رقمی 5 رفتیم او میگن شیپارانگو همه کسا شما در شهر زنده و سربلند خانوابا باشین تو در این خانه مبارک شما میدارشید همه در بول گوری همه در پیشتری شمونیم گل رزا کس هرمون باست نه خوش میگوش برزا او میگه شیپارانگو همه در بول گوری و همه در پیشتری خونیم آنها هم میریم همه کجا 5 گوری باشه 5 گوری شیرن زنده و سربلند خانوابا باشین او میگه میریم دالشی 4 5 6 7 1 2 3 4 بزن نکن فقط پر صبرش نکنه صبر میوه درخت است اکای جواهری شیپاران جان 100 روبل دیگر اکای اومد جان 2900 و 3300 روبل دیگر اکای منوچهر جان 200 روبل دیگر اکای تیگر جان
1300 روبل دیگر اکای جوجو 200 روبل دیگر بریم دالشی 21 رقم 5 رقم 6 11 رقم 7 10 رقم 1 22 رقم 2 12 رقم 3 20 رقم 4 20 رقم 1 و شما رقم رفتیم شما ده رقم چقدر کم رقم 1 میریم رقم 2 چقدر میگردیم شما ده رقم میگیم زنده باشین شیر پرنگو آباد باشین گلا داو تا کردیم کافون سال کردیم زنده و سربلند باشین رفتیم 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 اکنون داشت کارتا علیش کنیم تمام خودم میکنم علیش میکنم اکای جواهر او اکای مجموع 3300 رو دیگر میکنم اکای مانوچه 200 رو دیگر اکای تیگر 1200 رو دیگر اکای عجب 600 رو دیگر همین خودم میکنم کارتا علیش شش کارتای بولو تاگا فقط تخمون رقمی 2 20 6 کارتای بولو تاگا فقط تخمون 6 کارتای بولو تاگا چرا کنه فهمیدم رقمی 3 22 رقمی 4 21 رقمی 5 20 رقمی 6 10 رقمی 7 22 رقمی 1 چقدر کنه فهمیدم دا وارا درو 6 کارتای بولو تاگا فقط تخمون تخی شو وارا درو 300 رفتیم حالا که وارا بدون وارا 300 روبلا شما در کجا اومدیم اکای تیگر 5 2 4 اکای منوچه 2500 اکای تیگر 900 میریم اکای اومد 2500 اکای تیگر 900 اکای رجبوف همیجا اکای رجبوف یک 6 اکای منوچه 6 بدون داور اکجون یک 6 شوی boş میریم اکجون یک 6 اکای منوچه اگه قبل نیست اکای تیگر زنگ داخل میشه اکای منوچه 6 نمیگه اکجون شش روز زاین تا اگر نگیرم یک اکای انا چرا کارتا برو از تا اونا فهمیدم وقت گفتا 300 اکای منوچه پول خشد رو وارد اکای منوچه 200 پارتیم بو اکای رجب دا 300 رقم تا بدون مکجون اکای چه کارتا برو ما تا گون ما هیچ چیز نفهمیدم میریم همه دا بور دوری و همه دا پشتری اکای رجب رقم شده رو وارد 300 رو اکای ایمیل رو وارد میریم همه دا بور دوری و همه دا پشتری شماره زنده و سربلند خانواده یک کمیتی سوی بشگیری اکای جوابی جون سوی بشگیری میریم دالشی 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 اونا شما کارتا پر دادسın o çaşağı bana bak o var bahşiş tadına karta dادسın huy kod این شکر علی جون قدم کار بور زندگی خوش کنه جون هم اساس سینش خوبه فکر ان شاء الله آ کی میره اکو میکافونه اکای منو چجا میکافون با پارتو 1800 اگه او شرکت 4 20 اکای جامشه سراسمان شباشم اکای جامشه کرد جوخی رقم 5 شو که دو اکای جامشه شرف شو رقم 5 30 رقم 6 زنده و شکر جامشه شهر بخدا 22 رقم 7 20 رقم 1 21 رقم 2 20 رقم 3 دا رقم 5 رقم افیتا پیش که رقم منو چه رقم منو چه پاختو شنا 15 رقم 6 میریم شما یک کدوم ما او مگه شیر پرنگو گل دا او تا کدوم کفون تا پاختو تا رقم میکنی رقم منو چه رقم جواب پاختو رقم میکنی رقم تیگو او شنا تا کساخ شونه او تا کدوم رقم کدام میگی او مگه شیر پرنگو زنده و کارتا تا علی شو انا یا بمونی
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 بلاخ کارت خما رفتیم از همین گیرتر جانده کنم 15 رقم 6 رفتیم شده زنده و سربلند خانوابا باشین همه کسا خشون اکادمی ما او میگه میره دلشی 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 5 آره که میره دلشی بولشی میشی کو اکادمی ما راکت میکنیم اکادمی ما راکت میکنیم کی چانس پارتوف مینویسیم اکای جواهر 200 پارتوفی 100 روبل بمونه اکای اومجون 2300 بمونه اکای منوچه شیپانجون بو 700 بمونه 1000 پارتوفتیم و 700 دیگر بمونه اکای تیگرجون شیپالان 900 داشتی جمع 1500 1400 2300 روبل دیگر بمونه правильно او 2300 دیگر اکای رجب شیپانجون 100 روبل دیگر بمونه میریم اکای برای دوست خوریش ها چون اکا میریم رقمی 6 خوریش ها رقمی 6 21 رقمی 7 رقمی 7 شیپالانگو 11 رقمی 1 گابریز 12 رقمی 3 رقمی 2 20 رقمی 3 شیرینا 22 رقمی 4 10 رقمی 5 10 رقمی 3 اوشا رقمی 4 رفتیم او میگه الان اکا او چرکیه او اکای حکمتالله اکای علی بزرگ اکای علی وقت اکای انا بوریس جون دو سه تا رقمی 4 میشه کلاگو خوشو نکنیم زینگای سربلند و خانوابا باشیم اما دا بوری و همه پیشروی فهمیم او میگیم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 آکه اکای جواهر او میشیم اکای امید 2100 دونات اکای منوچه 600 دونات اکای انا تیگرجون 2200 دونات اکای رجب 100 500 رو میگم نکن بریم شما در خجانه ما رقمی 4 رقمی 4 20 رقمی 5 30 رقمی 6 رقمی 6 پالانگو 22 در رقمی 7 11 رقمی 1 همین کارتان ها از همین گیرتنش کنه که 10 رقمی 2 12 رقمی 3 باشه خجانه ما 31 و اوش چهار رقمی 3 میون 22 کم اکا یک مطلب رقمی 7 نمیگیری اکا جواهر جو پاس کرد شما در کجا ما 1000 ما ولی بازی کردی بود و بارمون در کجا اکا یک مطلب 7 نمیگیری اکا یک مطلب 3 زن رقمی 4 رفتیم شما در کجا ما اکا یک مطلب اکا علی همجین بریم اکا ما زینگاه سربلند و خانوابا باشیم تو در این چانه مبارک شود یه اکا رقمی 7 مرحمه اکای باریز تا 7 تا گاب نیست اکا 7 رقمی درام پاس کرد تمام اکا دو رقمی گرفت اکای باریز اکا تا میکنیم اکای جواهر شون اکای امید 2000 تا 590 بنز دو پاس بوشا میریم اکای منوچه 500 رو میدونم اکای تیگر انا 2200 دوشی 2700 رو 2100 رو بودن نقطه است اکای رجب 900 رو بیل گلم میریم دالشی سه کارول دو اخدت میریم دالشی اکای سه کارول دو اخد اکا تا میکنیم میریم دالشی اکا بنای سه پارتون اکای باریس رقمی 7 راکتا میریم اکای رجب رقمی 1 رقمی 3 اکای رجب فلان 900 مونگیار ما تو دانایس کسان شیرون از جو کنیم اکای منوچر اکای منوچر رقمی 6 اکای ما کی باشی 500 رقم جون کارتا دموزیار اکای تیگر رقمی 5 اکاجون 2100 دوریم 2100 رقم ما میریم دانشی بوکیا اکای سه کارول اکای سه کارول رقمی 2 راکت هم میکنیم میریم دانشی رفتیم 1 2 3 4 5 6 اکای امید 2000 تا 590 میز رقم 4 افتاد میریم اکا راکت هم میکنیم اکای باریز اکای سه کارول راکت هم میکنیم کارتورا میکفونیم خشامده اکا هم خسا خشامده زنده و سربلند باشین گلا دا او تار کردیم کفون سر کردیم او میگیم اکای باریز 200 پارتوتای 100 رو دیگه شما کرا میریم اومد اکا 200 تو هفتی اکای سنا نوش چای
Акай 3 карор 500 дигар дунам. Вара шава 5 минут, пас минут. Вара шава даро 5. Гап мез акай тигирҷон хоб ака дар хоб. Мерем харакҳои мо рақами 4. Акай бунавис пулта партом рақами 4. Да, рақами 5 акай тигр. Рақами 5 мерем дар шушон акаҷони ма 22. Рақами 6, рақами 6. Да, рақами 7, рақами 7 шерпаранго. Да, рақами 1, рақами 1 акаҷони ма. Клинка рақами 2. Чаям карта бора рақами 2. Да, дар ин замин мечафа гирифтанш кияки рақами 3. 20. Я рақами 1 кароч оша рақами 2 мерем. Гавнес. Акай умед рақами 4 пас кард шена. Мере ако рақами 4 холия батамион. Гавнес акай тигирҷон хоб акаҷони ма. Гавнес. Ман бурданш мегирам. Ако рақами 4 ки мегирад? Рақами 1 за рақами 2 рафта ако рақами 4. Оша акаҷони рақами 4 холия. Мерем акаҷони ма. 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 ако рақами 4 холи акай бароз овод мемонад. мерем акай раҷабов 900 дошти ҷамъи 800 1700 1600 карта давузӣ 1400 котои карта давузӣ 900 ҷамъи 600 1500 карта давузӣ акай манучаҷон 400 акай тигр 2000 акай 3 карор 400 рубли дигар мерем акай 3 карор 2 4 айхиди 300 рубли дигар унака мерем далши рақами 2 20 2 4 айхиди 300 рақами 3 20 рақами 3 21 рақами 4 20 рақами 5 21 рақами 6 33 рақами 7 ре накане санака 10 рақами 1 хоки хме рақами 6 да рақами 7 мерем акай барис пахторака мерем акай манучаҷон ошай чхариши дитариши рақами 6 да мерем рақами 7 ма ду рақами я холиду нагирифт акаҷони ма оли бо мо шабо ана 7 холи шуду чун акай барис пахторака ака вара назам кадом вара акай раҷабов не ака кадом вара акай раҷабов ҷон мерем далши се карор хати акай се туз хати бози прасор ака се туз хати далиша мерем далши не ака се туза мега акаҷони ма мерем ако 7 хола ки мега шерпаранго 7 далши боша акай бариҷон акай шена мерем далши акай барис акай тамекин акай 3 карор 100 рубли уна акай тигр 1900 уна акай манучай 900 уна акай раҷабов 1300 уна акай барис акета не ака бози прасор бушена мерем акай барис акета акай барис шумо ако рақамгиро биё ако рақамгиро бозингаро бишем пулш кем рақами 7 10 рақами 1 10 рақами 2 22 рақами 3 11 рақами 4 11 рақами 5 10 рақами 6 20 рақами 2 оша рақами 3 мерем ако рақами 7 хола ки ҷоши акай барис я худраф ако за пул намада рақами 2 зал мерем рақами 3 ако рақамгир марҳама 7 мон холи як мерем шерпаранго зиндау сарбаланд бошед шумо академи ва гила да ота академ таконкон аса академ акай ҷавоир 7 пайса акай рақата мекешина рафтем 2 зал рақами 3 акай ҷавоир 7 бо акай ака бо рақета шумо академи ва зиндау сарбаланд бошед 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 мерем далш ок акай се кожа каши мешокунам намонеси акай ҷавоҳир рақами 7 ракета мекунем мерем акай раҷабов 1100 мемонад акай манучер 800 мемонад акай тигр 1800 мемонад акай 3 карор 500 мемонад акай ҷавоҳир ракета мерем акаҷоно хуш омадем шерпаранго ҳамада бурд борӣ ва ҳамада пешравӣ хонем ау мегем гул баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазъатҳо аз бин боз даромад бар замин зиндаву сарбаланд бошед мерем
Akajon raket mekan şehirler. Baxın pul partiyo deyil bad oynaysa bozixını öşəsə. Da hazır raket partiyonu yakın evsə kud gecojum deyil. Akajonu mən vereyim şehirler. Akay cavohüjon joshi akay cavohid. Aka oxumaq xtaj dadır bu pula partiyo megi akajon kafon. İn əmi kora aka. Partiyo bu kafon oxu akajon ima. Ana akma pula akay partiyo. Aka cavohid ama baxdo ya çamış maxtaj dadır akajon ima tınaysa ki kafon aka. Pula nemad akay cavohid jo maxdo. Aka ömed hazır taroy kan şeyna. Nemad aka. Aka ömed pul taroy kadın şeyna. Ol mibni. Aka cavohid 200 partofti. Aka cavohid 200 partofti sadır bu digal aka. Bere dalişi bolişi menşi. Hamma da burd boli hamma da peştavi raftin. Rakami se da rakami ço akala ca xud dakjoy kame pirsi. Rakami ço 20 aka jo. Rakami pan. Da rakami shash hazoru saat rakami shash 12 rakami haf. Biyo aka cavohid pul dama aka cavohid. Biyo aka jo rakami haf. Siyuyan dakjo ko kesa rakami yak. Trinka bo rakami de osh çavaka. Da rakami yak bo osh çavaka rakami de de sar falaka. Au mege şey falango hamada bu dami şavi koke saka hamada bu goli hamada peşleri. Ya za rakami drafi. Şona kadınma. Zinde u sarbala moşen. Laika başata. Laika başata bamuş tu balaka benim dalişi. O bod boşa kadınma. Şona rakami kaka. Ya za de sar falaka benim rakami de. हाँ दो से छो पाँच सात सात याक दो से छो सात सात याक दो से छो पाँच सात सात याक ana kime akay cavahir olmaşın akay cavah hazır 700 rubl ona kajon ma akay manu çer şerpana 800 doshi 700 rubl digal ona akay tigejon 1700 au memunat akay se karo 300 rubl digal maka bere da şona kajon ma rakami 2 20 rakami 3 şona koyma au megen 22 rakami 4 da rakami 5 21 rakami 6 11 rakami 7 22 rakami 1 варадуроҳо марҳамат бара медурем 20 300 рубли соҳибо рақамо рафтем шерина варадуроҳо марҳамат бара медурем 300 рубли се нишона рақами 4 рафтем бара медурем 300 мерем акаҷонема 2 4 акай се карол 5 дум акай се карол 300 партоим акай тигоҷон шерпаран 1400 мерем акай раҷавов якша палубемуд акай раҷавов 700 доши 1700 доше 1400 дига кара ҷавҷона як тадро вардо аввал бурди хок бурди акай мануче шаша хид бигша акай мануче шаша меги 400 рубли мона акай се карол 300 партоим акай тигоҷон 1400 акай ҷавана раҷав 1400 акай мануче 400 мона дуро ҳама пуш акай тиги ракета мекунем акай тигоҷон ракета мекунем се нишона рақами 4 рафтем ҳамада бурд бори ҳамада пешравӣ оша шерпаланго 1800 рубл ау меге шерина гилада о маркаде ки консафона сар карин зиндао сарбаланду хонобод шин ту дар ин хона муборак шавӣ лабудариҷа бугад дидо хушомада акаҷонира ҳама каса пулагон дора акатиги чиқадр 1400 акаҷониба мере далиш даҷа акай ана се карол ракета мекунем се карол 4 5 6 7 1 2 3 4 акай гангстер хушомади мегзот хушомади ака мери далиши гангстер хушомади акай ана сафар акна парту гуфти се карол гуфтум парту ам бахшиш акай се карол парту акай се карол 300 акай се карол гуфтум акаҷон акай се карол акай сафарҷони партои шерна
Akka Dilshojon salom alaykum. Xush omad aka. Akka ise kanal kujo shud akajon. Bala bozi man nakin aka. Parto ustad bozi bana shasherunar. Akajon man sraz parto bozi man shama. Aleyk salom. Ey beri. Ako. Bula akka safar tamin kordam. Ki pul parto nesa konjoy khuri. Ako raqami 2 bara 300 rubli kime gira shon? 2 kime gira? 2 kime gira kajon ma 2 Akka Javohir dura metmut raketa kishena. Akka Ali 4 butun tashena. Akka Ali 4 butun Akka Javohir sraz 300 میگو ای بچا حکومت را گفتن که 4 میگیری اکا علی 4 میگیری اکا جواهر 300 پارتو او اکا علی 300 پارتو میره دالش اکا 3 کارو خود 300 دور اکا میره دالشی اکا علی تو چی بگیرم اکا جونی ما اکا دیشوجو رقم خورز میشه اکا درا اسوبتگی بوزی درا تو درا اکا گانگستر شینا اکا پارتو بریم اکا سفر خیال کرد بکفون اکا ما بخت دو قسم اکا 1 روبل تو نرسم نمیکفونم بوزینگار می حرمت میکنم و دلاوز عهد نمیسی چرا پاس کنم همش پاس کنم اکا 3 کالوریات چرا نه همش پاس کنم اکا 300 دوری میریم اونو میشیم دو دنبورا فقط تریا سواج داد اکا اکا جواهر پول اومدگی میریم اکا 3 من میگم که اکا 3 کالور والو بیلو دتی 100 روبل شما نمیکفونم برای که یگام دلاوز نمیسی دایجا ایستای خودم کارت میکفونم مردم ایست بلند نو بوتیما بحثا تو همین مردم بازی کایسا فکر نمیکنه اکا اکا مالشاز خولی شوا اکا جواهر دو پول دوما اکا علی کجوشی اکا کن بویا ساخته شکلی اکا علی پول دوما آوش نه میکفونه ویگل 1400 رقمی 4 1800 نداره خط پاسش که شرده اکا سه کار بود بگیری رقم تو 20 رقمی 5 31 رقمی 6 22 رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 12 رقمی 3 21 رقمی 5 اوشا اکای تیگه رقمی 6 رفتیم اکاز میسن رقمو خوری شد بازی پراسر بازی نکنیم قاوم بگیم بریم فهم کسا شما در کجانه ما اوشا رقمی 5 بگیم رفتیم رقمی 6 7 دو پاسو در بازی پراسر پول دارم در بازی پراسر دو پول دارم 3 کارو دو شور در بازی پراسر پافتار 300 دارم بریم بالشی بولش میشه بگی خودش خولی شما رقم تو میتون odamay berin aşağı israga bese drakami nagir odamay derin odamay berin da rakam peşerin rakam to agar alişke rakne rakami khat bozi kene başka berin bozi peşerin ve şu an akademi baz zinda başı şey falan go ana kime akelse karol sadır bulunma akay tigir 1400 doşu meşe 3200 3100 rubl digar akademi ma akay manuçer se sadır rubl digar akay la jav ana 1200 rubl digar akay javohir aketa bu akka javohir javohir khako parto ina kajun tesis bim akka javohir jo raketa beken şeyler mal parto kajun merim me parto kajun parto bu zamana ken şeyler akka şeyler tocuk şuna ka salam khura 600 parto se karom mota 700 rubl merim khudo başka akka omadagi akka begzod pul omadagi şeyler ve akka javohir jo parto şeyler rafte rakami 6 rakami 6 20 rakami 7 ona şu rakami 7 20 rakami 1 şöyle akka javohir 300 200 rakami 1 22 rakami 2 21 rakami 3 şöyle şu an akka dönemi 11 rakami 4
20 رقمی 5 12 رقم یک اوشا رقمی 2 میریم اول اکاجونو میرسه اکای بهزاجون خولش ها رقم میتونه آباد کتا اکای علی آدمای بیرون میرسه خولش ها رقم کمیته اکای سمیر همجا اکاجون ما یا مزه رقم دراته خوشون اکاجون ما یول بارم از زمین عجب گونی نوزانی اینجا که واسه واقعی بول دارم با زمین خوشون اکاجون ما اون میریم زنده و سربلند خانواده باشن اکاجون وقتی خوشون اومده در اکاون صدقه 2 3 4 5 6 7 1 اومد اکای سه کارو تو 700 دور شینا 700 دور اکاجون خود میره 500 ما اکای عجب 1600 اکای منوچه شیرپران 200 اکای تیگر 3000 اکای سه کارو 500 میمونه تا بریم دارش اکای جواهرجان 100 روبل دیگه میونه شینا رفتیم افرا پیش میکنیم رقمی 2 20 رقمی 3 10 رقمی 4 22 رقمی 5 20 رقمی 6 شینا 20 رقمی 7 اکاجون ما 10 رقمی 1 20 همه رقمی 2 رقمی 14 رقمی 5 میریم همه رقمی 2 شینا 14 رقمی 5 رفتیم همه دا بود بوری و همه دا پیشتری خونه شیرپالانگو زنده و سربلند خانواده‌اش اکای شینا دیگه همه رقمی 2 رقم بریم خوشون رقم زنده و شکردیم از بلند دا او تار کردیم که خونه تار کردیم اول اکو خوله میشن بزمه که تو چول سهر دا همینجا شیرپالانگو تو چول سهر همینجا نپریجوه چیزی که تو شما مدل اکادمی میگیم بریم دالش آباد باشین او میگیم هفت مونده این شب هفت جین زده که اکادمی ما اکای جوانجو هفت جین زده چون بریم شما اکادمی ها رفتیم اکای سه کارو 500 دوش کارتا زد 900 روبل دیگر اکای تیگرجون 2900 اکای منوچه 100 اکای عجب 1400 میمونه 1600 دوشی اکای جواهر آشنی بریم دالش رقم 5 20 رقمی منوچه 6 یک کبار چی؟ 6 11 یک کبار شکر رقمی 7 10 رقمی 1 20 رقمی 2 22 رقمی 3 11 انا که والا درو مرحمت رقمی 4 با فکرم 22 با فکرم علی وارا مدون شیپاناگو و رقمی 3 میریم 300 روبلی کو اکاجوی ما وارا بدونیم اکو وارا مدون 300 رفتیم سویبو رقمو اکای تیگر 5 2900 2600 روبل دیگر کردیم ما بریم دالش اکای رجب همجا اکای رجب 7 6 1 3 سویبوش بریم اکا مخدود تو این خیلی بینید تو کاکا تاوز وارا بگذاریم اکاجون ما ایدو بریم اکو 7 6 اکای منوچه 6 همه داریم تا شیرپالانجو 200 اکتا میکنیم 6 دوم یک سه اکای رجب پالوبه میدونه اکای رجب 800 روبل شما اکا کول کایسان اکای انا 7 میدونه 7 یک سه دروم 800 اکای تیگرجون 2600 اکای منوچه 200 پارتوال انا اکای انا جواهر 7 همه گیر اکاجون اکای جواهر 7 همه گیر شینا او میگم نگید اکای البته نوارا بروا 7 جواب میتم اکاجون اکای تیگر گیر کایشا اکای تیگر 7 گیر اگر نگید اخیر به اکای دامیز 7 اوج اکای الجون اکای تیگر گیر اگر نگید صاحب مشکل گیر شیرپالانگو اکای جواهرجون 300 اکای خدمت شینا میریم اکای جواهرجون 300 اکای میکنیم میریم دالشی بولشی میشی 200 پارت اکای جواهرجون 100 دیگه میپاشه تموم او اکای جواهر میریم خوشون اکای ما او 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 تمام اکای جواهر به کفم پارتو اکای جواهر او اکای منوچه 1000 پارت شیرپالانجون انا 800 روبل دیگر میشه شیرنا اکای منوچه اومد اکاجونی ما زلاگیر اوش جو شیرپالانگو همو دا برد بوری همو دا پیشروی 7 تا 800 دلار کس بده 1800 اوش رقمی 3 21 رقمی 4 21 رقمی 5 11 رقمی 6 اکای منوچه 32 من کوبو ببین چی بشه رقمی 7 11 1 20 2 دا رقمی 6 اوشا رقمی 7 بریم
او میگه شیطانگو رقم 6 اکای اناکیای اکای منوچرا او شاکای منوچرا جو میگه داشت 7 توشنا 7 توشنا اما اکای گانس رقم ای اکای یک دو رقم 7 میگه که نباید کرد اکای جواب جو خشوا کجای ما اکای سیروجو الک سلام پول دو مگه خشوا کجای ما اکای بیگزود 7 میگه اکای بیگزود شما ده اکاجون حوز میسیم پاوش کلمری 7 اکای اکای بیگزود میریم در کلمه اکای بیگزود فقط به 7 میدم میره بعدو بریم اکای علیجان صاحب میکنه نامات رفتیم اکای جواهرجان بسود رقم دیگه فرمش اکای بیگزود اکای بیگزود رقم 7 500 روبل میمونه اکای رجب 600 روبل میمونه اکای منوچه 700 انا 800 جمعی 1800 2600 2500 میمونه اکای تیگرجان 2500 میمونه اکای 3 کروڑ 700 روبل میمونه که بریم خوش آمده اکاجان ما تمام میگم نیست رقم 7 دوازده میشه که رقم 1 22 رقم 2 11 رقم 3 ترینکا رقم 4 10 رقم 5 20 رقم 6 خاکی کنید رقم 3 او شکر رقم 4 رفتیم شما در کجانه ما زنده و سربلند باشین آباد باشین شیطانگاه هر کی ما رو یاد کرد از آن زرسدار بود تا توانه دوستا رو گم نکنید او میگه شیطانگاه هر کی ما رو یاد کرد از آن زرسدار بود تا توانه دوستا رو گم نکنید شاعری نیستم استاد شعرم دولینگر بر هوا جانان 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 شما در کجانو همه کسخ شما دیم اکای 3 کروڑ 500 روبل اکای تیگرجان 2400 روبل اکای منوچه 2400 روبل اکای رجب 1000 روبل اکای بیگزود 400 روبل شده بریم کجانو ما 10 رقم 4 رقم 5 شده رقم 5 22 رقم 6 رقم 6 11 رقم 7 کجانو ما رقم 7 10 رقم 1 21 رقم 2 20 رقم 3 تمام اکا 22 واو والا بدون شیطانگاه است جنون لاو سیوفیل خوش هم ببینید اخی والا بدون سسرا که من خوش میبینم فیلم میفهمم انا ها ای هفت نکشیدست ای هفت نکشیدست کو اکای بیگزو نه درخت دو خودت بردون چون نبودون o zaman دو چور اکای 3 کروڑ 100 روبل پارت میکنه نه بیا کارتا بخدا پاس میکنه برین دالشی دو چور من رقم 1 6 سویو یک اکای رجب 700 روبل شما بریم اکای منوچه 2100 روبل دیگه اکای بریم 7 اکای بیگزود میدون یا نه بریم hani şurada aşağı veriyorum. Akay Begzod hafta mıdır Akay Begzod. Anakı o hafta ki bu da sadece bu bilgiler var. Oradan kaynamışlar. Bu from Suman dedi. Akay se karojo. Oxit ku mat tra ku oxi mana medun kimin baxdu. Mat tra hırman mekan xizmet onu. Pro sakat dalal da hayt nevis Akay se karojo. Be hat fagil. Bacha droguy baxdu Suman dedi. Suman. Ova ka naoda ki rang ta ماست شکلات مفیش کرد دوران که دانسون پاسی بریم دالشی درو وقتی کم این دهانی ما نکواکوکی بریم دالشی شاف یک دو سه چهار پنج شاف یک سه چهار پنج من هر کلا کارت دست پاری با کارت هم گرفت سبز بریم یا درو ما بگی مرا بگی چرا بگی ما که منو چی اکای منوچه هم درو ما شریدار میریم زدگیر اوش شما حالا 800 روبل گل بارو از زمین عجب گلی نازنین دید که عادت ها از این باز دانوات بر زمین زنده باشین شما دا کجانه ما او میگیم گل افتمات پا تک شاف یک دو سه چهار پنج شاف یک دو چهار پنج شاف یک دو سه چهار پنج آن اکی میره دلشی اکای بیگزود شیرپران اختاره چانسمون اکای بیگزود 100 روبل دیگه دو اکای سفرجا خیر اکتا کدام میگه میره دارش دیگه او شوا 1800 روبل میره او میگیم رقم 6 20 اکای سفر هم جاسه اکای سفر 600 روبل تا 500 شما اکای 3 کروڑ میره دالشی او
میگیم شیر پلنگو رقمی 7 10 1 میلیون 633 رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 10 رقمی 5 22 رقمی 1 اوشا که انا جواب میگم رقمی درافتی او میگیم با 33 دست برمونشکنی زد اوشا که میگیم همه کساخ شوشه پلنگو او میگیم گل اکا علی جوز گل اکا خلوش نامات تشیرا یا از رقم رقمی دو زنده و سربالا و شکل ما اوشا که میگیم گل برام از زمین عجب گلی نوزانی دیش بعد تو آره بود با زمین زنده و سربالا موشه رفتی 2 3 4 5 6 7 1 2 3 4 5 این گل دو ای بلاد تگوستو هایش شما بکنید وقتی دالشید اکای سه کاروجون 300 میلیون اکاجون میاد اکای تیگر 2300 اکاجون اکای منوچه 2000 او اکای رجاو 2300 اکا 700 اکای بگذار او بریم دالشید رقمی 2 21 رقمی 3 10 رقمی 4 20 رقمی 5 10 رقمی 6 20 رقمی 7 22 رقمی 1 کو چند توز برما وارا درو مرحمت 22 وارا 300 روبلی رقمی 7 رقم 1 وارا کا 300 روبلی میره وارا رقم 1 اکاجونی ما سه میدونم اکای رجاوفا اکای رجاوفا 2000 او شونما میره دالشی اکای تیگرجون اون 2000 او شونما میره دالشی اکای مانوچه پالوبه میدونه 1700 شونما میره دالشی 2 4 اکای سه کاروجون 2 4 میدونه اکای مو 300 دیگه پارتن میریم دالشی او میگه شیر پلنگو 1800 زگه او شمالی اکاجونی ما هم کساخ شمالی گل بارما از زمین عجب گلی نوزنی دیت پلاجفا و ازمین بود نما با زمین زینده و سربالا موشا اکاجونو شمالی اکوی ما هم کساخ شمالی او میگه شیر پلنگو هر کیمو رو یاد که از اون مزبطدار بود توتاونه دوستان رو گمکنه دوستان مهربان رو گمکنه در جهان به دور بودن مشکل آسان کنه دو کسان رو گمکنه آباد باشین شیرپلنگو 1800 کسی داره اوشا ولی زدگیر اوشا از زدگیر یا اوشا یک ترنگ بشه زن یک دیگه بروش نه نمیش بگیرن شاعری نیستم استاد شعرم دولیگل بر هوا جانان اکی سفرجان 300 پارتی بریم رقت آخمه اکا پروس هم خلص بخشش یا اکی گنگ 300 پویز وقت نوجه درمادریتون چخشک کردن گرید ما دا بس اکا بدانتون بسای بدانتون شما ده مخدو کنم اکی اکی سفر جون میریم شاعی نیستم استاد شعرم اکی سفر جون بو اکی سفر جون بو 600 پارتو اکی جون 300 نمبر اکی سفر جون هم به کفونه زدگیر او شان از زدگیر یونگو شا یا تیم گای بولو شا 1800 رو او شا رفتیم رقمی 1 همه اکی سفر ما چه بی دست جابشی نیست 10 چوا کمانو چه نکفونو اکا علی جون حوز من میتونه یک پریمیر میورم همین زمانه در کدام اکا می دختره که نو دختره همون کوری همون کارگی نیست پاشتی 85 فوز جک کارگی هست یکون 10 فوز جک اکتا یک جمعه یکون عروس بیوا داری همون کورا نمیکنه های ترام چاش تپوش کار کده گیسه نکفو اکا منوچه بالا چی نکفو اکا جواب تشه نه اکا منوچه جواب ته من رفا ندارم من بزنم اکا علی جون رقمی 2 11 رقمی 3 20 رقمی 4 من بزنم فرق نداره رقمی 21 رقمی 5 12
رقم 6 11 رقم 7 11 21 در 21 دیگه بود یا 21 بر اومد رقم 21 بر اومده او میگم اکبر 14 اوشا رقم 5 بریم اکای تکنولوژی اوشو چاشیدن بریم شما اکای علی جان روز میگم رحمت ترا prezident Ahmet Belediyesi o akali saat koydu به فکر به هیچی تایمو کمی کمی شکلی بزنم مشکلی جوته وابشه فکر نکن تا 3000 ای 4000 کای پارتی 4000 دو 4 میگه که گلی کرد او اینا هیچ جا ندارم گفتم بابای خان او قگونوی کردگی نیست یک کوشم خیلی اکای سه کارو 300 داشته کدوم من 1900 شیدن اکای تیگر 1900 شیدن اکای منوچر 1600 شیدن اکای رجب 1800 شیدن اکای بگزاد پافتوری اکای بگزاد تو قگونوی کردگی نیست پافتوری شیدن اکای بگزاد پافتوری 7 پاس اکای علی جان رقمی 7 تا میگیری خوشا اکای بگزاد جون اکای علی جان رقمی 7 تا میگیری اکای علی جان تامی 7 تا میگیری او قگونوی نمیکنی آدمای بیرون حوز نگید اخیرتون گام نیست اکای منوچرجو آدمای بیرون اکای علی همینجا بوده اکای علی رقم یک اکای جان سراز راکت شینا اکای علی جان راکت که بوزک نکشیم بدا اکای علی جان راکت در رقم صدقه بریم خوش آمد اکای میر سعید علی حمدانی اکای جان صبر میکنیم خودش را رقمتون به جانگیر شیدن ما با تو میفخریم اکای میر سعید تو یکی از بهترین شاعرهای دوره قدیم بودی و اثرهای تو سرودهای تو تا حال در گوش ما و در زبان ما دور میزند میره همین شعر تو برآوردی شاعری نیستم استاد شعرم شاعری نیستم استاد شعرم جانان لا دولینگا در هوا خوش آمدید اکای سیاجی دو خودشان نوبت خدای اکای سیاجی دو خودشان نوبت خدای اکای علی بخدا مرد ما تعریف تنه که پلاموز نمیاد اکای سیاجی خود چند سپارتوسی شینا میریم درش رقمی رقم 5 رفتیم رقم 5 22 رقم 6 14 اوخی 14 ولی اوخا که علی جون تو برکت که رقم 6 20 رقم 7 اکا علی جون 200 گلونا رقم 7 11 تا اکا سر جون رقم 1 20 رقم 2 21 رقم 3 22 رقم 4 بوشه خاک خنه کارو رقم 4 کدوم من می برام دو شی پلانگو 20 300 روبلی کو کاره کو رپ مون پیش رفت کو موزمون پیش بریم بیو بریم کدوم ما برام دو شی پلانگو 3 اکای منو چرجون کو بیو 1 دروما 2 4 دروما نره اکای سه کارول 1300 اکای رجب 1500 اکای منو چه اکای علی 7 100 می پارت اکای علی جون در اکای منو چه ششم شینا اکای منو چه شش درم 1300 روبل دیگه مکا بریم درشی او میگه سری پاورو تا قدم شما درو عرض اکای منو چه جو شما در اکادمی ما هم اکسا شما در زنده باشین بریم 1800 1000 هم خوشا اما 1800 زدی تو اوشی تو نظر دیگه این باش شما یک تیر دیگه بولو شما ها اکای اوخین پل پارتا باشن یعنی اکای علی شما باشن پول بود کارتا نکشیده اکای علی جون 200 دیگه داره پولش بیه انا ها اسپد تیکار کار پول پارتیشا من obod باشه شوی پالانگو ها و کسا شما این گلا دا او تا کده که کپون سا کده برین دالشی بوش 1800 خوش شوا همه کپون شوی پالانگو 1800 خوش رفتیم رقمی 6 رقمی 6 که جون ما 6 که تو که دا همون اکادمی الکسانس هاف اگنت تو اگنتی رقمی هاف احتوچا 11 رقم 1 دا کی حساب دیگه پلاکشش دا کی پلاکشون دا و اکای تیگر خیش بزرگ تا شینا رقم 2
20. او акай тигр набурда якам каса падаката вахло бойдеса рақами 3. 22. рақами 4. ман мегӯям пад вара меша эне 10. ана аки бестем. Дама буромад, карор буромад, валет буромад, 10 буромад. Чӣ набуромада? Туз набуромада. Ош шава ака 23. рақами 5 зад акаи тигрҷо рақами 6 мерем. далиша ҳамада бурд бори ҳамада пешравӣ хонем. вара намешам. туз набуромагӣ буд. 5 зад рақами 6 рафтем. ош шава акара мегем. мерем далиши зинда боше шекаранgoz гулада о такадем кафонта. о акай акон хушомад ака. акон эмси ишқ бугу, дард бугу, ғам бугу, ман аз ҳар те бугу. рақами 5 зад рақами 6 рафтем. обод бошед акаҷони ман зиндау сарбаланду хонаобод бошед ҳама каса хушомад ака рафтем. акай се карор 1300 дошти шенан 1100. акай тигрҷон 1900 ҷама 1800 3700 3600 рубл ака. акай манучер 1200 рубл дигар ака. акай раҷабов 1300 дигар ака. акай алиҷон 100 дигар шенан. мерем далши шоир нестам. рақами 6 21. рақами 7 20. рақами 1 10. рақами 2 32. рақами 3 21. рақами 4 21. рақами 5 10. рақами 2 ош шавакаҷон рақами 3 рафтем. акай се карор. як шеър ушқи хонум шефанаго. саргарми ту шуде бози бар ин дилу ғамгину хаста ёдаш немиёд ин ҳама қурқарои ки бо ту ҳастам бо ин ҳама зор ту бибин бо чилӯи пои ин ҳама қурқарор ман нишастам нашкан диламо ба худо ҳам мегире домони то қивати рӯз нагӯ бехабари ана видео хакай тигрҷон ҳамаш мувофиқ тараи бачҳоянд. ҷашуд сад зад ака. якамага пита намефаҳмам вақтло. вау сад омад ака. акай се карор 1100 дошти 1500. акай тигр 3500. акай манучаҷон кайф кади 1100. акай раҷабов 1100. акай алиҷон оо биги дига. акай манучай кайф кади акай манучай. хӯда падмузика буд дига харада рақами 3 11. рақами 4 12 шена таҷикшон ака. рақами 5 11. рақами 6 20. рақами 7 ака аблуғ шуд рақами 7 10. рақами 1 11. ҳана ҳа рақами 2 11. ин чӣ гап шуд 20 ҳам 20 зад чӣ баро 12 11 11 20 и парид вара шерпаланго се санрубиш рақами 6 нишон дод рақами 7 мерем. ау мегем жасуд да брат мо у тебя 100 рублей при махдох мо ресия намедунум омад 100 рублей омад мерем 6 свободи номер буд як тебе номер дам мерем 4 дуномад як 3 дуномад 5 дуномад мерем. акай раҷабов 500. акай ана се карора 1500 дошт 1200. акай тигра 3500 дошт 3200. ку 500 ки мера. акай али о акай салимов салом алейкум хушома шена. акай али медурони ҳафта. акай салимов хушомад акаҷони ма. али ака ҳафт медури акай али коз акай тигрҷон чӣ мега ака маге рахмату гавне мерем далиши бор чӣ меши 200 ака така о 200 омад ака ҳафт фада вара медури ака алиҷон ау мегем ҳафт аги тамом 100 рубл дигари парти ҳафта соҳиби видео вара шуда хушомад акаҷони ма. акай салимов хушомад акаҷон ау мегем акаҷони ма обод боша ака гилада о такада рақами ҳафт мерем далиши ҳамада бурд борию пешравӣ хохунем гил бама аз замин акай мерем як кирдом мехин карта мекафам акай алиҷоз бесто кафамуша баракеташ бекесада мерем хамачи акай самиҷон ту хуш омадӣ намешавишка е 6 қади 500 рубли ки мерава шерпаланго акаҷони ман рақами 6 қади 500 рубли ягон кас ҳастай 6 қади 500 рубли ягон кас ҳастай шерина набоша карта мекафонам 26 окей акай али 26 окей ана вибрат кун ана акай манучер вибрат қади 26 мери 56 қати мери 6-7 қати мери кӯяша вибрат акай алиҷон акай манучер акуз айсе касетша вибрат кун
6 7 در رفتیم تمام. رقمی 7 11 رقمی 1 همسویش گرفت رقمی 1 20 رقمی 2 23 رقمی 3 درم سوز بوده رقمی نگرفت 10 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 11 اکای علی جان پافتور دو با 23 گیرش اکای سه کنه اوشا اکای علی جان پافتور شناده را اوشا بگیم برد بوری و پش نوی خونیم زینده و سربالا و شکل ما او بگیم شیپارانگو گل بارما از زمین عجب گلی نوزنی دید که وزن تو باقیت برد دارما بر زمین زینده و سربالا و شکل ما شواده همه کسا شیرنا کو اکای علی جان پافتور شیرنا های نرفت چالش کنم اکای سه کارو چالش کنم نشاکی مجبوری برای من اکا گازا بریم 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 حرکت ها اکالیون ما تو 300 حرکت کردی نه اکا علی جان 300 5 تا باشی 100 رو دیگه 100 میز بدی اکا جان 300 میمونه اکا منو چه جان 1000 میمونه اکا تیگر 3100 میمونه اکا سه کارول 1200 داشتی 2800 روبل دیگه البته правильно ка правильно берем дальше рақами 3 20 ана ҳар рақами 4 да рақами 5 диги дега ай баша хуша рақами 5 вазна чи 22 нагуфтам карта брош кем рақами 6 11 рақами 7 да рақами 1 да رقمی 2 22 دیدی آخر کامو یکم آدم است اما خاک با تو همسایه دوست داره خاک کامو شد سرازو همسایه تقبیل سرازو بریم شه پالانگو با واره بدوریم بگی هفت اکال جون 200 گر اکتا بکشه نه بریم هفت درو واردم 4 اکای 3 کرو 2500 اکای منو چجا خلام 6 تا کودش کوچیگه میشه اکای منو 700 یک سه یک همه درو سه همه درو شه پالانگو اکو سر کیمه درورا اکای جاسور روز به امر رقم خوری شاشه پناجو میتونم اکای سمیر سه اخر رقم تمکیم اول کو اکای سمیر گیری توش اکای سمیر گیری اکای راجا اوبلست اکای راجا فهمجی تتارا اکای راجا نوش اکای سمیر جون سه اخر رقم سرشه 300 پارتنر دیگه خوش شو دازدگی در یوم boş شو یک تیز گای درست او میگیم گل بارما از زمین عجب گلی نوزنی دید که از ها آدمی بود کی میره 500 رو خطا رقم 6 کیلو دوش خطا رفت بریم 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 5 اکا پولو دومادا شیدا پولو دومادا 300 مانا چند بار پافتی 200 دیگه 100 روبل دیگه دونه کا правильно آن اکای سه کارول 2500 اکای منو چجا 700 اکای رجبوف او اکای علی جون 100 اکای سامی جون کجاش نکه جونی ما یا bu kaformaya partakam بریم خوش آمدین شیرین خوش آمدین گل بارما از زمین هی عجب گلی نوزنی دید که وضعیت هوا از بین یه بوز دارمد بر زمین او میگیم سرگرمی تو شده بازی با این دل غمگین 2 و 7 خطی هم رفت های 2 و 6 خطی هم رفت های چخالی؟ 2 و 7 اوکی 7 و 6 اوکی شده 7 و 2 правильно ка правильно ка اوکی شده значит بریم تمام های بریم او شما 1800 شما اکای سامی جان زده اومده وشو چه دیگه او اکای سامی جان اومده شیدار بری دارشی هر چیز تمام اوکی شده گنی چالی شد یک اکای بعد داش جو برا ها بریم رقمی 6 دا 6 7 اوکی شده 6 2 بریم رقمی 7 بی اکای علی تو 6 7 اوکی
Veri xay. Rakami 7. Tamam. 24. Yak. 20. 2. 10. 3. 22. 4. 21. ایو وارا نهصدی 5. 21. وارا دروهیش کنازد جای خطوگیش داری بود. خطوگی همه کی 7 خطی 6 رفت. اگه من بردم تو 7 اوکی تگرم خیلی بخیر زد. میریم 900 روبلی. وارا 900 روبلی شریونار میریم. کو آکاجونو کتو لیگندا کتو گانگسه کتو چمپیون 5 اکای تیگر جوش فکر نکنم اخر دروار. میریم اکای تیگری مورا میمونه 2200 روبل گاشم 3100 شکا اکای مانوچل شش فکر نکنم دروار اکای مانوچل 200 دیگر فکر نکنم اکای تکاکی بریم دو چورا پاپ کی میگیره اکای سه اکای امالی بیو دو چورا پاپ گوخی ایتالیا گانگس یا پاریادی پارتسان یا نا کنفرانسیا مونوگا 3100 minus 900 2200 اکای تیگر جون اکای مانوچل جون 200 اکای تا بریم یک دو چور پاپ یک دو چور پاپ کی میگیره بچا آنها یک پاپ میگیره اکای سه کارو پاپ گی باز یک بتم تا با دو چور دادم به دو چورا بگوخی بود این کارتو گابریس اکای سه کارو بیا یک پاپ دیگه موزی خب بگوی خطی اکا minus plus میکنم اوکی نه یک پاپ دروما قطع اکای امایل اکای رجبو شه پالانجون 450 پارتوین دیبالت اکای رجبو 450 پارتوین اکای سه کارو اکای رجبو 400 پارتو شیرنات ایا اکا 500 میکنم 2000 میمونه دو چورا پاپ کی میگه شیر پالانگو اکاجونو ما دو چورا پاپ کی میگه خطی اکای سه کارو 900 رون میقالتا آدمای بر ای مردم هیچ کنستا دو چور پاپ کو اکاجونو ما دو چورا پاپ گیرین اینا چورا پاپ میتین اکای تیگر قدی چورا پاپ میتین اکای سه کارو اینا چور پاپ را اینا ایدو خیلی 400 میتونیم 1600 نمونه اکای تیگر جون شه 50 خیلی 500 میتونیم 1750 روبل زیاد من دالشی چورا پاپ گرفتم اکاجونو درا پاپ کی میگیره درا پاپ کی میگیره شروینار یا بار دیگه میریم 5 تا قدر و حرکت 2200 موندگی بود یا حرکت 200 پارتویا اکای رجاوف انا 400 حرکت هم میکنی یا اکای مونده بود 2500 ش یا خلاف انا 4600 ش مونده اکای تیگر 1700 ش موند اکای سامیر دراب چود یک دراب پاپ میگیری بتون تاکای سامیر جون اکای سامیر جون دراب پاپ بتون شینا اکای سامیر دراب پاپ بتون اکاراجا و راکت هم میکنیم اکای سامیر جون دراب پاپ بتون شینا ها اینا دو پاپ اکای سه کارول ختم میمونه 1100 روبل اکاجون ما انا 1100 روبل آبشی بگیم ما مثل 50 روبل زیاد میشه لگیم 1100 روبل اکای سامیر جون خود 400 پارت تمام اکای رجاو اکای سامیر 400 پارت ویگریش 5400 بریم هفت نشون و رقم یک میره ویگریش 5400 اکای سامیر اکای رجاو 400 عظیمی رکه تشریلا 5400 او شوا کسی بزن شیر پلانگو همه دا بور بوری همه دا پیشنوی فهونیم او مگه شیر پلانگو بریم دل بارمان از زمین عجب گلی نوزنین دید که بعد ها آدمین خطیمه کی میره واردا رقمی 6 خطی یگانسومی کی میره و رقمی 6 خطی او بگیم دل گلی ترزا چی شد اکای عجب هیچ چیز شکل 400 پارت اکادمی ما برای از مکه خوندم ناو کار بگیم میرم اکای انا علی و رجب جون 400 پارت اکادمی ما اکای انا بود سامی جون 400 هر 1400 او شاه کسی میره شینا بریم همه کسا خشونده شیر پلانگو حالا اکمای جه یک توزانیم خالی کنم
варака рақами 7 рақами 3 правильно ана акай рақам 1 дуру вардан акай раҷабов қата акай 3 карол пап дурума акай раҷабов 400 партоя ана акай 3 карол минус када буду шепаланга акай 3 карол 500 минус када буду 2000 монда буд правильно рақами дира ана рақами 6 рақами 6 ака тоқай 200 партоя мерем дарши рақами 5 тоқай ака 2200 дош мерем дарши рақами 4 пап дуру вардан ана 4 пап дурума тики акай ака 1400 минус када 1600 мон акай 3 каролу акай тигир 500 1700 мон тамом рақами дира пап дуру вардан ака 500 минус када 1100 мон акай 3 каролу акай 400 партоя ана киме ки пул партофта акай ана сабиҷон пул домада акай раҷабов киҷода акаҷони ма ҳамиҷа шена берим акай самир омад мекафонем 3 و 4 расми окей акай самир 3 و 4 расми окей ҳафт айбайн ду блак тамом қати ки 6 7 тамом окей буда акай раҷабов ҳамиҷа акаҷон вигриш 5400 кафондем карта рафтам акои ма рақами 1 папай тамом ҳамаям медонам ки рафт агай 1 папай 1 20 баъд нест дирам папай қати акай самир 2 папай 12 баъд нест рақами 3 3 4 худиш папай охи 4 худиш папай шена шумо беҷа акай тигр худ 5 3 و 5 окешаг акай самир акай тигр хато насахта акай самир 3 و 5 окешаг 4 не 3 و 5 акай тигр хато насахта боло 3 و 4 акай самир 3 و 5 окешаг 4 не 4 хуш пап думадага 3 و 5 тамом рафт рақами 3 11 рақами 4 4 хушон папанд 31 рақами 5 20 рақами 6 тринка акай мануче рақами 7 22 миллион 31 шкаф ош чавака 2700 рубли худ 200 рубли 2500 акай раҷабов рақами 1 3 пафторай акай раҷабов рақами 1 3 пафторай акаҷон ҷавоб тешер паранҷон мерем ош чава акова мегем 2700 ако пап шон будага ош шома мегем гул бармо аз замин аҷаб гули нозанин дид вада ова вара ҷазир кади бо чма акаҷони ма мерем акай ана раҷабовҷон акаҷон ракета ка акаҷони ма 1 3 пафто бошака ракета мекунем 400 минуси 600 бошака ракета мекунем мерем далиши болиши менши акай али 100 дошти 2700 донашена правильно акай раҷабов шепаланҷон 600 ракета шена правильно акай мануче 2400 донака правильно акай тигр 1600 акай 3 карол 100 рубл гаданасиб тона будай да мерем далиши рақами 7 гап нест да рақами 1 11 рақами 2 да акай сироҷ ҳамиҷае рақами 3 тринка рақами 4 23 рақами 5 анаҳа бо 20 миллион 4 шикаст 5 11 тамом акаҷон наҳбат ихтиёзи холӣ шава да рақами 3 ош акай раҷабов пасид кунам оғо мешавад акай раҷабов чиқалӣ кунам акаҷони ма бозита давом бутам акаҷони ма оши акаҷони ма мерем 3000 рақами 4 ага ходу нарава бозита бурдан гир акаҷони ма хушомадем акаҷоно рав тамом акаҷон мерем акай ракета кадан мегешена зиндаву сарбаланд бошед хушомада акаҷони ма хушомадем оли холӣ шава акай самиҷон ҳамин холӣ шава рақам дастат метони рақам акай сироҷ 3000 рақам 4 обод дошед акаҷони ма хушомадем дуст ракета кишедина тамом акаҷони ма ту даватҳа бина ага мо ҳозир парту шена бе ягон чизи бе ягон чиз ана ҳамин дарчи акай али 2700 600 рубл донашена акай 2000 тайм пардон 2600 дошед акай раҷабов шепаланҷон минуси 200 бешем акай мануче 2300 мона
Акай тигр 1500 اونا. Акай се карол 700 اونا. بریم شما رقم ما رقمی 4 10 رقمی 5 12 رقمی 6 20 رقمی 7 20 رقمی 1 22 رقمی 2 21 رقمی 3 10 رقمی 1 گوشا Что ты там? Брат, 3 агент, сейчас свободный номер нету, брат. Свободный номер нету, брат. Свободный номер нету. رقم 11 رقم 2 اوش رقم میگیم. جور برام از زمین عجب گلی نوزری دید که وضعیت ها عظیم بود و مزدی. یا عجب بریم رقم 2 همه کسا شما کنیم. او میگه اکای اجازه پول نشینا. من در شما کدوم هر کی ما رو یاد کرد از اون رقم 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 1 2 اکا پول قبول کن. بریم. اکا پول قبول کن. اکا علی 10000 توز بین روید کنم. بابا پولا. 10000 برا اکا. اکای علی جون 500 روبل اونا. اکای رجاو شیپلان 200 روبل اونا. اکای منوچه 2200 اونا. اکای تیگر 1400 اونا. اکای سه کرول 500 اونا کا. بریم شما رقم ما. رقمی 2 رقمی 2 20 رقمی 3 10 رقمی 4 شیپلانگو 20 رقمی 5 شیپلانگو 22 رقمی 6 شیپلانگو 22 برادرو مرحمت رقمی 7 شیپلانگو 10 رقمی 1 شیپلانگو 20 برادرو مرحمت شیپلانگو 300 5 6 برکا کو اکای رجاو رقم تمام شیپلانگو اکا جون من بریم دالشی کو 7 مدرویا 2 4 مدرویا یک سه مدرویا 2 4 اکا درومادا اکا ساده پارتوی خاص بریم دالشی رقمی 1 7 1 7 اکای علی جون 7 درو مایلو بریم دالشی اکای علی جون 200 روبل اونا اکای رجاو 400 پارتوی شینا بریم دالشی درگیر اوشا 1800 روبل 5 شده رقمی 6 رافی اکای رجاو 400 پارتوی اکای استکاجو 100 بریم همه دا بود دوری همه دا پیشوی 1800 روبل اوش جون شده درگیر هفت چوکلیم هفت میگه چوکلیم اکای علی شما در کجانی باز اینده و سربالا میشین تمام اکا میری دارشی خب اکای سمیجون که جراته باشه ساعت نام 11 و 23 باشه که جو خوبی ای بای شیر بخور شرمانده کدیمون میریم ها بداری تمام شش ها بده قبول بداری تمام میریم دارشی او میگه شش 1 2 3 4 5 شش 1 2 3 5 6 7 1 2 3 4 5 یک کپونه میشم میریم دارشی اکو شما خوب اکای ماجو بزا خوب شما پگا میدم بی اکای سه کلام جمع کفون شخا رفتیم زدگیر اوشا 1800 روبل رفت اکای سه کلام همجا اکای سه کلام اکا پول تنگ زارانگی من رفتیم رقمی 6 21 رقمی 7 10 رقمی 1 21 رقمی 2 23 رقمی 3 20 رقمی 4 10 رقمی 5 بوشا 11 رقمی 2 اوشا 23 رقمی 3 اکر اجاو بیا خودگاه برو تمام میره اوشا اکر 3 کرول همه دا بود دوری و همه دا پیشتوی خونه او میگه شیر پرنگو گل بارو از زمین عجب گلی نوزنی دید وزت ها از این بود دارم بازنی اینده و سربالا موشه کنم اوشا اکر بگیم هر کی ما رو یا تر از همون رو برشدار بود چلی اکر میره 3 4 5 6 7 1 2 3 5 6 7 یا اوشا اوشا کسی که اوشا شده بریم اکای سامی اکای راجع چالی تو کجانی ما اکای سه کرول 1500 100 بود اکای تیگه جو 1300 اکای منوچه 2100
Акаи Раҷабов чарикину акаҷон ход биравад муи 600 меш акаҷони ма. Ана акаи Алиҷон 100 рубли дигар дон акаҷон мерем далиши. Акаи Раҷабов 600 акаҷон рақами 3 21 рақами 4 рақами 4 10 рақами 5 рақами 5 20 рақами 6 рақами 6 20 рақами 7 рақами 7 11 рақами 1 рақами 1 11 рақами 2 600 ака рақами 2 21 21 21 акаҷон ва 400 давара мезуне бо хотабунун 600 акаҷон ипарид вара рақами 4 мешед паранго 300 рубли 2 варака марҳамат соҳибо рақамо акаи тигр сирати 5 дурова акаи тигрҷон ҳазори оо акаи манучер маҷбурӣ медурем акаи манучер 2100 акаи 3 карор 4 акаи 3 карор 1500 ба 1200 мерем далши акаи али акаи алиҷон 200 ракета акаи эмайли рақам тамода акаҷон 900 партон шерпанаҷон акаи 900 партон акаи алиҷон 200 партон залагия ошава 1800 рубл рақами 3 нишона рақами чанд шава 3 нишона рақами 4 мерем ау меген шерпананго ошава 1800 хушова рақамо садқа зиндану сарбаланд бошен гул лада ол таркадем кафона сар кадем гул барома аз замин аҷаб гули нозамин дид валата вабинат бозама ба замин ҳафт чо кинем мухай акаи али ҷавон акаи мо ҳафт чо кинем мухай ау қагоне нест пак дар тамом пак боша капай ау меген шерпаланго ҳамада бурд бои рафтем 4 5 6 7 1 2 3 4 6 7 2 3 5 6 7 2 3 бахайра акаи алиҷон шерпалан хата 100 рубл дигар бошеда акаи алиҷон 100 миллиона 46 500 окей гуфтай бевай 6 рӯз паб рафтан 7 6 паб рафтагам ака 5 миллион физ фаҳмиди ҳамсин 4 5 миллион 4 5 шерина чира акаҷон ай 4 боло кафонда хай ҳич какатиш кана рафтем хай ҳам 7 6 залагира оша 1800 рақами 6 рақами 4 23 рақами 5 22 буда рақами 6 21 рақами 7 20 рақами 1 20 рақами 2 10 рақами 3 10 рақами 4 оша рақами 5 рафтем хушомада акаҷони ма ан акаи раҷабов пахтори акаи раҷабовҷон пахтори шена укосироҷ тамикави шена 14 рақами 5 рафтем зинда боша шео дарак ҷош уқа боли дарак мерем тамом акаи раҷабов пахтори яки се акаи раҷабов мерем ҳама каса шон шойтанаго зинда боша акаҷони ма мерем далши окей 5 6 7 1 2 3 4 акаи сироҷ бе агар карта ака надода пас бенавад ака кай бозира мекунем ака иноз холиш ака ганса ака метошена ака алиҷон оғо мешин ака агенс ака раҷабов 1000 партон шена акаи манучер шерпанаҷон 1700 дона шена акаи тигрҷон 900 дона шена акаи ана 3 карол 2800 рубл гака мерем далши шона акаҷоно рақами 5 рақами 5 100 бро бо 200 дига парт чикар ка 200 200 парт тя кали шеҷон 200 парт тя бо 200 рафт омад акаҷо 200 рақами 5 21 омад аклуд рақами 6 20 рақами 7 20 рақами 1 20 рақами 2 23 рақами 3 21 рақами даҳоф ҷод дайсо рақами 4 21 рақами 2 ошава акаи рақами 3 рафтем ҳамо акаи ана широ акаи пас гам акаи раҷабовҷон 100 ҳазор ами партон шерпанаҷон акаҷони ма ан акимери акаҷоно ки боше шеринан
акаи сироҷ рақами як ҳамагӣ акаи самир рақами се ҳамагӣ шенидам шумо рақадонима акаи самир сера бутунуд се айхидуд акаи сироҷ як ҳабутунуд шенидам як айхид акамерин се ако раката мекунед шенидам ган се бол тувой очирак нома акаи аген зидо полишуд абад кад мерин дарши ҳамада бурд борид акаи алиҷон шерпаранҷон 200 дона акаи раҷабҷон 1000 мепартия акаи манучер 1700 дона акаи тигрҷон 800 дона акаи се кароб 3200 дона акаи сироҷиддин 600 партия буди рақами як 500 дона акаи самирҷон шерпаран рақами се ракета мекунем чо титтан как титтан акаҷоно мерем далиши акаи сироҷ 600 заварак омад акаи раҷабҷон шена тугра акаҷонима зинда бош ака 1000 рамад калон шерпаран обод боши акаи самир мерем далиши ракета ку хушомад акаи раҷабҷон хушомад ракам саркаи нард бинем акаҷон ахир дами шаис десин халак пускор кадай рақами се 20 рақами 4 рақами 4 21 рақами 5 11 рақами 6 10 рақами 7 20 рақами 1 тринкаи ошу чавака рақами 2 22 як за рақами думе акаи манучуҷон завар кана медоне ки рости ча бахду акаи самирҷон муҷимох як ходраф шена анаҳа як за ба мерим далши бо рақами 2 шумо на акаҷони ман зиндау сарбаланд бошед ау мегин ака тамошуд паст кун баттар ака тамошуд паст гамед акаи тигрҷон хоб акаҷони ман хоб шеда шумо акаи тигрҷон биё ҷамҷа деиму бе далш мега зад бараш кун зад бараш кун 2 3 4 5 6 7 хали ака намеша ами бараши барам хилтресе ки бисёр шои фам намеша бе далши акаи алиҷон о мешем ана акаи манучер шерпаран 1500 акаи тигрҷон акаҷони 700 акаи се карол 3000 акаи сироҷ 1000 акаи самир 100 рубл гам ака дим хутака ю рақами 2 22 рақами 3 20 рақами 4 21 рақами 5 10 рақами 6 11 рақами 7 10 рақами 1 20 600 800 диди 6 назад акаҷони ман акаи манучуҷон 6 рақами 2 рақами се мерем ау меге шерпаланго ҳамада бурд бори бо ҳамада пешрави анаҳа акаи манучер зинда бошид рақами 2 мерем рақами се шумо мерем ҳама каса шерпаланго гул барма аз замин дил бисёргато аз дил бозама бар замин обод бошад акаҷони ман ҳама каса шумо шудам дилада об саркадем кафон саркадем зинда бошед се медан се шаш на ду ход дорам акаи самирҷони ман акаи самирҷон на ду ход дорам таге ҳоз меданам акаи самир акаи сироҷ 900 акаи се карол 3400 акаи тигр 600 акаи манучер 1500 1400 акаи раҷабов шерпаранҷон десам акаи али шерпаранҷон 100 рубли дигар ака 200 парта мерем далши омад 200 рақами 3 10 рақами 4 10 рақами 5 20 рақами 6 20 рақами 7 тринка рақами 1 ошака 22 рақами 2 20 акаи махсус шумо акаҷон рақами 1 за рақами даҷи танга доҷун баруса 1 за рақами 7 рақами 200 тадака хасе се бери оша рақами се акаи шерпаланго се холе марҳамат акаи махсус рақами се акаи агент ҳамиҷа акаи агент ҳамун як худ бутумун акаи агент акаи махсуҷо як акаи агент дастир метун агент номи сем агент ҳамиҷа акаи сем ҳамун 100 рубл парта акаи махсуҷо хела шисуд агар ҳафт рақами 1 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 мерем акаи самир шерпаранҷон хушон акаҷон акаи ализад бара акаи ализад акаи сироҷ шерпаран 900 800 миллион
акай се карол 3209, акай тигр 500 акай манучер 1300 акай ана 800 акай алиҷон акай мақсуҷон мос акай мақсуҷон рақами сар ахир ракета мекунем акай мақсуд рақами сар каҷои ман ракета мекунем далши акай мақсуд ракета 100 озяшта акай али 100 дошта каҷои ман 200 партофти ход драф ака 100 мондаги буд 800 900 да бузуд 800 монда она ха акай мақсуҷон падака охи 200 падака доста ака 100 дор да бузуд дура 800 меиста каҷои ман ақати охи 100 дор ака алиҷон гуво 800 обчи зади меша қатию 100 900 бо да бузуд дура 100 монда ака фаҳмида акай мақсуҷон ракета кишеда акай мақсуд рақами 3 акай мақсуҷон рақами 3 шеда акай мақсуҷон 100 рубли дигар мака мере далши рақами 3 ихта рақами 1 20 рақами 2 асасусе шудака 2 21 оха акай гансе на агансе рақами 3 21 на фарқат набуде оха рақами 4 20 чарик мака ҷон рақами 5 20 рақами 6 31 рақами 7 ош шавагем 20 рақами 6 ош шава рақами 7 ме акай аген на рақами 3 холи буд тумет муд набуде ака акай али мура ҷай сади хайрон шудан акай сани мега акай али акумура дали хайрон ҷай роз мегам чи акумура ба се ту дали бузина дали исоқта кун хариси шаҳга рақами 7 ме хушон акадо обод бошад акадони ма ау меген шерпаланго шоде 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 6 акме акай мақсуҷон шерпалан од мемуна акай силоҳи 800 буд 700 рубли бемуна акай се кароҷон 3200 буд 3000 мемуна шена акай тигрҷон 400 мемуна акай манучер 1800 мемуна акай 1300 дошти акай алиҷон 800 дошти 700 дигар мемуна чахта ба даст бигир мерем рақами 7 21 рақами 1 22 рақами 2 рақами 2 акаҷон акай аген 2 рақами 2 рақами 3 11 рақами 4 10 рақами 5 11 рақами 6 босия ака ожонша акай манучерҷон оромша шеда акай манучер худро ба даст акай мақсуд пахтор ака акай мақсуҷон пахтор шеда рақами 5 рақами 7 мери шома дар академия ва зинда бошед шерпаранго ҳама да бур болисе пас карта алиш ана ҳа карта навад хию хабиё бо ни карта мебинем ана ҳа сера акай га аген рақами 3 ахир аген номер 3 утби акай мақсуҷон хушон шена акай аген номер 3 ахир номер 3 ахир ака ве хушон дар академия ва зинда ва сарбаланд она обод бошед ҳама да бур болиу пештави фони мерем акай мақсуҷ акай агент омешин акай сироҷ 700 дошти 600 акай анасе карол 2800 акай тигр шерпаранҷон 300 акай манучер 2300 акай ана алиҷон 600 акай агент рақами 3 ихта дафтар рақами 7 21 рақами 1 22 рақами 2 10 рақами 3 12 рақами 4 бале 20 рақами 5 10 ҷасур сешу ҷасур аз бозӣ пари рақами 6 20 рақами 1 зад ҷасур пахтор бишумо рақами 1 ба мисизаи рақами отаруз на боз мекунад гаранг мекунад берем акон рақами 3 ки меган шерпаранго 3 холи шуд ҷасурҷон пари дишена рақами 1 зад рақами 2 берем акон бозингар рақами 3 холай марҳамат оша рақами 1 ки мегем ҳама да бур борим ҳама да пештаи акон рақами 3 ки мегира рафтем 2 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 6 7 1 акон месама як тузанавис кунӣ шерина ҳаматон бахшиш берем акай али рақами ана 7 акаҷони ман 600 дошти 500 мемонад мерем далши акай самир ахир ракета акай манучер акай манучер рақами 6 акай манучер 2200 мемонад мерем далши акай се карол акай се карол рақами 4 рақами 2 акаҷони ман 2600 мемонад мерем далши акай сироҷ рақами 1 акаҷони ман 600 дошти 1100 мемонад карта зад мерем далши
Акаи Самирҷон ракета мекунем. Гирифтан шо акаи Самир. Рақами 3 ракета мекунем мерем. 1 2 3 4 5 6 рақам денист. Акаи Тигрм. Акаи Тигрм рақами 5. Акаи Тигр рақами 5 300 рубл дигар ака. Мерем. Ҳа ку акаи Самир парто кучига меша. Куч халиқа мешмет. Ау мегем. Акмали чени гирифтагим чени хиники. Мара гуфтам ой хинник ин халиқ зонахи. Онаи дурӯғу айрӯз камун гапа гуфтан аввал бисо хурдесам. Ин рӯз сиёҳ акида ҳали чени кинам. Иу! Акаи Самирҷон 450 300 нонашинад. Берем далши. Ҳама каса хушомадед. Рақами 2. 10. Рақами 3. 11. Вахдои рақами 6. 20. Агар адам мумкин нест вахдо рақами 7. 20. Личен бейно рақами 6. 10. Рақами 7. Ана ҳа 22 рақами 1. 11. Бур рақами 7 боша рақами 1 мерем. 400 сош кана карта назад. Ана ҳамин дарши. Ау меге ин бейно ҳама сиёҳ ака. Ҳар рӯз кор ин бегам бура. Форомӯш кардам бурам хайр магам баъд кор будем ато. Ҳафта рақами 1 мерем. Ҳама да бур бори ва ҳама да пешравӣ хонем. Ау меге шерпалагу гул бара аз замин азар нозанин дид ки вадко азар бозара аз замин ана ҳам мерем дали. Хушомаде ако ҳафта оша мегем 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1. Акаи Тигрҷон 100 рубл. Акаи Самирҷон 200 рубл. Акаи Сироҷон 1000 рубл. Акаи Секарол 2400. Акаи Манучер 2100. Акаи Алиҷон 1000 оо. Мерем дар хушомаде акаҷони ман. Рақами 1 22. Рақами 2 21. Рақами 3 20. Рақами 4 20. Рақами 5 11. Рақами 6 21. Рақами 7 10. Бу рақами 1 оша рақами 2 рафтем. Ау мегем шерпалаго ҳама каса хушон шуда. Зинда боше шерпалаго ҳама да бу бори ҳама да пешави. Ау мегем мерем. ҳар ҷо ки сафар дори қурбони сарат гардон. Қурбони сарат гардон. Зинда боше шерпалаго. Тотами дузоравона грана ҳамин далши. Рақами 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1. Мерем акаи Тигр шерпанаҷон мемонад од. Акаи Самир шерпанан 100. Акаи Сироҷ шерпанан 1500. Акаи Секарол 2200. Акаи Манучер 2000. Акаи Али 900. Мерем далши. Иу 11. Рақами 3 11 хок рақами 4 20 рақами 5 10 рақами 6 12 рақами 7 20 рақами 1 11 ана ки 20 20 20 парид ва дуро марҳама 300 рубли шерона рақами 4 7 барака рақами 5 мерем. Акаи Тигрҷон ҳамҷа акаи Тигрҷон бара медонӣ шерпалаго 300 рубли. Ку ки дох медура 6 2 мерем. Акаи Секарол 2200 1900. Акаи Манучер 1700 мерем. 1 акаи Сироҷ 1200. Ако рақами 35 35 холи акаи Тигр несагу ман овошин пасм бикун. Ако 35 холи яй мерем. Акаҷоно 35 хола ки мега шерона. Акаи Эмайли 3 гирифта 300 ракета мекуна 5 хола ки мегира. Да бози плафе 5 поли холи шаган. Мерем дар шакаҷони ман 4 нишона 5 мерем 5 холи боша рақами 6 мерем. Ау мега шерпалаго. Инди бошен шерона гила ва о фара кадем. Акаи Раҷаб 350 ако 5 да бози плафе ки мегира. Мерем хушомада акаҷони ман инда о сарбаланд бошен ҳама да буд бори ҳама да пешравӣ хонем. Ау мегем гили автомат мекунад так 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 рафтем дараши. 1500 хан ош шава. Як пам мерем. 5 хола чет хати пам мерем.
یک پنج خوله خطر رقم دیگه برام میریم. یک دو سه تون زدم باس نمیکنم. سه تون زدم باس نمیکنم. تمام. فقط دوباره دارشم. کی در اومده امروزی؟ اکای سه کرول درو وارد 1200 شما اکای 1900 شما اکای مانچه 1700 اکای 3200 اکای 300 پارتا رفتیم 1500 اوش رقمی 6 20 بود پافتای رقمی 7 11 رقمی 1 قبول 11 رقمی 2 20 رقمی 3 21 رقمی 4 20 رقمی 3 اوش چاکا از تالی کارتو 22 اکای دیلیجون سلام علیکم آن اکای عجب 5 اوزی پراسو میگیری 3000 رقمی 4 میریم 5 3000 رقمی 4 اکای عجب اوزی پراسو 5 میگی شدا شما ده اکادمی ما همه برد بوری و همه پیشنهایی اول تا اکادمی 5 نگه نخود دادیم 5 اکای ایمانی عجب میخوام اکای دیلیجون پولیس شده نابود شده اکای سامی دوکی ما تو همه دادم میگی گرفتن شوجه 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 1 2 3 4 دارشی اکای عجبو اکای عجب رقم 5100 روبل اکاجونی ما 300 اکای سمید او میشه اکای استوج 1200 1100 دلار 3 کرول 1700 اکای مانوچر 1600 اکای علیجون 800 میریم شما اکاجونی ما رقم 4 بالا اکای سمید 100 اوش اکاجونی ما برای شناختی اکای ادریس یا اکای خوشبختی نیک پیشنهاد یا نیک دیگه ادریس بود همونی تموم میریم رقم 4 20 رقم 5 21 شو رقم 6 بیا تو زنده ای رقم 7 11 رقم 1 21 اکای سمید 100 اوش نخوی رقم 2 20 رقم 3 20 انا رقم سوجو خوبه 21 پارید والا درست حسابه رقم 6 میریم ماشاءالله خدا عیو جوی زیاد بودی علیکا دیگه سوجو خوبه میریم اکو بارا میدونیم 300 بیبریم اکو بارا درست 300 روبی بارا میدونیم شیرینا اکای علی 7 تا درو وارده 800 دوشی 500 رو دیگه دونا اکای 3 کرول ماشاءالله باز کو خارج رفتی کورا قبول شو اخی 2 اکای 3 کرول اگه ما دتر رقم نمیتونم 1700 دوشی 1100 دیگه دونا کا میرین دالشی اکای مانو 46 درو وارده 1300 دیگه دونا کا همسیم دامته بیت بس سه دواره کی میگیرم دواره سه کی میگه شیر پالا اکای همین رو باز کردم همسیم دست خورد میگم دواره 300 درو رقم 3 تمام اکای دیجون سه اخه درکت کشیدم همین میگه خودیش نموخی چه میکنم میکنی میری اکای دی سه تا اکای کشیدم همه دا بود دوری همه دا پیشروی کنی زنده باشه شیر پالانگو همه کسا کنه کدوم او میگه شیر پالانگو آخه باید دواره گیری تنشو خواهد هنسیم تو رقم دورا میریم چیش نکن اکای سمید اونجا اوش نکنم گفتی اونسو اکا پس کدوم شینا اگر رقمگی یکم نبوده چند خود شکل دیگه پس کردم دواره یک خود پس کردم نه دیگه خود نزده دو خود شده که دیگه جو پس کردم شینا دو خود اکجونی ما راکت همه که اکای کیم کی بود نمیشه ما کرد همین کی که دبوز دوماد رقم 3 پول دوماد 2100 دوم اکای علی 500 مون ای اکای مهمانو 4100 مون اکای تیگیات به خودش هم اوز بکنید اگر او شاه 1800 حاجی غالب جان رقم 6 21 رقم 7 20 رقم 1 بله اکای مانو 40 جان 1600 تا 1300 مون رقم 1
20 رقمی 2 22 رقمی 3 21 رقمی 4 20 رقمی 5 خاکی خنک 20 رقمی 2 اشتراک رقمی 3 بریم او میگیم اکی 3 کرولا اشتراک میگیم همه کسا شما شکرانگو زنده و سربلند و خلابوشی توی داری خانه و دورک شما میگیم او میگیم 2 رقم رقمی 3 شما در اکادمی هر کی ما رو یاد که از نمز برخدا خودتان دوستان رو گونه کنید دوستانی مهربان رو کنید او میگیم اکادمی ها این در تومینی شد پرنگو رفتیم 3 4 5 6 7 1 3 او 3 архи дака бузиш кӣ ракетаки бузиш кӣ мерем акай али шепара 500 дошти 400 акай манучӯ шепара 1200 акай се карол 2900 меша 2700 акай сироҷон шепаранҷон меота 1000 оо акай самиҷон хушон ракаҷони ман ҷаби чақчақ кардам ҳам дига ки акай раҷабу шепаранҷон 1000 чиқаши 1100 дошт ракаҷон 1000 од мемонам ана акай ҳоҷӣ ҳоҷӣ ғолибҷон ҳоҷӣ ғолибҷон рақами 3 400 партофи 300 рубли дига донака мерем ҳоҷӣ 400 партофи 300 рубли аст рақами 3 рақами 3 20 рақами 4 20 рақами 5 22 рақами 6 22 рақами 7 11 рақами 1 20 рақами 2 11 варадурҳо марҳама шерпаранго 300 рубли рақами 56 варака вара медонем бо 300 акаҷонима варака 56 рақами 6 рафтем ку акаҷонима сразу мерем 3 вара ака о мешем мерем далши рақами 7 ака алиҷон 100 рубли мемона шенар мерем далши 2 4 акаҷонима ки буд рӯи шерпаран 2100 рубли дига дона мерем далши як вара акаи сироҷ шерпаран меота 700 рубли дига мерем далши шомаде акаҷонима ҳамада бурд бори ҳамсин фақат вара мекунад дига хатми занашад 1800 рубли ош шавад дига мегим шав тамом гапояй тамом папай окея тамом ау мегем шерпаранго ҳамада бурд бори ҳамада пешави 1800 ош шавад акаҷонима ҳама каса шомадем ю мегем 2 3 паб мерем гуфта 2 3 паб мерем гуфта акаимо این شکر جواب 1000 داری کارتا دوباره شینا 2 5 500 اوکی میگه کو جواب شده نشه 1000 داری کارتا دوزیا 2 5 اوکی شدای 2 5 اوکی شدای 2 3 پاپ نیست 2 5 اوکی زدگی او شو 1800 میریم همه دا برد بوری 3 و 4 500 میریم акай 3 و 4 хатсивери 3 карол ҷавоб шуд ака ҷавоб рақами 6 ҷавоб шуд доги 3 و 4 ҷавоб акати акай окей шуд рафтем 11 рақами 6 рақами 7 о 22 неплохо 1 да плохо рақами 2 20 плохо рақами 3 11 плохо рақами 4 22 рақами 5 да варадурҳо марҳамат 900 рубли ош шав мега рақамои ҳиш кара вара медонем 900 рубли рақами 1 мерем 7 4 варака ку акои варадурҳо рафтем шерпаранго 900 вара медуроем шеринар гул баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазъатҳо аз бин боз даромад бар замин вара медуроем як пас 2 5 паб ки мегирфтад мерем акаҷонои ма акай манучӯи шаша худаш то қадр овардай акай манучӯи 300 рубли дона шенар мерем далши 2 5 паб окей эмайло ина 2 5 паб дуромад 2 5 паб ки дурои акай раҷаб уфта 100 рубли мемона акай се карол 2200 дошти шерпаранҷон 1200 рубли дига дона кард мерем далши мерем яки се ра ки мегӯяд шерпаранго 2 5 паб дуромад 6 то қадр омад
یک کسی خوله مرحمت حاجی نمیدونه حاجی آدمای بین ای مردم برادران هستن 900 روبلی حاجی نمیدونه حاجی حاجی غالب جون اکا نمیدونه حاجی غالب جون یک کسی در دواره 900 روبله هیچ کنیسن شیر پرنگو رقم یک کسی در دواره 900 روبله هیچ کنیسن شیر نه میریم اکا نباشه کارتنا میکفونیم کو یک کسی اکا علی جان چی میگه 7 همو گپ و 6 اکا یک کسی را هیچ کنه میگیرم کشمه نباشه او میگیم یک کسی را هیچ کنه میگیره کدومی ما رقم یک کسی را او میگیم شیطانانگو گل برامد از زمین عجب گلی در زمین ذکر از تو از بینای باز درآمد بر زمین زنده و سربلند باشه یک کسی که نباشه میریم خیلی زرگی را آشان شیطانانگو آنها که یک خوله 2 4 5 6 7 2 3 2 6 بزنیم آش شما ایو 1 2 3 4 5 6 اکای علی جون جواب همه اکای ته شیردن اکای علی جواب ته اکای علی نیست چم اکا خواهی یکم ده همون گپو بزرگ همون گپو تو نیوخی همون که میرم اون پاپ تو نخی های نیست اکا چخالیش کنم اکای منو چه جون یک تو بزنی و اکا پایده شما بگه که مثلا پاپ بدیم با چمیتی شیونه یکی او بزنی او را بگه نفتا با چخالی که منو میدونم اوخی نیست همون دا چخالی حالش کنم کفون همون رفتیم رقمی 2 شما وقت هم 2 نرست رقمی 2 10 4 10 5 21 6 11 7 10 خیلی مسئله تنک نمیشه رقم 6 او شاتا 1800 تقسیم میره درش رقم 15 رقم 6 رفتیم او میم یعنی دیگه مسئله نکنید تا او شا 15 میره رقم 6 آن اکای حاجی پافتوری رقم 3 پافتوری 15 میره رقم 6 هم کسب شون شپرانگو 1800 روبلی پوغالتی زنده باشین شپرانگو حاجی پافتوری رقم 3 شما در اکادمی ما زنده باشین 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 2 3 4 5 آن اکا علی جون عود میمونه اکا منوچه شیپران 200 میمونه اکا 3 کرور 3000 باشه 2800 میمونه اکا سیروج شیپران 600 میمونه میرم اکا حاجی نیست پس بکلیو اکا راجع 1800 میمونه اکا رقم 3 کی میگیرم شیپرانگو رقم 3 خوله رقم 3 کو اکا رقمی هست کتونی بود ولی پگه میزنه تمام اکای سامیر سه اخیر اکا تمام کشی در بو اکای سامیر جون سه اخیر اکا تشمک اکای سامیر اکایون اکا تشمک من دلشی گیری تانشا خوشا مادین اکایونه و خوشا مادین هم اکسا برد بوری پیش روی خواهونه اکای سامیر جون اکا تشمک میریم دلشی بولشی میشی خوشا مادین اکای ما کو اکای سامیر جون اکا تکنه اکا اکا تشمک نار آنها اکا راجع بو 300 پافتای اکا راجع بو 300 پافتای میریم دلشی گاز میتیم اکا راجع بو 300 اکا سامیر 300 پافت 200 گاز رفتیم رقمی 6 20 رقمی 7 21 رقمی 1
سی رقمی 2 20 رقمی 3 اکای علی افرا پیش کشینا 22 گنده خفه رقمی 4 10 رقمی 5 11 رقمی 1 او شما 3 رقمی 2 میریم اکای علی جون رقمی 7 پافتای شینا نره اکای علی جون رقمی 1 پافتای اکبر چی نرم تو کجا انا ها او میگه رقمی 1 رقمی 2 میریم شما اکا جون ما یعنی رقمی 7 چند که کنار بود میری او نه با چوا اکای جون یعنی 7 چند بود میری اکای علی خود اوش دیگه کاری باشه افرا پیش شد یا زمین علی دست پرت بود من از کلی دست پرت 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 ببینید شکلی که پیش کن اکای علی افیرا اوخی هیچ بدون اوخی رقم 5 برای از اکای جون اکای علی برای رقم 5 و 21 داشته نه 500 اکای علی جون اکای تمکن اکای منوچه 250 100 روبل دیگر من اکای سه کرول 2600 روبل دیگر من اکای سیلو شیپران 600 با 1100 میمونن اکای سمی شیپران 100 میمونن اکای رجب 1700 1000 تا بگم 700 روبل دیگر من بریم اکای جون ما راکت تمکن شیرنا اکای علی جون راکت کدام میگیریم این اکای 1000 تا روی کدام اکای رجب بود میرم ادا اکای پافسو اکای علی جون اکای علی جون پافتور شیرنا پول برا بریم اکو راکت تمکن شیرنا رقمی 2 12 رقمی 3 11 رقمی 4 10 رقمی 5 22 رقمی 6 20 رقمی 7 11 رقمی 1 20 رقمی 5 او شاکر رقمی 6 میریم اکای علی جون راکت تمکن شیرنا پیروش راکت 5 میریم رقمی 6 بود پیشروی خونیم او میگه شیپرانگو گل برما از زمین عجب و گل نظر داندان فرانگزی یک وادت و بین بول گام بر زمین شما در کلمه 5 او شما میگه میریم رقم 6 او بول میشه شیپرانگو سه گل تماشاش می اما کا سه راو دیداش میکشه 5 رفتیم 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 میدارشی شش خوش باشی شش رید 5000 رقم شش هستی اکر جواب 1200 اکر سمی شیپرانجو او ای بلا باجای شش یکم گل اکر سیراج 1000 او نونا اکر سه کرول 10400 اکر منوچه او اکر علی جون 100 رو دیگه است 100 پاند دیگه خطا میره رقم 6 21 رقمی ها بخدای دو گل میکنم 30 رقم 1 21 رقم 2 20 رقم 3 20 رقم 4 20 رقم 5 خب رقم ها اکر علی جون شاد تو فشن من هازا رقم 1 میره هازا بود ولی به هازا پیشنهاد خونه او شما اکر میدیم او دیگه سانو بیا خود میرم تا دلت به او تا کردن کفون از ساعت کردن گل بارم از زمین افسو او کلوز اکر من چه خیلی اوش دیو او وقتی چه کدام میگیم هازا رقم 1 گرفتیم او بود بشین 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 اکر علی جون شیپران 600 اون اکر منو چجون به پرتاکه سه کرول 10200 اکر سیروج 900 اکر سمی شیپران جون هیچی اکر جون شیپران 1100 من دالش ایو بگیم رقمی هوپا 1 21 میزنه اکر رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 21 رقمی 5 شرینا 20 رقمی 6 شرینا 21 رقمی 7 شیپرانگو 20 برادرو مرحمت 21 ای پارید براد صادبی رقم 1 رقم 4 رقم 6 برا کرد اکول برادرو من 200 ایو میگه اکل منو 100 بود شینا خود راست دواره کارتا میریم تا اکل منو 900 کارتا دواره
برای میدونیم 200 صاحب رقمو صاحب رقمو 200 بنویس که جنوب ما یاف ده پان افرا پیش کنین لودی ای معنی 5 دوما اکل جوجون نه صد میمونا بریم اکل علی جون شیر پلنگ انا 400 میمونا بریم اکل سمیر میدونم اکل سمیر 2 شیرینا اکل سمیر 300 دورا میریم اکل سه کارول افرا پیش کنین ما اکل سه کارول 2000 میمونا کا میریم اکل سمیر میدونم سه وارا اکل سمیر جون 100 روبل دیگه دورا 300 برین دالش همه دا برد بوری و همه دا پیشتری خونیم او میگیم اکای سمیر دو فات ایتونا کم گل کشیدیم که اکو دو گل کشید وقت شدیم شد بریم 1200 رو آش جان شد کسی میزن شیطانگو همه دا برد بوری همه دا پیشتری خونیم او میگیم شیطانگو گل تریزد کسی همه باز کنه خوش میجوش بریزد زینده و باشین عباد باشین کربلن باشین بریم من هم کم میزنم بزنی 1200 بزنی رفتیم 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 ای خودش پولی کلان است 1200 کیلو میگم خیلی تو میزنی برای کلان درو نگی نیستن کو های بو اکی اختیار تو بریم شاف میگه چیکا بولای پاپه نزنشی بزنی 800 بریم شاف پاپ ازشته میریم رقمی 2 21 رقمی 3 20 رقمی 4 اکای منو 4 6 7 پاپ نیونه کرد رقمی 4 20 رقمی 5 پاپا اکای منو 4 پاپ نکرد جواب شه نه پاپ ده تمام رقمی 5 21 رقمی 6 12 رقمی 7 20 رقم 1 شو پاپ کردن یه رقم با 22 میزنش آش رقم 1 من با رقم میذاره اون میگن شیطانگو برد باری و پیشتری خونه زنده و سربالا موشه شیرنا آش اکای سیاج 1200 بود من خوشا اکادمی با اکای سمیجو آن خود سال دیگه دوری داوت رقم 11 رقم 2 شیطانگو بلاد اون پاکره کاتو سال کردیم زنده و شیطان اکرا 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 انا کنه اکای عجب 900 800 اکای سمیر او اکای سیروج 800 اکای سه کارول شپرانجون 1800 اکای منوچه 800 اکای علی 1400 نه اکای منوچه 1500 و 400 شونه داشت اوشا رقمی 2 22 انا هر رقمی 3 20 رقمی 4 11 رقمی 5 11 رقمی 6 20 رقمی 7 11 رقمی 1 20 رقمی 2 شاکر رقمی 3 رقمی 3 کارو شما آماده شیر پالانگو گلی تریزد کس همون نوستونه خوش میگه شما برده 2 زبه و رقمی 3 شیرنا 1 زبتو اوخه اکا 1 زبه اوخه 1500 رو اوخه کسی رو میره دارشی ها اکا سمیجون 3 پافتومشا پافتومه 2 رقمی 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 اکمل اکل عجب 800 و 700 اکل سمیجون اکتا اکل سیروج شیرپلان ای بلا بی اکل سیروج بخشش از بی اکل سیروج خدر میمونه تا اکل علی اختا 300 دوری حوزیم بلا ما دکتر پیلوز کردن کو اکل سیروج اول 300 دوری میلوز دکتر دو فتا 900 دوشتی جمعی 1200 2000 اکل 1900 دوم اکل سیروجون خطا اکل سه کارول 2200 اکل منوچه 700 اکل علی جان انا نتا 200 رو بود شد میرن دالش اکل سیروجون بخشما ما در رقم 7 پلوس کدام اکل همیجون رکت کدام میگیریم میریم دالشی
بریم. رقمی 3 21 رقمی 4 21 رقمی 5 20 رقمی 6 20 رقمی 7 12 رقمی 1 21 رقمی 21 با دو صدربولی دو نشانه رقمی 3 رفتیم. تو اکای برادرست دو صدربولی خیلی 5 متر رویا ایمایلو گفتم 500ش میمونه. بریم. هیچ نمیکنم آخی فقط من بخدا میگم یه اکا میگم چی بلد خیلی حیرانش بخدا اکای منوچه 500 روبل دیگر دونه اکا میرین دانشی رقمی ده اکای 3 کرول انا 2000 دونه شیدن. بریم. رقمی 7 اکای علی بودور بود اومش شیدن 7 دونه او شیدیم. بریم. اکای رجب 500 درمون اکای رقمی 2 3 کرول 2000 درمون اکای منوچه 500 درمون اکای علی او شیدیم. بریم دانشی چیکار وارد صدربولی درو واردتا 500 دلار سه نشون رقمی 4 میلیون 1200 با آشوا گل اتمام نه پرونه تاک بریم دانشی هر وقت شما بدید زنده و سربلند خانابو گازش اما چه اما گاز نه تورمو دیدستین بریم شما در تجربه آبون بکنید شما هر کی ما را یا از آن دار بود تو تمام دوستان رو کمی 4 5 6 7 8 پاپای تمام 6 باشه پاپای آن کی پاپ تا که همیشه سر پاپ داده 200 دلار بریم 35 200 میریم 35 دیگه 200 میریم یک دو به واقع به تیرا کمی 4 اکر جا اوکی اکر جا 4 21 ای کور در مفکوز تا توپاگا جواب نمیتا میریم رقم 5 20 انا ها رقم 6 یا 180 رقم 6 12 رقم 7 21 رقم 1 21 رقم 2 aynı 20 رقم 3 21 پاری وارا 400 روبلی اکاجون ما وارا 400 روبلا میره کوشه تلاگو پر بکنه رقم رفتیم او میگیم اکای جواب همجا ایمایل 4 5 بدون بریم اکای 3 کرول 1600 روبل 1600 بریم اکای منوچه 500 و 100 روبل دیگر دونه اکای جواب مدرون سیمرا 100 روبل دیگر شونه رقم 3 رقم 3 پاس کرد که 3 رقم گشتینا 3 اکای 3 کرول 1200 روبل دیگر دونه وی گوش 2400 8000 او شارافه او میگه شیر پلنگو گل تریزا کس همون نسخه جوشون رضا رقم 4 نشون رقم 5 2400 زد با بارا شکر جواب جون با بارا 400 رو 500 رو واردم درو رو میونه کا 2400 وی گوش شما او میگه همیشه نه اول بدون که در خلاص بدون کامرا درو آگیم تا میریم شما در کدوم ما 2400 رو زنگ روشن رقم 5 میریم 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 بریم او اکای وقت جوشا خواهی میریم 2400 رو دیگه اوش جوشا برد بورید 5 20 اکای وقت جوشا شیدن 6 11 رقمی 7 20 رقمی 1 21 دو توز پاریده 6 بودم اونجا رقمی 2 12 توزی خول مونده رقمی 3 20 رقمی 4 20 برد رقمی 1 2400 اوشم 1 رق اینجا کمی خودش بودم خیلی تاکی او شاتاکای سیروج میره در 1 رقمی 2 همه دا بردی و همه دا پیشنهادی 2400 شما در کجایی مگل دا او کار کرده که خود سر کرده
او مگه شیپالانگو برد دوری بود پیش روی کنید آباد بشه اکادمی ما بریم دل برآمد از زمین عجب گلی نازنین دل که وزد ها از بین باز درآمد بر زمین بریم دلشید آشد دل سر چهار پنج شش هفت یک دل سر چهار پنج اکی بریم اکی عجب آقا میشنیم اکی سمیر شیپالنجون 100 نمونه اکی سیروش 1900 جمعی 2400 میشود شیپالنگ اگر 600 شده عجبتون به جای کانکات بگیریم این هم درجه 2400 جمعی 1900 4300 4200 رو نمونه اکی 3000 او نمونه اکی منوچه او نمونه اکی علی جون پافتور اکی علی جون پافتور رقمی 7 اکی علی جون پافتور شینار میریم دالشی آوا تمام رکت کلام میگرفتیم رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 پاس مرد کم روز 22 رقمی 5 31 رقمی 6 21 رقمی 7 20 رقمی 1 10 رقمی 5 رقمی 6 میریم اکی امانو چجون اکی علی جان رکت هم میکنیم میریم 15 رقمی 6 رفتیم آباد بشه شیپالانگو همه برد دوری و همه پیشروی خونه گلت تریزه کس سایمون اصلا خوش میجوشون بریزه اکی منو چجون 6 پافتوره شیره پافتور تا و کجا رکت کدام بگیر اکی علی جان یک خدا رکت که شیره میریم 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 بریم دارش اکی علی جون رکت هم میکنیم اکی منوچه رکت هم میکنیم اکی 3 کرور 800 اکی 34100 اکی سمیر شیپان او اکی رجب شیپان 500 بریم کوکو اکی سمیر جو رکت اکی علی جو رکت هم میکنیم رقمی 7 پافتور بشه کدوم ما کدوم پول پافتور هیچ کنه پافتور کو رقمی 7 اکی علی جون کجوشی اکی علی جون میریم اکی علی جون کجوشی شینا تمام اکی علی جون داریم مخیم پولش باید دیم خودش بخواه که اکی علی کجوشی اکی میریم 16 رقمی 7 11 رقمی 1 10 رقمی 2 20 رقمی 3 اما ها یه همین 3 وازبینه 3 وازبینه رقمی 4 رقمی 3 22 رقمی 4 22 رقمی 5 21 و درست حسابی برام حالا ها با وارم بدونید 300 روبلی شما در کلمه ما آباد بشین میرین دالشی 300 رکت اکی علی جان دو خودرو 100 روبل دونه شینا دو خودرو کارتا نزد وارم بدونید دورون او اکا 5 جمعه تمود 100 روبل دیگه دونه کا 5 درومات 2 درومات اکی 3 کرور 500 روبل دیگه دونه میرین دالشی 1 درومات اکی 34000 3800 دونه شینا میرین دالشی 7 6 اکی منوچر اکی علی جان مدر شینا اکی منوچر اکی علی جان 7 6 7 همه اکی 200 سراد رکتا 6 اکی منوچر نمیدونه اکی منوچر میریم او میگیم 7 درو الان 6 اکی میگم 6 اکی منوچر جان کجاشی مگه دا اکی ما داخل میتیم گاب نیست هم نگیره اکی داخل میتیم شینا او میگه شیطانو برد بود پیشروی قانون شینا زودا و سالوان باشه که ما دوست آن باشه که گیر اگر دوست یک عروض با خود گیر دیگه عروض دل تریزا کس ما نوستان خوش بجاشون بریزا زنده باشه شیطانگا و همه دا برد دوریده همه دا پیشروی اکی منوچر جان که جوشی نکنیم ما میریم نیسته اکی منوچر جان شش خیلی رکت هم شینا اکی منوچر شش اکی منوچر شش درو آگه اکی منوچر 400 به کارتا میکفونیم اکی فریا پیش کنه اکی منوچر رکت شینا اکی علیشه انا 100 روبل دیگه دوما اکی منوچر جان رکت اکی منوچر جان بکی سوی بجام جبدات میریم اکی جان ما رکت جان تمام اکی جان 100 روبل دیگه دور شینا
Au. نیومده اکای منوچهر جون. سه اکای سمیر. اکا پول نیومده شینار. اولی اکای هم بیا اکا. اولی اکای سه کرول یاد همه پول اکول نیومده. چالیش کنیم. اکای منوچهر جون برد رو بی پول دومگی نیست شینار. یا بور اکا جون بی پول دومگی نیست شینار. آخرون بور اکا علیشه پارتوز. اکای منوچهر جون یا بور بی پول اکا انیق اومدگی نیست شینار انیق. اکا پول دومگی نیست. میگه اکا واتساپ. یوخه اکا واتساپ ها چوک مک پول نیومده ما. Ana ne pulu gizamdi ne pulu domal aka joni ma 23 da gizamdi 23 da pulu domal ana aka منوچهر جون شیرپلن ختممون 600 روبل دیگه بریم aka جون پول gizamdi پول ما تموم بریم aka منوچهر اومد شیلا aka منوچهر اومد aka منوچهر بریم زدگی آشا شیرپلنگو برد برید پیش روی او نه گذروند aka جون اومد رقمی 4 با چکتم با این ساعتم 21 رقمی 5 20 رقمی 6 10 رقمی 7 11 رقمی 1 12 رقمی 2 21 رقمی 3 11 وارا 900 روبلی وارا 900 رقمی 4 رقمی 2 وارا کرد هر چقدر کدام رقمی 5 بریم کدام 900 روبلا کی میدونه شیرپلنگو اکو دواره 900 روبلا کی میدونه اکای منوچهر شش درو وارد اکای منوچهر جون 6 کیلو 300 دیگه راکت میکنه میری اکای منوچهر 300 راکت میکنه شیرنا میری دالشی سه پاس دوم ها اکای اجاو 200 روبل داره تموم اکای اجاو 200 روبل اکای سیروش یک درو وارد اکای سیروش 3800 داشت 2900 میری اکای اجاو بدون 700 پارتوی 5 پاپ کی میگیره 5 پاپ کی میگیره خطی اکا 5 پاپ 5 پاپ درمان اکای رجب جون خیلی خدا که 300 پارتوی بود دو ختم اکا گرفتم من اکا 5 روبل زیاد گرفتم اکا رجب خیلی 300 پارتوی اکای سه کرو اکا خیلی 100 روبل دیگه دون اکا میریم دالشی رفتیم اوکی کاروچی 6 اکای منوچهر 300 پارتوی اکا مینوس کردیم 10900 اینا مینوس کردیم 300 اکای رجب به پارتوی 7-3 شیرپلنگو میریم اکا جونه 7-3 کو پروسمون ندارم 400 دارم کارتا پروسمون ندارم 400 چیکار کلی نفهم یا برگا برای ساکن نام خالد بالا برای دوجا پای کامنتر اومد نیم دوایت نه تو تسلا پروسمون ندارم 400 رقم 7 پاپ کی میگیره گانی اکو 7 پاپ کیا شیرپلنگو اول به پاپت میوم در کارتا ندارم 100 اول اکا پاپت میوم 7 پاپ کی میگیره ختمی اکا اکو رقمی 7 پاپ کی میگیره شیرپلنگو رقمی 7 شد صادر دورین چی شد هیچ نشد کارتا نکفوندم شما 200 دورین 7-3 پاپ افتاد
Акай сами 200 парта 200 дори шена о. Худ 200 дори. Акай 7 ча пап кимеги акай тигр ҳоз седа ҳич канес ма биёме 7 пап ту. Акай тигр 7 пап ту та шена. Акай тигр ҷон 7 пап ту шефалам. Мере далши болши мегир. Ау мегим. 7 пап дурмада серам пап дурмада. Тамом. Серам пап дутум акай бесе ки чим чалиш бахту. Янзро шуд. Ва ам вара чанд кар шефаланго. Акаҷони ман вараи чанд кар 2 4 2 нишон дода буда рақами 3 мерем 2 нишон дода рақами 3 мерем вара кар 2 3 ана ки мерем акаи ману чо рақами 6 дрова о 300 парта хай мерем далши тамом ана ки 5 пап гирифтан акаи раҷав рақами 5 пап гирифтан акаи раҷав мешепаран хид чанд парта 300 парта акаи ана и акаи 3 карола садаш монда ана ки мерем далши Bakayım. Akay Siroj rakam kadar vaqt daha oğuşlayım merin. Akay Ali. Akay Ali xil 400 ga xay parto akı. 50 روز bizo parto. Ay vaka 400 miskine. Akay Ali rakami 7. Xati akay ana i pap. Akay 400 parto şeydan. 400 parto akajon. Merin darşi. Akay İlhanjon şerpalan xil 400 parto. Akay Tigirjon. Sera pap megim akay Tigir xil 900 parto. Акай се карол худ 400 партои мерем акай се карол акай тигр сераметунтон акай тигр опши 900 партои шерпаланҷон акай се карол 400 мерем далши мерем 400 ме парта мекафонем ду нишон додум барая ду нишон дод е ду нишон дод 4 нишон дод билин 4 нишон акай 5 мерем 4 нишон дод акай 5 мерем зарагира ошава зарагира ёмбо шава рафтин як дигар боло шава شما اکادمی ما زنده و سربلند باشین. میریم اکای علی جان گرد اکای علی اکای انسه کاو راکتا اکای کیلتوس رو تمام انسه پاسن. میریم. او مگه شیر پلانگو رفتیم رقمی. اولی هیچ کار کردن ما اکای علی رجاوجو هود هیچ کار کرد. یک دوست کردن همه کارتا پر کردن 5400 بیشتر 400 کتا. تمام اول میستیم. کیک پارتو. اومد اکای علی پولی خود اومد اکاجون میریم. اکای علی پولش اومد. اکای 3 کارول اکتا. اکای 3 کارول. اکای 3 کارول اکای جواب 300. اکای 3 کارول 400 پارتو تای میریم. 400 اومد اکا رفتیم. 300 akam parta da takan. Bakın. Rakam 600 دیگه parta. به کفاره زلاگیر او شهر رفتیم 5400 روبل همینجا رکمو هیچ خطیش که اگه مسلمی داره اکاجونو هیچ خطیش که اگه مسلمی داره ویگش 5400 روبل میره درچی میریم هیچ خطیش که نداره تماشا میکنیم چرا نه اکای سفر اومد اکای سفر چند رومدی خاکا رقمی 2 4 5 پاب درومدی بود 4 پاب درومدی ای سرا دو 4 5 سر بگیم اختا خطی پاپوش میریم زدگی او شاب 5400 رقم 5 پاب خطی اکی کرانه 3 کرو 20 بله اکی تیگر تو پاب خطی 3 تا خطی کرو رقمی 6 21 رقمی 7 20 1 22 رقمی 2 همی داخل خاکیش اگه هی زد نکی اوش شوا 21 رقمی 3 باخدو 20 رقمی 4 20 یک اوش چاکا 5400 خیلی توپ تا اوش چاکا سیرود اما اکا منوچه اکا جمعو جون اکا تمکنه شیدن اکا منوچه تافتور اکا منوچه اکا جمعو سسلیم پارتویم اکا تیگر جون شیپانلو خود نوستا کم پارتویم نه اکا سیرود اوش شوا اکا علی جون پافتور رقمی 7 بریم پافتور تا اکا جون اکا تمکنیم
Akay Tigirjon در بازی پرافور و خط بازی که شینا خوش آمدید. بریم اکالیون راکتا بگیم 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 akay aliyon hafta şeyler بریم کو اکالیون پارتو akay سیلوش 2900 جای 5400 ها نکوی صبح که گامز اکالی جون 2900 جمعی 5400 8300 8200 اونکا میرن دالشی akay سه کارول پافتور akay سه کارول میریم akay منوچه شپالان 700 600 روبل دیگه اونکا میرن دالشی akay سه کارول دو چور پافتوری akay سمیجون 100 روبل دیگه اونا akay رجب پافتور کجون جواب میتیم akay رجب akay رجب یا خودتای 400 akay تمام که کجونی ما میریم 4 akay بافکن 4 خورشی چی هیچ نشدکا ayagон tashagон chilashidaka ki parto akay tigirjon pulsha partoftan 4 xoliya akay anas karoljon akay tigirjon og'oshne shayna hami khalakay se karolna tanameta hum yaxshi shoqadan kunshish zadish akay se karol paftora kajon yu akay manuchajon khish 600 shayna mere akay tigir khome kina kajoni ma gam akay tigirjon khowe khsha kajon da khona kajon janon lawa bini زنده و شکر خشان اکجان تمام اگه دو حقی شهر بود اکای تیگرام اکای سه کار تمام نره مکو دو چهار خولیای اکای سه کاروجان خشان اکجان ما اکای تیگرجان خشان اکای علیجان بیا داخل وام کنیم بریم بعد دارش رفتیم رقمی 2 رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 21 رقمی 5 22 رقمی 6 20 رقمی 7 10 رقمی 1 22 وارا درست حسابی رفتیم آن اکای کجوری ما با وارا 300 روبلی بافتیم دوباره همه رقم خلای چی ای اکای تیگر زنده باشی اکا وارا میدونه وارا برای 300 روبلا بریم اکجونوی ما 3 پاس 7 پاسای 2 پاسای 4 پاسای یک شش اگر درو میدونه نه دروش کنه دیگه میریم اکجونوی ما اکای منوچه جون 6 درو وارده اکای منوچه 300 روبل دیگه شونا بریم هیچ کنه دیگه اکای منوچه خود تو کم درو دا 5 6 میریم آن اکای کد ابوزی پلاستو 2 4 7 خوله اکای تیگجون 3 درو وارده میریم چیکار هیچ اکای معلوم مینوس 400 کارتا دواره است بگیر اکای تیگجون 7 2 4 دواره خوله مرحمت جواب بده 7 2 4 7 2 4 دواره خوله میریم نظر پاس تمام نظر پاس بگین 400 کمی پارتویا میریم زنده و شش پلانگو 5 شو رقم 6 رفتیم 6 1 3 5 6 1 3 5 6 1 3 5 1 2 3 4 5 6 7 8 9 hazır o şaldaga me darçi akay acaba 400 partoya an akay ki edeceğim akay manuçoy 300 mundak akay akay alacağım khidoni gabon man inşallah sarxdım da firma pagayım saatoy 900 metin نه ما خیلی مکان خدای نگهبان اکادمی ما زنده و شینا میریم 1000 اوشا اکای هجوم اکای تیگجو 300 پارتی رقمی 6 20 1 11 2 20 5 چیزی دورا 21 1000 اوشا اکای مگه آسانی کارتا رقمی 6 میریم آن اکای 2 4 7 خولی یک اکای تیگجو ما رقم نمیگیری خلاص نمیریم 2 4 7 خوله او شواکه میگیم بریم دالشی بولش میشی شما دیگه کجا ما زنده باشین شیر پلانگو burada o takipte اکای تیگجو خاص کنه
بریم اکاجون و 2 4 7 12 پاسور خوره شینا گلت ترزا کس همون اسمه خوش میجوش برزا اکای سمیجون 100 روبل دیگه دورا انا ها رفت رقمی 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 5 بریم اکای رجب جون شیطان 500 نمونه اکای سمیجون او نمونه اکای سیروج 8100 نمونه اکای منوچه شیطان 100 نمونه بریم دالشی رقمی 6 22 رقمی 7 10 رقمی 1 22 رقمی 2 10 رقمی 3 10 رقمی 4 22 رقمی 5 20 برای 200 روبلی رقم 5 رقم 4 برای کرد 200 روبلی رفتیم برای دروها کوکیه میدونیم اکاجونی ما برای میدونیم 200 روبلی همه اکای بافکن باید میده تمام اکای را چاو میدونیم برای 200 روبلی شیرینار برای درو مرحمت برای میدونیم 200 روبلی کو اکاجونی ما تمام اکای تیگه جان توگره اکا به اکای سمی او زمان کسا خیرکش میکنیم با بوزی هم وقتی موشستن اما کسا خیرکش میکنیم اکای سمی تیگه جان خوشحال اکاجونی ما زنده و شکا هر باین همی سه اکا میکشیم نیست رو 1 4 6 میکشیم اکی 1 4 6 دان 1 6 نشون رو ایرکتم یک میدیم او میگیم زنده باشین شیپالانگو همه داد برد دوری و همه داد بشتری خونه بیا همین بخدا همه ایرکتمی بگیری دو سادی اوخه آدمای درون هیچ کنه درمان اگر اکای حکمت ها جون آدمای درون هیچ کنه درمان اکای منوچه یه رقم میگی اکای رجاب یه رقم بگی بدونیم مدرون تو اکای رجاب فهمه درونیم مدرون کی مدرون شیپالانگو اکای تیگر 7 تمام اکای رجاب 300 نمونه 5 درمان اکای تیگر 7 200 پارتیم رقمی میریم چند خولمون 2 3 2 3 2 3 200 اکای برای اکای عزیز 200 بگیر شما اکای مسئولیت شخصی دیگر شما اکا میریم اکای عزیز شما اکا سه از صحبه بشگیری تا سه از صحبه بشگیری دوی خولی اکای تیک باتلو دوی اکای عزیز گیری بخواه که بچه بخدو من برای خودم هم بوزه درو واردم مکنی بریم سه صحبه بشگیری من دو اکای عزیز درو وار 7 اکای درو وار 5 اکای درو وار بریم 6 7 1 اکای عزیز 200 پارتی اکای واسه جو به دبوزی پراسو خوله بازی کنید دبوزی پراسو خوله رقمو آن اکی میریم اکای رجب فصل 100 شما اکای تیگر 200 پارتوی اکای سمیجون 200 پارتوی اکای عزیز 200 پارتوی بله 5 اختار 300 بعد بگیش 1200 اکای عزیز می پارتوی نزد پارتوی تمام گام نیست اکای عزیز جان اکتا شما آمدین آمد اکا زدگی رو شما 1200 رقمی 7 12 رقمی 1 20 رقمی 2 11 رقمی 3 21 رقمی 4 20 رقمی 5 کاش دیم که اکا رقمی ای بلا رقمی 5 31 رقمی 6 خطوگی هر چیشید که 21 و 6 نشون دو ای هفت پرامی اکا توگره اکا دیونی ما ای هفت 6 برای نشون دو اکا رقمی 7 6 نشون دو ای هفت پرامی نه 5 او 6 رقمی 6 بریم آن اکا اکوی ما 7 2 3 4 خولیت توگره 6 نشون دو رقمی 7 کشیدی
شش کشیدم. اونش بودم. اکی اکادونو و پیش های کشیدن گفتن در کبوشه نه پیش های کشیدن کارتا پول کشیدن شده من گفتن شده نه اوشو شواکرا میریم آیشش همه کشیدیم شامل زد چور مزا آیشش میکشیدیم رقمی چور مزا چور اخدم من روزی مکا میریم داشتیم اگر آیشش میکشیدیم اکور رقمی چور مزا شده نه اوش شواکرا پنجه میریم اکادونو پیش های کشیدن در کبوشه مکا و یا سایش در کدی سوک هم چند خولی میریم دالشی چند شش آز میگم کدوم رقمو خوله یا منو آز رقمو خوله جابجا میکنیم اکای سمیر پافتور اکای سمیر تمام اکای مطلب دو ایفده آز میریم دالشی یک منو تاک بسید اکای اجا 5 دروارگی ای پا 1200 جمعی 300 1500 1400 شما میریم دالشی اکای منو چه رقمی 6 دروارگی ای 100 روبل دیگه شما کم میریم دالشی اکای سیروج رقم یک های اکای سیروج رقم یک های 8000 شما انا که میریم دالشی اکای مطلب در دروواردگی های راکت هم میکنم میریم دالشی انا که 2 7 گام اکای دیگه جون زنده باشه که 3 7 4 پافتوری اکای سمیر جون پافتور اکای سمیر جون اکای سمیر پافتور اکای سمیر 3 7 7 4 انی خولیای اکای عزیز 7 4 خولیای میریم 7 4 خولیای اکای سمیر جون 3 پافتور 3 اکای عزیز 4 گرفته اکای عزیز رقمی 4 راکت هم میکنیم میریم 7 3 هوز بشه که 7 3 مخولمونش بخیره اکای سمیر جون پافتوری اکای سمیر جون اکو راکت هم میکنه اکای مطلب اکای عزیز 7 3 خوله شیرو نه مرحمت اکو رقم گیر 7 3 در رقم خوله اکاجونو 7 3 مون خولیای اکای مطلب 300 پارس اکامون 200 روبل دیگه شما میری دالشی اکای عزیز راکت هم میکنه میرین دالشی اکای تیگر پارچه پافتای اکای عزیز جون کجاش اکای عزیز جون رقمی 4 اکای عزیز رقمی 4 کجاش دی اکای عزیز 500 پافتای 400 روبل دیگه شما میریم 7 3 خولیای میریم خیر دالشی رقمی 6 20 اکای تیگر جون ماشینا زنده باشه کجا رقمی 7 20 رقمی 1 20 خوبه خوش کجا ما رقمی 2 10 رقمی 3 20 رقمی 4 10 رقمی 5 22 5 با اوشو چواکم دالش رقمی 6 اکادونو 7 3 خولیای میریم اکادونو ما رقمی 7 3 مون خوله شد فرانگو می دوره میگیریم رقم اکادونو رقمی 5 رقمی 6 زنده و سربلند باشه شد فرانگو همه دا بوری همه دا پیشتری شماریم همون میگه شیرون خودمون دوستان رو نکنید دوستان مهربان رو نکنید اکادمی ما 7 3 خوله رفتیم 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5 شما در اکادمی هم اکثر شما اکای عزیز 300 نمونه اکای مطلوب 100 نمونه اکای سیروج 7900 نمونه اکای منصور شفا او اکای منو چجا او نمونه اکای رجب 1900 رو میگه بکن به دالشی اکای سیروج 7 3 کی باشه 7 3 یک 3 رقم میگیره اکای سیروج اکای سیروج 3 رقم میگیره شینا 7 1 3 یا 7 3 خولی اکای سیروج 7 3 هم میتونه 7700 روبل دیگه نمیکنه میره دالشی رقمی 6 20 رقمی 7 11 رقمی 1
10 рақами 2 21 рақами 3 11 рақами 4 10 рақами 5 21 вара медонем 300 рақами 2 рақами 5 варака рақами 3 мерим вара дуоку марҳама 300 рубли шумо акаҷонима вара барои 300 ҷои нан ҷои ҷанг ҷои бара мерем акаҷонима вара медонем 300 акай азиҷон 4 дуроварди ов мешем мерем акай азиҷон ов мешем шенад мерем далши акай мануче намедоро як 7 намедоро ягон рақамта акай сироҷ ягон рақамта вара медошена мерем ау мегем гил барма аз замин аҷаб гули нозанин дид ки вазатҳо аз мин боз омад ба замин бача мерем бачо ба пеш акай як 7 дуромад акай сироҷ 6800 рубл мемона акай манучеҷон 300 мепартем шена мерем даргира оша 1800 рубл шумо дар акаҷонима дизал рақами се рафтем кас медон 1800 оша ҳама пул шуд мерем гила да ол таъкадем кафон саркадем мерем дизи шона рақами се рафтем ау мегем шефаранго шумо дар акаҷонима ҳар ки моро ё тар аз он бақдор тотонен дӯстони гунакунед дӯстони меҳрибонро гуна кунед дар ҷаҳон медӯст будан мушкил аст мушкил осон кунед касонро гуна кунед рафтем 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 мерем далш акаҷонима мерем далши як кафони ха 1800 оша рафтем рақами 3 11 рақами 4 10 рақами 5 20 рақами 6 11 рақами 7 21 рақами 1 20 рақами 2 22 рақами 2 оши чавакаи матло рақами 3 мерим акай азиҷон акай манучаи пафтон шевна акай азиз акай манучаи пафтон 1800 акай матло оши ҷон шава дизам мерем ай рақами 3 шумо акаҷонима ау мегем оши чавакада бале мерем шерпаранго зиндаву сарбаланду хонободу шен ширина акай манучаиҷон акай азиҷон пафтои ракета мекунем мерем далши 3 4 5 6 7 1 2 3 4 5 7 7 акаҷонима ракета ау мегем рафтем акай раҷаб 1800 акай манучаиҷон шерпаранҷон акай 400 минус акай сироҷ шерпаран 6500 акай матло шерпаран 1800 сад дошти акай азиз ракета мерем аком мепартоем мерем далши ау мегем шерпаранго бурд борию пешравӣ хоҳонем гила да ол тар кадем кафона сар кадем гил баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазатҳо аз бин боз даромад бар замин медурем акаҷонои ма акай азиҷон 500 партоти 400 машена оз акай манучаам парте акай манучаҷон ракета мекунем шена акай манучаи ракета мекунем шерпаранҷон мерем далши болши меши ҳамада бурд борива ҳамада пешравӣ хоҳонем ау мегем акай манучаи 700 партоти шерпаранҷон 300 нӯзбили 300 рубли гана картода бозӣ мерем далши як мин так 700 партоти 300 рубли гана шена ако як мин пули ака партоим ау мегем нашо барои кӯзи хида заминзадаӣ 108 сом ода даҳани мадар
میریم další. رقم 3 10 رقم 4 ترینکا رقم 5 سیویاک رقم 6 10 رقم 7 20 رقم 1 21 رقم 2 خاک خنک بو رقمی 4 آشتا رقم 5 او میگه شل پلنگو همه دا برد بوری و همه دا پیشنهایی خونه شرینا زنده و کربلا موشین همه تفخ شمادیم گلا دا او تر کردیم کفون سر کردیم زنده باشین 5000 رقم 6 این مرد کن او میگه جب جدیدگریش هست جدی چکن دهوا که 14 رقم 5 درک sanki izolaşa karşı gap tamam bu can kalsa ana kim verin dalışın رقم 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 حالا kim akay از این شیر پلان 100 میلیون akay متو 1700 akay 36200 akay منو 4200 akay رجب 8800 داشتیم 1700 روبل دیگه نکرد میره další رقم 5 10 رقم 6 10 رقم 7 21 رقم 1 20 رقم 2 22 رقم 3 20 رقم 4 12 اکادیما bu رقمی این دو میره درس رقم 3 اون میگیم اوش رقم زدن میگیم گل بارما از زمین عجب گل نوزانی دید که واسه تو باید بازارما بازاری شما نه اکادیما هم کسا شاری زنده و سربالا باشین و بود باشین اکادیما گل تریزا کسی اون نوز کنه خوش میجوش بریزا اون میگیم شما نه اکادیما ما رفتیم 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 او اکای عزیز 800 روبل دیگر اکای مطلب 1600 تا 2200 روبل دیگر اکای 36200 5900 روبل دیگر اکای منصور 100 روبل دیگر اکای رجب 1600 روبل دیگر بریم اکای ما رقم 3 10 رقم 4 ترینکا رقم 5 20 رقم 6 20 رقم 7 21 رقم 1 10 رقم 2 22 رقم 4 o şarkıcının man tutan halata. Merin kuşama da kazanı man hamada bul buri ve hamada peşleri kohne. Gülü treza kas sarma nosuna çok güzel göza. O şarkı kora megin kuşama da. Au megin şey palago her kim oru yo tat azon zakdo. Totamone bir solo bunakre. چوزا رقم 5 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 5 6 7 1 2 3 4 5 اکای عزیز شیر پنجم منوتا 800 بشه 1500 رو بود اکای مطلوب 10100 رو بود اکای سیروش 5600 رو بود اکای منصور او اکای رجب 1500 این další رقم 5 20 رقم 6 10 رقم 7 21 رقم 1 21 رقم 2 11 رقم 3 21 رقم 4 21 بارا بدونیم دسادی رفتیم اکوی بارا درو 7 1 3 رقم اکا بارا کرد بریم další بارا درو رقم 1 رفتیم شرینا 200 روبلی کو اکا جون ما کمی داره شرینا 1 2 4 او اکای عزیز 1300 اکای مطلوب شیپان 1900 اکای من چه دیساین پارتنر اکای رجب شیپان 1300 اکای رجب 1300 اکای من چه دیساین پارتنر بریم زندگی اوشا شیپانگو برد بوری پیشنهایی خونیم اصلی من در سام 1200 اوشا کسی داشته اینا گلا دا او تا کدین کپون ساک ها کسا شدیم 1200 رو آشا کرد رفتیم وای شادی باید 100 روبل اکر رجب 1500 دوشی 1300 روبل 1500 اکر 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 5 6 1200 اگر آشا رقم 1
10 رقمی 2 20 رقمی 3 11 رقمی 4 22 رقمی 5 20 رقمی 6 11 رقمی 7 12 رقمی 4 آقا رقمی 5 بریم اکی منوچهر جان پافتار شدن 14 بریم رقمی 5 همه دا برد بوری با همه دا پشتایی خونه زنده باشه کدونه با 14 رقمی 5 بریم همه کسا او شاکر دیدون بره دارست زنده باشه دلی چا گابره 14 رقمی 5 جولا دا او تا کنه رقمی 5 6 7 1 2 3 4 5 1 2 3 4 منوچهر جان پافتار اکی منوچهر بره دارست شما کدونه ما سه تا می اکی عزیز 1300 داشتید 10500 بشه 10400 رو بدون شدن اکی مطلوب 1800 اومد اکی سیروج 5300 رو بدون اکی منصور نست اکی منوچهر پافتور شد اکی تا که داریم 300 اکی رجب انا 1300 داشتید 1200 رو بگم اکی منوچهر جان اکی تا که شدن شما ده اکی جان ما هم دا برد بوری هم دا پیشداری خوانیم اکی کی نیست هاش نیست شما اکی رجب حوزی هستم تاروی که مگه 200 رو دیگه نشینا اکی رجب هستم تارو میکنم 200 رو نشینا پل تاروی که مگه جمعه پارت اکی ما جدت میکنم که منوچهر جان اکی برای اکی فون اکی جان ما جدت میکنم شینا کایف حال میکنم که اکی جان ما پارت اکی جان بوده دارم تشینا جدت میکنم اکی جان ما می پارت اکی منوچهر جان می پارت اکی ما مینوس نمیاد تو پاندا میری های برای من اکی جان پارت تو شده بگم بوزیتا تماشا کنم اکی می پارت مو دارش تماشا میکنم شینا بوزیا بو میبرم اکی جان ما اکی جان اکی منوچهر جان پارتش برین شینا تو اکی منوچهر جان پارتش برین شینا اکی منوچهر 500 پارت اوتی شیرپالنجون 200 روبل دیگر بود آمد اکی جان ما پا اکی جان 200 دیگر 14 رقم 5 22 رقمی 6 21 رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 بو 22 بو برام بدون 300 روبلی آنا ها های 14 رقمی 6 برام 300 روبلا میره مکوی برادرو اکو برادرو مرحمت رفتیم چند خدر کسی روش کده تمام از اکای سویا 5000 شو پاسش کی روید میکنم خاکا میریم برادرو خود برادر رقم تبدو 5000 میشه روید کنم رقم میده درما اکای مطلوب 1500 روبل دونکا میریم دالشی اکای منوچهر جان بودو رو چنا اکای منوچهر جان بودو رو مود یک برا باشه 5000 دونکا جون ما میریم دالشی اکای منوچهر جان خیر مینوس سال اگر نداشته باشید پاسش کی خیر با او اگر پارتی همینش میکنیم 7 خولی مون میریم دالشی 7 خولیمون اکی وقتا 7 خولیمون او میگه شیرپالنگو کس میرده خوش شاد مثل 1200 گلا دا او تا کردن او کبرا کمان شده میداشی گلا دا او تا کردن کسان کپون سا کردن های شولا رقم 6 می 7 خولی باشه 1200 رو درگیر خوش شاد دیده یوم باشه میره ما کجوری ما رقمی 6 1 2 4 5 6 1 2 4 5 6 1 2 4 5 1 2 3 5 6 میره دالش رقمی 6 22 رقمی 1
20 رقمی 2 20 رقمی 4 23 رقمی 5 21 رقمی 4 او شواکه از او دوستا هستنی کارتو آن اکای سیروج تو پاسیو پافتور اکادمی ما اکای سیروجون جواب میتونی شیر پارانجون آن اکای منو جون پافتور اکادمی ما پافتورش جواب میتونی اکادمی ما آن اکای راجع دوستا دارم پاس هاف یک سه فولش یابوزی پلاسو اکا بنش 5000 تومان میکنه اکادمی هاف یک سه فولش اکای منو جون پافتورش اکا میکنه میرم اکو سه رقمی فولای اکادمی سه رقم فولای هاف یک سه بریم اکو هاف یک سه فولای یک اگری تا هفت سه فولمون 5 6 7 1 2 3 6 7 1 2 3 هفت سه فولای میری دانشی اکای عزیز 2400 3600 3500 اوناکا اکای ماتکوجو 1007 دو یک گرفتن 1300 ماشینا اکای سلوج 5000 تومان میکنه اکای منصور اکای تا میکنه اکای جواب 100 روبل دیگه دونا اکای آنوچه توی 300 روبل دیگه دونا کلمه هفت سه اکیل اکای بویمرود سه گرفت برای رقمی 14 میره اکای 100 روبل دیگه اکای جواب ما 1000 تومان کردیم اکای بویمرود سه اکیل اکای تا میکنه اکای بویمرود رقمی 3 اکای تا میکنه میری دالشی هفت اکیل میگه شی پالانگو تمام اکای منوچه 300 دونا اکو هفت اکیل میگه اکای بویمرود رقم تاشینا میریم اکادمی ما پارتون شی پالانگو هفت درگون کاسه شیرون رقمی 7 اکای سیروج برز من پول تا پارتون او اکای بویمرود 300 پارچه 200 رو دیگه شونا بره هفت تخمون بگیریم رقمی 5 11 رقمی 6 22 رقمی 7 10 رقمی 1 20 رقمی 2 11 رقمی 3 21 رقمی 4 رقمی 6 اوش شارکجان رقمی 7 رقمی منو چرا میگی او میگه شیطان رو 6 جان میره و رقمی 7 اما در بور گوری اما در پیشتری شماریم های رقمی منو چرا چکلی که روز دست حدیش کردن 6 جان رقمی میره و رقمی 7 یک روز هاز یک روز دیر باید روز شده رقمی 6 روز داد میدونیم زنده باشون رقمی ما رقمی 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5 6 میره دالشی اکای عزیز 3400 اکای مطلوب 1100 اکای بویمرود 100 اکای منوچه 800 اکای رجب او میره دالشی رقمی 7 22 رقمی 1 11 رقمی 2 20 رقمی 3 22 رقمی 4 20 رقمی 5 21 رقمی 6 ورادرو مرحمت 300 روبلی صویبو رقم رفتیم اکوی ورادرو 7 نشان داره رقم 1 میره شیپالانگو 300 روبلی کو اکوی ورادرو کیا 1 2 اکای مطلوب درو مده شیپالانگ میونه 500 روبلی اکمون بره 6 5 4 اکای عزیز 4 درو وارده میونه 3100 روبلی اکمون اکای منوچه 6 درو وارده میونه اکمون 500 روبلی اکمون اکای 5 اکای رجب مدروری اکای رجب همجا رقم 5 تمدور شینا شما در اکادمی ها و کسا شما دین زنده و شوی پالانگو رقم 5 اکای رجب مدور شینا او میگن گل ترزا رزا کس همون دوست ما خوش میجوشون بره زنده و شوی پالانگو او میگن 5 کی میگیره اکادمی ما رقم 5 اکادمی ما رقم 5 کی میگیره رفتیم 1 2 3 4 5 خوریمون رفتیم 1500 دیگه او شک جون شوا 1 2 3 رفتیم رقمی 1 1
23 رقمی ده 10 رقمی 3 باشه اکاجون ما 20 رقمی 4 شیر پلنگو 21 رقمی 5 شیردار 21 رقمی 7 شیر پلنگو رقمی 6 بیشتر رقمی 7 باشه اوکی کنه رقمی 1 اوشا رقمی 2 از همه کارتو میریم اکاجون ما شیر پلنگو رقمی اکای رجب حمزه اکای رجب 7 خولیان اکای رجب حمزه اکای رجب میریم دارش هم دا بود دوره هم دا پیشیای خوبه گل تریزا کس همون است خوش میگه دوزا اکای رجب راوش 7 5 خولا شیر پلنگو اکای رجب راوش 7 5 خولیان شیروی دا میریم دارشی او میگیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 اکای رجب حمزه اکای رجب بریم اکای منصور 500 400 اکای بویمو او اکای مطلوب انا 1800 میشه اکای عزیز 4 5 اوی تو 2900 انا 5 فولو میکنیم بریم دارشی رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 21 رقمی 7 11 رقمی 1 22 رقمی 2 21 رقمی 1 او شاکر رقمی 2 میریم اکای بولبروک هفتور شیدم رقمی 11 رقمی 2 میریم خوشم آمد اکادون ما زینتی باشین شید پلانگان اکای رقمی 7 همه گیریم خود پروت نکنه بشیم بریم اکادون زینده باشین شیدم که اینجا اکای سی کجا 5 روش کارتی مخی هفتور باشه کرکتا چی شد این چاکر اصلا پاس نکردیم او بودی دوباره نبودی ندارم خود درافت نبودی پاس کردیم درافت کردیم ما بکر عجب جون 1000 تومان روی کرد بکر عجب جون اونجا گفت که 1000 تا روی کرد شده 2 3 4 5 6 اول 7 خوله دیگه مرحبا بوس کردم یه معنی بریم کمی 7 اکای منصور شپان جون 300 اکای منوچه 300 رو نمونه اکای بویمرو شپان راکت میکنه اکای مطلوب 2200 نمونه اکای عزیز 2700 نمونه بریم دالشی اکای عجب و رقمی 7 شپان مینوتی 100 شکا این اکای 5000 تا رو کنم اکای بویمرو راکت میکنیم اکای بویمرو راکت تشکیل ند اکای بویمرو جون راکت ها نباشه رقم سرم پاس میکنیم هم که پاس رو پاس ازشتن سه مخوله شیرون میریم رقمی سه خون میریم رقمی دو سی رقمی سه 20 رقمی 4 10 رقمی 5 22 رقمی 6 اکادمی ما 20 رقمی 7 شیر پلنگو 22 رقمی 1 اکادمی ما 20 برادرو مرحمه شیر پلنگو 300 روبلی رقمی 5 رقمی 7 برای رفتیم کو برای مدرون 300 رفتیم اکادمی ما او میگن 300 روبلی دو چند بود؟ ای بلد تمام اکای رجب میبینیم اخی بیا بچه ها دستی بود تمام ای بلد دستی رقمی سه بریم رفتیم دالشی کارتار علیش کن تمام اکا کارتارش کنیم کارتار بو نامیمونه نه اونه دیا خود میریز نگیان کار دیا بوگه خودتو مثلا علیش کنی جوا تمام میریم دالشی آن اکا ای بارا نشد دستی بود بارا بسن میریم اکادون ما زنده باشیم شیطانگو بود بایو پیش های خونیم او میگه اکادون ما رفتیم رقمی 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2
Akay acaba minus 200 akay manuşer şey falan. Ana 200 rubl دیگر اون akay boyun esa akay matlo şey falan 10600 اون akay aziz 10400 500 rubl دیگر اون akay men darsh. رقمی 3 22 رقمی 4 20 رقمی 5 22 رقمی 6 30 رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 20 رقمی 6 او شاکر منو چه بین داشته رقمی 7 او میگه شه پلنگو زنده و سربلند باشین رقمی 6 او شمگه میداشتی اندیش نرحمه او چو اکر جاو شه پلنگو او میگه شه پلنگو شهر زد میدیم رقمی 7 نایده مده شده زنده و سربلند آنابود باشین آماده برد بوری و هر پسری امورا پس فقره Polis gnuji, گفتم ما 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5 6 میره درشون اکای عزیز 10300 اکای مطلوب 10400 اکای انا منصور اکای منو چجون 700 اکای عجب 300 روبل بشه شیدن شیخ خودش رکن میره درشون نظر پاس 7 10 بچه 7 پاس شد یکم 1 20 رقمی 2 21 رقمی 3 10 رقمی 4 21 رقمی 5 21 رقمی 6 22 رقمی 6 با اوش چاکو ما 3 رقمی خورد دورو ما کجا 9 رقم پر میکنم با بوزه میکنم باشه بوزه من ای اسم کجا ما 3 رقم خورد خیلی نمیرم این رقم خورد رقم گه بزرگ میخوام میرم ما کجا ما 7 3 پر میکنم بوزه دوام میکنم آدمای بین ارمایدون است 7 3 مو خورد 7 3 خورد یا boşa beni dalışa koyma lan boşa jdat میکنم başa ahkamش میکنم koyma 7 3 خورد یا 7 akay emaljo sniper şuna میرین زنده باشین شه پلنگو همه برد بوری همه کشتای خونه اهو میگیم اکادونا 7 3 خورد اوزا تمام تورا که emaljo میریم اکادونا 7 3 خورد یا می‌دونیم اکادونا رقم‌های 7 رقمی 3 مو خالی بودای گل در آب تا کردیم کپون سال کردیم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وعدت‌ها از بین باز درآمد بر زمین زنده باشین شه پلنگو شما در کوه‌ها و کسر خوش آمدین هر کی ما را یاد کرد از عمر خدار و اکو 7 3 میگیریم اوخی نباشه اکو جانباس میکنیم شه نه دو رقم خوله بوزه نمیبرم نباشه جانباس میکنیم با سهر ساعتوی 9 سرش میتونیم شه سهر ساعتوی 9 بعد 9 واسکاس 9 قد سرش میتونیم پگه خودمون پولین در ایفیر پگه خودمون میشینیم سهر neyse haftada نباشه که بازی جانباس میکنیم شه پلنگو یا سوال شکل میخواد یا رقم گفتم میکنیم میشه خد دالشا پگه بزنیم اکای منصور جون 700 1300 آب پوشیده دست ما دور شینار بنویس پل تپارتم اکای رجب جون خیلی پارتم اکای عزیز 2300 دوری اکای منصور جون 2400 دوری بنویسیم پلوتون پارتم شینار تمام شبان خوش آمده اکای جون ما زنده باشین شه پلنگو برد بوری پیش روی خواهونیم او میگیم میریم دلشی می‌نویسیم اکادون پلوتون پارتون شیرینر می‌نویسیم پلوتون پارتون
اکای منوچهر جان تا پارتو شینا میریم شیرون اخش اکای از جان در واتساپ من شیر پالانجو پول تا پارتو tamam اکای پول تا پارتو شینا اکای منوچهر جان اینا 1300 روبل تا گذارون شینا اکای منوچهر جان 1300 روبل تا گذارون او اکای اکای عزیز جان 2300 تا گذارون اکای جان میریم اکای منوچهر جان خوش آمد اکای جان پگم بدونیم بوم جنگیم اکای منوچهر جان پگم بدونیم обязательно نمی جنگیم از سر خودم در افیر شینا پگم از سر در افیر شینا بدونیم توی همین روز دوخ که جو پگ همین روز گرم نیست اکای منوچهر جان گرم نیست انا اکای حکمتلو 2400 داریم 2400 تا گذارون گرم نیست خوش آمد اکای جان زنده و سربلند باشین خانواباد باشین همه در برد باری همه در پیشروی خواهنم او میگه میرین دلش اکای رجب پول برد اکای رجب فی ها اکای ما همه در برد باری شبای ایندیس که گفتی گفت اکای جان خوش آمد در اکاون صدقه آمد زنده باشه اکای ما آشتون شما شیر پلنگو آشتون شما میرین دلشی tamam اکای رجب جان آمد شینا اکای رجب جان آمد اگر شینا آشتون شما خوش آمد گرم نیست اکای جان رفته باشه گلانی شبای خوش اکای جان ما همه در شبای خوش اکای جان ما همه در شبای خوش خوش آمدین اکای جان همه کسا خوش آمدین های اکای جان ما شیر پلنگو خدا نگهبان همتون در پناه الله باشین زنده باشین سربلند باشین آباد باشین خانواباد باشین میریم دلش خوش آمدین اکای جان ما این نرد تو میدون خدا نگهبان همتون اکای جان ما